ሰላም ሰላም ሰላም፣ መርሓባ ንኩልኹም፣ እንኳዕ ብደሓን መጻእኩም። ሎሚ እውን ከምቲ ልሙድ ሰሙናዊ ሰሚናርና፣ ብፍላይ ሎሚ ምሸት ጋሻና ኢልና ክንገልጾ እውን ኣይኮናን፣ ብጻይና ካብ ዘተን ሓባራዊ ንቕሓት ኡስታዝ ግርማይ ዘሚካኤል ሎሚ ምሳና ከምሲ እዩ። ምሳና ከምሲ ከሎ ከኣ ነቲ ሒዝዎ ቀሪቡ ዘሎ ኣርእስቲ ድማ ኩልኹም ከምቲ ኣብ ፖስተር ዝረኣኹሞ ኣድላይነት ቋንቋ ኣብ ህንጸት ደውላን ኡማን ዝብል ኣርእስቲ ሒዙ እዩ ክቐርብ። እዚ ጉዳይ እዚ ኣብ ብዙሕ ቦታታት ብዙሕ ግዜ መዛረቢ ዝኸውን፣ ብዙሕ ግጉይ ዝኾነ ተረድኦታት እውን ኣብኡ ስለ ንሰምዕ፣ ብጻይና ግርማይ ዘሚካኤል ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ገለ ጽቡቕ ዝኾነ ትሕዝቶ ሒዙልና ክቐርብ እዩ ማለት እዩ። ኩልኹም እንደገና ኣብዚ ምሳና ኣብ ዙም ዘለኹም ኢኹም፣ ወላ እውን እቶም ብፌስቡክ ትከታተሉና፣ እንኳዕ ብደሓን መጻእኩም። ሰናይ ምሸት ክኾነልና ከዓኒ ትምኒትና ንገልጽ። تفضل أستاذ ግርማይ፣ مدخل بس. فتح مايك أستاذ ግርማይ። የቐንየልና ኣሚኖ፣ ከምኡ እውን ዘተን ሓባራዊ ንቕሓትን ኩልኹም ናይዚ ገዛ ተኸታተልትን። ብሓቂ ኣነ እዚ ሓሳብ እዚ ካብዚ ገዛ እዩ ቀሪቡ። ብፍላይ ከም ሓሳብ ምስ ቀረበ፣ ኣነ እውን ቁሩብ ፍርህ ኢለዮ ነይረ። ኣብ መወዳእታ ግን ደሓን ዘይንፍትኖ ካብ ዝብል፣ ምስ ደውላን ምስ ኡማን ኣሲረ ከኣ ክርእዮ ደልየ። ምኽንያቱ ቋንቋ ወይ ቀዳማይ ነገር ቋንቋ ክብል እንከለኹ ዕላዊ ቋንቋ ወይ ዕላውያን ቋንቋታት ማለት እዩ። ከምኡ እውን እቲ ካልእ ቋንቋታት፣ እታ ሃገራዊ ቋንቋታት እውን ኣሎ። ግን ንሱ ኣይኮነን እቲ ቀንዲ ኣዛራቢ። ንሱ ከኣ ኣድላይነቱን ኣገዳስነቱን ብጸቢብ ካብ ምርኣይ ዝተበገሰ፣ ሓደ ሓደ እዋን እውን ስምዒት ዝሓወሶ ይኸውን። እሞ ኣብቲ ኩሉ ግዜ ብዙሕ እኳ ኣይኮነን፣ ግን ኣብ ገለ ገለ ሸነኻት ከም ዛዕባን ከም ኣርእስትን ከም መካትዕን ከም ደጊምካ ክለዓል ዘለዎን ደጊምካ ክረአ ዘለዎን ጉዳይ ኢሎም ዝዛረቡ ሸነኻት ትሰምዕ ኢኻ። ስለዚ እዚ ናይ ሎሚ ምሸት ዛዕባና ንገዛእ ርእሱ ንዕኡ ገለ ሓበሬታን ገለ መብርህን ንምሃብ ይጠቕመና ይኸውን። እምበኣር ኣብ ህይወትና ወይ ኣብ ህይወት ሕብረተሰብ ማለት እዩ፣ ደውላን ኡማን ወይ ስቴት ኣንድ ኔሽን እዚኣቶም ዓበይቲ ነገራት እዮም። ሰብ ከኣ ንምእንትኦም እዩ ዝነብር፣ ብኦምን ንምእንትኦምን ይነብር። እዚኣቶም ከኣ ብቐጥታ ምስ ዕላዊ ቋንቋን ወይ ቋንቋታትን ቀጥታዊ ምትእስሳር ኣለዎም። ኣብዚ ሸነኽ እዚ ሰንኮፍ እንተ ደኣ ተራእዩ፣ ህልውና ናይዞም ክልተ እውን ስንኩፍ ይኸውን እሞ፣ ኣደዳ ዘይምርግጋእን ዕግርግርን፣ ኮታ ኩሉ እቲ ወዲ ሰብ ዘይትምነዮ ኣብ ህይወቱ ነገር ይርአ ማለት እዩ። ስለዚ ካብዚ ተበጊሰ እምበኣር፣ ቋንቋ ጥራይ ከምዚ ገለ ዝብሎ መራኸቢ እንድዩ፣ ደይ መሰማምዒ እዩ ዝብሎ ዘይኮነ፣ ልዕሊኡን ልዕሊ ልዕሊኡን ምዃኑ። ምኽንያቱ እንተ ደኣ ደውላ ወይ ስቴት ኣገዳሲት ኮይና ኣብ ህይወትካ፣ ከምኡ እውን እቲ ስቴት ዘመሓድሮ ኡማ እውን ኣገዳሲ ኮይኑ ኣብ ህይወትካ ብሰላም ንክትነብር፣ ናይ ሓባር መጻኢ ንክትርኢ፣ ናይ ሓባር መንነት ክህልወካ፣ ናይ ሓባር ልዑል ባህሊ ክህልወካ እንተ ደኣ ኮይኑ፣ እዚ ኩሉ ምስቲ ዕላዊ ቋንቋ ምትእስሳር፣ ቀጥታዊ ምትእስሳር ዘለዎ እዩ። ስለዚ ኣገዳስነት ቋንቋ ኣብ ህንጸት ኡማን ደውላን ክብል እንከለኹ፣ እዋእ፣ መሊሰዮ እንዴ ደኣ፣ ካብዚ ንላዕሊ እንታይ ክዛረብ እየ ኢለ ሓሲበ። ምኽንያቱ እዚ ክልቲኡ ዘይፈልጥ የሎን፣ ነዚ ክልቲኡ ዘይጥምት የሎን። ስለዚ ምስኡ ምትእስሳር ካብ ሃለዎ፣ ብኡ ኣገዳስነት ካብ ሃለዎ፣ ነዚ ነገራት እዚ፣ ነዚ ክልቲኡ ናይ ደውላ ትካላትን ሰብ መዝን ናይ ምህናፅ ከምኡ እውን ናይቲ ደውላ ናይቲ ኡማ ከዓኒ ሓድነቱን ኣብ ናይ ሓባር ዝተሓተ ነጥቢ ተመርኪሱ ብሓባር ክነብር ናይ ምድላዩን ንናይ ዝመፅእ ዕድላቱ ኣርሒቑ ናይ ምጥማትን ኮታ ብሓባር ክደሊ ክነብር ምድላዩን እዚ ኩሉ ዝሃንፅ ካብ ኮነ ኣብዚ ኩሉ ናብ ምግባር እቲ ቋንቋ ኣገዳስነት ካብ ሃለዎ እሞ ምስዚኦም ክልቲኦም ኣሳሲርና ከምኡ እውን ምስ መንነት እውን ሓባራዊ መንነት እውን ምስኡ ኣሳሲርና ክንሪኦ። ምክንያቱ ቋንቋ ነዚ ኩሉ ምስዚ ኩሉ ዝተኣሳሰርን ነዚ ኩሉ ናይዚ ኩሉ ረቋሕን ከምኡ እውን ናይዚ ኩሉ ሓቋፍን ስለ ዝኾነ እዩ። ስለዚ ቋንቋ ጥራሕ ኢለ ክዛረብ እየ ብዙሕ ግዜ፣ ግን ቋንቋ ክብል እንከለኹ ዕላዊ ወይ ወግዓዊ ቋንቋ ማለተይ ምዃኑ ርዱእ ጌርና ንውሰዶ። እምበኣር ኡስታዝ ግርማይ፣ اللغة العربية عشان ከይነውሓካ ነቶም ዝከታተሉ እውን ምሳና ክኸዱ። ሕራይ ኣብታ እዚኣ ምስ ወዳእኩ ከዘኻኽረካ ጥራይ ኢለ እየ። ቀጽል። ኖ ኣለኹ። እምበኣርከስ ደውላ ኣብ ህይወት ወዲ ሰብ መሰረታዊ ወይ ግድነታዊ ነገር ኮይኑ ነቲ ወዲ ሰብ ዝጠልቦ ወይ ነቲ ሕብረተሰብ ዝጠልቦ ወድዓዊ ነገራት ንዕኡ ዝምልስ እዩ። እምበኣርከስ እዚ ክንብል እንከለና ወዲ ሰብ ኣብ ኩሉ ህይወቱ ብማሕበራዊ ናብራ ወይ ብሓባር ክነብር ካብ ዝጀመረሉ ብዘይ ደውላ ነቢሩ ይፈልጥን። ብዝተፈላለየ መልክዕ ብዝተፈላለየ ኣገባብ ደውላ ነይሮም እዮም። ኣብቲ ናይ መጀመርታ እንተ ደኣ ርኢና ንጉሳውያን ደውላታት ነይረንኦ። እቶም ንጉሳውያን ኩሉ ግዜ ካብ ሰማይ ዝመፀ ስልጣን እዩ፣ ወከልቲ እግዚኣብሄር ኣብ መሬት ኢና፣ ስዩመ እግዚኣብሄር ኢና፣ ከምዚ ናይ ኢትዮጵያ ዝበሃል ዝነበረ ይበሃል። ኣብ ካልእ እውን ከምኡ ብተመሳሳሊ ንገዛእ ርእሱ ኣብ ኢትዮጵያ እንተ ደኣ ርኢኻ ክብረ ነገስቲ እቲ ናይ ሕጊ እቲ ሰሎሞኒክ ዳይነስቲ ዝጥቀመሉ እንተ ደኣ ርኢኻ ሓደ ኣብ ገለ ዓንቀፃቱ እንታይ ይብል? ሓደ ህዝቢ ኣንፃር እቲ ንጉሳዊ ነታ ንጉሳዊት ደውላ ወይ እቲ ንጉሳዊ ስርዓት እንተ ደኣ ይኸይድ ሃልዩ እዚ ንጉስ እዚ ናይ እግዚኣብሄር ስዩም ስለ ዝኾነ ብእግዚኣብሄር ስለ ዝተሰምየ ኣንፃር እግዚኣብሄር እዩ ዝኸይድ ዘሎ ብሉ። ከምዚ ኢልካ ስታ የብል ነይሩ። እዛ ደውላ እዚኣ ነዊሕ ማለት ነዊሕ ፀኒሐን ብድሕሪኡ እውን ወዲ ሰብ እንደገና ብካልእ መልክዕ ደውላ ኣድልይዎ። ካብዛ ዘይትሕተት ደውላ እታ ንጉሳዊት ደውላ እንተ ደኣ እዝግሄር ሰይምዋ ኮይኑ ኣነ ተሓታትን እዝግሄር እያ ትብለካ። ስለዚ እስኻትኩም ጥራሕ ክትእዘዙን ክትምእዘዙን እዩ ዘለኩም ተባሂሉ ይንገሮም ማለት እዩ። ካብዚ ንክወፁ ሓደ ምልካዊት ደውላ እውን ኣምፂኦም ማለት እዩ። እዛ ምልካዊት ደውላ እውን ባዕሎም ዝመረፅዎ ግን ምልካዊ ኩሉ እቲ መሰላቶምን ኩሉ ነገራቶምን ዝሃብዎ ጥራሕ ንሱ ዘካይዶም ኮይኑ እዚ እውን ኣይማእምአን ኣይጠዓመን። ድሕሪኡ እዛ ንሪኣ ዘለና ኣብዚ ዓለምና ንሪኣ ዘለና ሎሚ ንሕና ከም ስሉስ ዓለም ካብ መግዛእቲ ዝወረስናያ እዛ ዘመናዊት ደውላ መፅያ። እዛ ዘመናዊት ደውላ እዚኣ ናታ ዶባት ኣለዋ። ናታ ብዶብ እትግለፅ ደውላ እያ። እታ ቅድሚኣ ዝነበረት ናይ ንግስነት ደውላ ብዶብ ኣይትግለፅን እያ። ሓይልኻ ስጋብ ዝፅንቀቕ ኢኻ ትኸይድ። እቲ ዝሓዝካዮ መሬት መሬትካ ኣብኡ ዘለዉ ኣህዛብ ከዓ ናህካ ሳብጀክት ወይ ናህካ ግዙኣት እዮም ዝኾኑ። እዛ ደውላ እዚኣ ግን እዛ ሓዳስ ደውላ ግን ብዶብ እተገልፀት ኮይና ኣብ 11 ክፍለ ዘበን ኣብ ፈረንሳን ኣብ ብስፔንን ጀሚራ። ከምኡ ኢላ እውን እቲ ጉድለታታ እናተመልአ እውን ኣብ ዋዕላ ናይ ዌስትፋልያ ኣብ 24 ኦክቶበር 1684 ካልእ ማለት እታ ደውላ ካብቲ ቅድም ዝነበረቶ ዝተሓንፀፀትሉን ዝቆመትሉን ካብኡ ወፃኢ ክግበር ነገራት ስለ ዝተረኣየ እንደገና ጉዳይ ልኡላውነትን ጉዳይ ውነና ናይ ዓመፅ ኣፅዋርን ብሕጋውን ብፍትሕን ክትጥቀመሉ ንዓኣ ተዋሂብዋ ማለት እዩ። ስለዚ እቲ ሌጂቲሜትሊ ነቲ ብረት ትጥቀም ኮይና ከምዚ እንዳበለት እናማዕበለት ዝመፀት እያ እታ ደውላ እምበኣር። ኣገዳስነና እንታይ እዩ? ስለምንታይ ደውላ ክትህልዎ የድልዮ ወዲ ሰብ? ሕጂ ኣብዚ ርዱእ መልሲ እዩ። ምክንያቱ ስለምንታይ ኣድልየና እንተልና፣ ሎሚ ስርዓት ስለምንታይ ኣድልየና፣ ሕጊ ስለምንታይ ኣድልየና፣ ብሰላም ክንነብር ስለምንታይ ኣድልየና ኢና ንብል ዘለና። ስለዚ ወዲ ሰብ ደውላ እተድልዮ ምክንያቱ ወዲ ሰብ ብባህርያቱ ናይ ምውናን ባህሪ ኣለዎ ወይ ናይ ምውናን ዝንባሌ ኣለዎ። ንብረት ናይ ምውናን፣ ኩሉ ነገር ናይ ምውናን። ኣብዚ ናይ ምውናን እዚ ንብረት እዚ ወይ ካልእ ምውነናን እውን ክኸውን ይኽእል። ኣብ መንጎኡ ምስሕሓባት ይፍጠር እሞ ዘይምርግጋእ ተፈጢሩ ስጋብ ምግጫውን ናብ ውግእን የምርሕ። ስለዚ እታ ደውላ ነዚ ናይ ውነና ባህርያቱ እትሰርዕ ወይ ዝንባሌታቱ እትሰርዕ፣ ብሕግታት እትሰርዖን ንሱ ከዓ መሰላቱ ብግቡእ እተኽብረሉ ብመንፅር ናይ ዝህባ ግቡኣት እዛ ደውላ እዚኣ ከምዚ ኢላ ቆይማ። ግን እዛ ደውላ እዚኣ ኩሉ ዝተሰማምዓላ ደውላ እያ። ኩሉ ዝተሰማምዓላ ደውላ እያ። ስለዚ ብስምምዕ ናይ ኩሉም እዛ ዓይነት ደውላ እዚኣ ቆይማ ማለት እዩ። ስለ ዝኾነ ድማ ደውላ ስጋብ ነቲ ኣብቲ ቅድም እንታይ ኢልና ነርና? ንወድዕነት ናይቲ ሕብረተሰብ እትምልስ እያ። ስጋብ ነቲ ወድዕነት ናይ ወዲ ሰብ ዝመለሰ፣ ስጋብ እቲ ዝመፀትሉ ተልእኮ፣ ተልእኮ ናይታ ደውላ ሰለስተ ዓበይቲ ወይ ኣርባዕተ ዓበይቲ ነገራት እየን። ሓደ ህልውና ናይቲ ሕብረተሰብ ምርግጋፅ እዩ። ካልኣይ ምርግጋእ ምፍጣር እዩ። ሳልሳይ ሰላም ምፍጣር እዩ። ራብዓይ እውን ዕብየትን ብልፅግናን ኣብቲ ሃገር ምርግጋፅ እዩ። ነዚ እዩ ዝሃንፃ ደውላ። ስለዚ እታ ነዚ እንተ ደኣ ፈፂማ እታ ደውላ እዚኣ ክምእዘዛን ከኽብራን ይነብር ማለት እዩ። ነዚ ኣብ ዘይትፍፅመሉ ግን፣ ተልእኮኣ ኣብ ዘይትፍፅመሉ ኩሉ ግዜ እቲ ዝመፅእ ሰውራ ይመፅእ ወይ ነታ ደውላ እቲኣ ኣልጊስካ ካልእ ደውላ ናብ ምምፃእ፣ ናብ ምህናፅ ይመፅእ። እምበኣር ኣምር ናይ ደውላ ከም ወይ ኣብ ኢሮጳ ተወሊዱ፣ ኣብኡ ዓብዩ፣ ኣብኡ ኣስፋሕፊሑ፣ ናብ ደረጃ መግዛእቲ ምስ በፅሑ ድማ እንደገና ምስናይ ናይ ጭቆና መሳርሒታቱ ነዚ ደውላ እዚ ናብቲ መግዛእቶም፣ ንሕና እውን ኣካል ናይቲ ግዝኣታት ናይ ምዕራብ ኤውሮጳ ኢና፣ እቲ ስሉስ ዓለም ኢና እንሰምዮ፣ ናብኡ ሒዞሞ መፂኦም። ኣብኡ ሒዞሞ ክመፁ እንከለዉ ግን ሓደ ዓቢ ነገር ዝተገብረ ነገር ኣሎ። እዚ ሕብረተሰብ እዚ ብናቱ ክውንነት፣ ሕጂ ደውላ ናታ ክውንነት ንብል፣ ብናቱ ክውንነት፣ ብናቱ ታሪኻዊ ክውንነት ይምዕብል ዝነበረ ዕንቅፋት ገይሮም ነቲ ናቱ ምዕብልና ጠጠው ኣቢሎሞ፣ እዚ ዘሎ ሕንፍሽፍሽ ኣብዚ ስሉስ ዓለም ክረአ ኢሉ ማለት እዩ። ስለዚ ንዕአን ብገለ ሸነኻታ እንተዘይኮይኑ ናይተን ግዝኣታት ንዕአን እትመስል ደውላ ኣይኮነትን እዛ ፖስት ኮሎኒያል ስቴት ንብላ ወይ ድሕሪ መግዛእቲ ዝመፀት ስቴት። ንሳ ስለ ዝኾነት ከዓ ኩሉ እቲ ሒዛቶ ዝመፀት ተኸቲልናዮ። ጉዳይ ልኡላውነት ድዩ፣ ጉዳይ ኩሉታት እዚ ሒዝናዮ ንኸይድ ማለት እዩ። ስለዚ ደውላ እምበኣረይ ኣገዳስነታ እንታይ ኢልና? ሓደ ቅድም ህልውና ህልውንኡ የረጋግፆ፣ ክትህሉ ኣለካ ኣብዚ ዓለም እዚ። ካልኣይ ምርግጋእ ክህሉ ኣለዎ። ህልውና ብዘይ ምርግጋእ ትርጉም የብሉን። ሰላም ክህሉ ኣለዎ። እዚ ኩሉ ረኺብካ እውን ኣብ መወዳእትኡ እንታይ እዩ ዘድልየካ? ክትዓብን ክትብልፅግን ንቕድሚት ክትምዕብልን የድልየካ። ነዚ እያ እተረጋግፅ ደውላ። ነስምረላ እዚኣ። ስለዚ እዛ ነዚ እተረጋግፅ ኣካላት ወይ ትካላት ንበሎ ወይ እቲ እሳ እትሕዞ ናይ በዓል ስልጣን እንብሎም እዚኣቶም ኩላቶም እዚኣቶም ነዚ ስራሕ እዚ ንክገብሩ ሓደ ናይ ሓባር ኩሉ እተሰማምዓሉ ቋንቋ ኣገዳሲ ምዃኑ እዩ። ብዘይ ቋንቋ እንታይ ክገብሩ ይደልዩ? እንታይ ክገብሩ ይኽእሉ? ስለዚ እቲ ቋንቋ ምስቲ እታ ደውላ እትገብሮ ሰላምን ምርግጋእን ህልውናን ብልፅግናን ምስኡ ዝተኣሳሰር እዩ። እምበኣር ካብዚ ዕላዊ ቋንቋ ኣገዳሲ ይኸውን። ካብኡ ቀፂልና ንሪኦ፣ ኦኬ፣ طبعا طولت شوية. حأرجع وأقول الكلام الذي قلته بالعربي. طبعا عندما جاءت هذه الفكرة، فكرة اللغة أو اللغة الرسمية ومناقشتها، وطبعا عندما طرحت هذه الفكرة من الغرفة حوار لوعي مشترك، أنا ترددت كثيرا، لأنه قلت ممكن أن لا أعطي فيه حقه، هذا موضوع كبير جدا. على العموم بدأت بمسألة أنه طبعا الدولة هي حاجة الإنسان، حاجة مهمة، ويجب أن تلامس واقعه ورد لواقع هو يعيشه. أيضا الأمة طبعا إذا كان شعب ما حيعيش وعنده إرادة للعيش مع بعض، وعنده إرادة لمصير مشترك، وعنده إرادة أن يتوحد تحت ثقافة عليا مشتركة، وهوية مشتركة، أيضا لابد اللغة تتدخل في هذه المسألة. تدخل اللغة ليس هو لأنها هي وسيلة للتواصل كما يدعي الكثير، أو كما يدعي البعض، ليس كثير، ليس هي لغة، هي أكثر من ذلك. إذن هي تؤمن وجود الأم، يعني تأمن لك وجود الأمة وتأمن لك وجود الدولة التي رأيناها، التي حنتحدث فيها. فالدولة، لماذا يحتاج الإنسان بناء الدولة؟ لأن الدولة هي ضرورة إنسانية، ويجب أن ترد على الواقع التي أقام الإنسان الدولة من أجلها، وهي طبعا تشكل لتأمين وجود المجتمع أولا، ثم الاستقرار والنمو والتطور والتقدم. دونها يصبح من المستحيل تحقيق كل هذا. فبالتالي من أهمية الدولة ينبع من هذا الإنسان. والدولة طبعا كانت حاضرة منذ أن بدأ الإنسان أن يعيش في جماعات. فالدولة ظهرت بمختلف أشكالها. رأينا الدولة الملكية التي تستمد شرعيتها من السماء، والتي كانت تقول أنه هي وكيلة الرب في الأرض، وبالتالي السلطة جاءتها من السماء، فبالتالي لا يمكن أن تسأل من أهل الأرض، وبالتالي أهل الأرض ليس ما عليهم إلا الخنوع والخضوع لسلطتها. وهذا أيضا رأيناه ممكن لو رجعنا في الدولة السليمانية في إثيوبيا أو السلالة السليمانية في إثيوبيا، وكثير من الأساطير بتاعتهم، وبالذات في كتاب تشريعهم اللي هو كبر نقست مجد الملوك، بيقولوا إنه أن تثور ضد الملك هو أنك تثور ضد رغبة الإله، لأنه هو مرسل، أو يعني لأنه هو يعني سلطته هي سلطة إلهية. وبعدها أيضا هذه الدولة أخذت وقتها وظهرت الدولة الدكتاتورية، وهذه الدولة كانت دولة اختارها، ولأن الدولة الملكية لم تفي الغرض، لأنه قلنا الغرض هو دائما أنه البقاء والازدهار والتطور والسلام والاستقرار. فبالتالي وعندما هي لم يكن في مقدورها للسيطرة على هذه المسائل، انتقلت إلى الدولة الدكتاتورية، تختار شخص دكتاتور أو جماعة دكتاتورية وتسلم، يكونوا دكتاتور يعني أو متسلطين، لأنه تسلمهم كله حقوقك وما عليك إلا أن تنساع لما يقولونه. وبعد ذلك حصل، بعد ذلك أجت الدولة الحديثة الذي نسميها الدولة الحديثة. هذه الدولة ظهرت في القرن ال11 وظهرت في أسبانيا وفي فرنسا، ثم انتشرت هذه الدولة. طبعا يعني من خصائصها أنها دولة يعني ذات حدود يعني واضحة، وأيضا سيادة تكون للحاكم في إطار الحدود اللي تؤسس فيها الدولة، والناس تكون خاضعة لسلطة هذه الدولة. لأنه قبلها الدول التي كانت قبلها يعني كانت دول حدودها هو حدود قوتها، زي دولة جنكيز خان، يعني تصل إلى أن يعني القوة تكون خلاص لا تقدر تمتد أكثر مما وصلت إليه. فبالتالي ظهرت هذه الدولة بحدود واضحة، وأيضا أن لا تتداخل سلطات الدول، أقر سيادة الدولة، وهذا أيضا تم التأكيد عليه، على سيادة الدولة في مؤتمر وستفاليا، وفي إقليم جنوب غرب ألمانيا، بالتحديد في أوسنابروك وفي دورتموند اللي حصل الاجتماع. وهذا الاجتماع أكد لأنه السيادة بقت إلى حد ما ليس كما أرادوا أن تكون، فبالتالي أكدوا على مسألة السيادة، سيادة الدولة، أن لا تتدخل فيها دول أخرى، لأنه حصل في تداخل في هذه المسائل. ففي 24/10/16، 1648 أقروا مسألة السيادة، أكدوا عليها، وأيضا أقروا استخدام، يعني شرعية استخدام أو احتكار وسائل العنف للدولة أو لمن توكله. فبالتالي معنى ذلك أنه غير الدولة ما في حد يشيل سلاح. هذا اللي أكدوا عليه. فهنا طبعا يأتي سؤال أو يطرح نفسه سؤال: لماذا احتاج المجتمع لبناء الدولة؟ لماذا احتاج الدولة؟ لأنه الإنسان بطبعه هو يعني يسعى أو يرغب للتملك، سواء كان أرض أو أي شيء آخر. وبالتالي هذه الرغبة للملكية الزائدة أو الغريزة الزائدة للتملك لدى الإنسان هذه ولدت إنه حساسيات، وولدت نزاعات بين الإنسان وبين بعضهم بعض، ونشبت حروب بين بعضهم البعض، والنزاع استمر. فبالتالي احتاجوا الدولة لتنظيم استحواذ الملكية، واحد، وحفظ الحقوق مقابل الواجب التي يقدمه الإنسان للدولة. علاوة على ذلك أن تضمن لهم البقاء، وأن تضمن لهم الاستقرار، وأن تضمن لهم السلام، وأن تضمن لهم الازدهار والتقدم. فلهذه المسائل احتاج الإنسان الدولة. والدولة يجب أن تقوم بهذه الدور. ما لم تقوم بهذه الدور أيضا يثور عليها الإنسان ويأتي بدولة أخرى. والدولة طبعا كما أسلفنا ولدت ونشأت في أوروبا، وانتقلت مع التوسع الاستعماري إلى المستعمرات. لكن مجيئها أيضا أجت أول معها بوسائل العنف، وأيضا أعاقت التطور التاريخي لشعوب المستعمرات. واليوم نتيجة لهذه الإعاقة التاريخية لدينا بعض التشوهات، حتى الدولة الحديثة التي ورثناها من الاستعمار، والتي تسمى دولة ما بعد الاستعمار، أي هي post colonial state، هذا لدينا مشاكل. وإذا رأينا إذن هذه المؤسسة الذي سميناها الدولة، إذا بهذه الأهمية، بهذه الضرورة أن تكون موجودة وأن تكون لديه الإنسان، هل ممكن أن نتصور أن تكون دون لغة يعني رسمية مشتركة يتوافق عليها كل المكونات والدولة تعمل بها. هل ممكن هذا؟ يعني دون هذه الشيء، أعتقد لا، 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 يعني، لا يمكن إنسان سوي أن يتصور أن ممكن بدون اللغة الرسمية أن تكون هذه الأشياء أن تحققها الدولة أو أن تحقق الدولة ما يمكن أن تقوم به من أدوار التي ولدت أو أتت أو بنيت من أجله. فبالتالي أهمية اللغة الرسمية ينبع، أي له ارتباط مباشر وأيضا هو حادم في نفس الوقت مع وجود الإنسان أو وجود المجتمع، استقراره، أمنه وازدهاره وتطوره. إذن اللغة هي، يعني، هذه هي مكانة اللغة، ومن هنا يجب أن يكون الاهتمام بها والتوافق عليها والعمل بها، إذا أردنا أن نعيش بسلام وبوئام وأن نزدهر، لأنه في النهاية الإنسان، يعني، في هذه الدنيا يجب أن يكون في أحسن حال. ودون هذه الأشياء، ودون اللغة لا يمكن أن يكون. فهنا أيضا يجب أن يتضح لنا أن مسألة اللغة ليس هي مسألة وسيلة تواصل فقط. ممكن، يعني، يوجد رأي ساذج يقول أنه الاستهتار وعدم إعطاء الأهمية للغة الرسمية. طبعا حنشوف أيضا عندما نتقدم قليلا في هذه المسألة. እምበኣርከስ ከምታ ዝገለጽክዎ ኣብቲ ናይ ህንጸት ደውላ እቲ ቋንቋ ኣገዳሲ ምዃኑ፣ ዋላ እውን ብኩሉ ሸነኻቱ ኣገዳሲ ምዃኑ ርኢና ማለት እዩ። ስለዚ ኣገዳስነቱ ከዓ ቅድም ምስ ህልውና፣ ካልኣይ ምስ ምርግጋእ፣ ሰላም፣ ዕብየት፣ ምዕብልና ምስዚ ኩሉ ዝተኣሳሰረ እዩ። ድሕሪኡ እምበኣር ኣብ ምህናፅ እማ ኸ እንታይ ኣለዎ? ሓደ ዕላዊ ቋንቋ ወይ ሓደ ልዑል ናይ ሓባር ቋንቋ ኣብ ምህናፅ ኡማ ዝብል ኣምር እንታይ ኣለዎ? ብቕድም ኡማ ዝብል ኣምር ሰፊሕ እዩ፣ ግን ኣብዚ ኣነ ክግደሰሉ ሓሲበ ዘለኹ፣ ኡማ ክበሃል ከሎ ምፍጣር ናይ ሓደ ሕብረተሰብ ናይ ሓባር መንነት፣ ከምኡ ከዓ እዚ መንነት እዚ ከዓ ዝኾነ ካልእ ጎናዊ መንነት፣ ፐሪፌራል ኣይደንቲቲስ ዘይሰሓሓብ ምስኡ፣ ኣብ ጎንፂ ዘይኣቱ ምስኡ፣ ልዑል መንነት፣ ልዑል ሓባራዊ መንነት ምህናፅ ማለት እዩ። ካልኣይ፣ ብሓደ ተደጋጊፍካ ናይ ምንባር ስምዒት ዘዕቢ ወይ እዚ ናይ ምንባር ስምዒት ምፍጣር እዩ። እዚ ናይ ምንባር ስምዒት እዚ ዝሓቶ መስዋእትን ተወፋይነትን ምኽፋልን ንመጻኢ ዕድል ብሓባር ምምዕዳውን ናይ ሓባር ልዑል ባህሊ ምጥራይን ማለት እዩ። ኣብ ናይ ሓባር ልዑል ባህሊ ክንብል እንከለና ኩሉ ግዜ ቋንቋ ኣሎ ኣብቲ ውሽጡ፣ እቲ ዕላዊ ቋንቋ ንብሎ። እምበኣርከስ እቲ ናይ ኡማ ከምዚ ዝርኤናዮ እንተኾይኑ፣ ኡማ ናይ ምፍጣር ግን ንወዲ ሰብ ሓደ ካብቶም ዓቢ ዘጋጥምዎ ሽግራት እዩ። ምኽንያቱ ደውላ ንምህናፅ ዋላ እውን ሓደ ሓደ ግዜ ብወተሃደራዊ ሓይሊ ጌርካ ክትሃንፃ ትኽእል ኢኻ። መጺእካ ዶብ ትገብር፣ ስርዓት ትገብር። ኡማ ግን ብከምዚ ክትፈጥሮ ኣይትኽእልን ኢኻ። ብወተሃደራዊ ሓይሊ ክፍጠር ዝከኣል ኣይኮነን። እሞ ምህናፅ ከምቲ መግዛእቲ እውን እኮ ብሓይሊ እዩ ነቲ ናቱ ስታይ ፈጢርዎ። ግን ኣብዚ ኡማ ንክትሃንፅ ቀዳማይ ነገር ኣብ ዝተሓተ ናይ ሓባር ነጥቢ ስምምዕ ዝተመርኮሰ፣ ነፍሲ ወከፍ ሃገራት እንተ ደኣ ወሲድና ሓደ ዝምርኮሳሉ ዝተሓተ ናይ ሓባር ስምምዕ ይህልወን። ንመረዲ ኣሜሪካውያን ነቲ ናቶም ኡማ ክስታይ ከብሉ እንከለዉ፣ ከምዚ ናይ ኤውሮጳውያን ኣብ ቋንቋ፣ ኣብ ገለ ናይ ሓባር ቋንቋ ገለ ኢልካ ዝመስረትዎ ኣይኮነን። ከምኡ ስለ ዘይነበሮም፣ ምክንያቱ ካብ ዝኾነ ካብ ኩሉ ስለ ዝመፁ፣ ኣብቲ ናይ ኣሜሪካን ሬቮሉሽን ክብርታት ናብኡ እዮም ሃኒፆም። ዋላ እውን እዘን ሓደሽቲ ዝተሃንፃ፣ እቲ ምሳሌ በዘን ሓደሽቲ ዝተሃንፃ ደውላታት ስለ ዝቐልል ንዑ እንተወሰድኩ እስከ ይሕሸኒ። እስራኤላውያን ኣብ 50ታት እዮም፣ ኣብ 40ታት እዮም ነቲ ክስታዮም። ግን ካብ ኩሉ ክመፁ እንከለዉ ዝኣኻኽቦም፣ ዋላ እታ የሁድነት እውን ኣይተኣኻኽቦም እያ ነይራ። ግን እታ ዝተሓተት፣ ካልእ ዝርዝራት ከይኣተዉ ኣብታ ዕብራዊት ሃገር ትብል ኣብኣ ክሃንፅዎ ስታይ ኣቢሎም። ስለዚ ኡማ ንገዛእ ርእሱ ክትሃንፆ እንተኾንካ ኣብ ዝተሓተ ናይ ሓባር ነጥቢ ስምምዕ፣ ከምኡ እውን ሓደ ናይ ሓባር መንነት ናይ ምፍጣር፣ ልዑል ናይ ሓባር ባህሊ ምኹስኳስ፣ ኣብ ከምዚኣቶም እዩ ክምስረት ዝኽእል እምበር ብሓይሊ ክምስረት ዝኽእል ኣይኮነን። እዚ ድማ ብዘይ ናይ ሓባር ወግዓዊ ቋንቋ ክጥረ ዝኽእል ኣይኮነን። ስለዚ እንደገና እውን ደጊምና ዋላ እውን ኣብቲ ዝቕፅል ኣቦታትና ከመይ ብኡማ ይሓስቡ ነይሮም፣ ከመይ ገይሮም ከ ንኡማ ክፈጥሩ ፃዕርታት ኣካይዶም፣ ከመይ ኢሎም ምስ ናይ ዓለም ኣብቲ እዋን እቲ ዝምግትዎም ዝነበሩ ናይ ዓለም ርእሲ ሓያላን ወይ ሓያላን ኡማ ከም ዝኾኑ ዝካትዕዎም ዝነበሩ እውን ኣብኡ እውን ክንርኢ ንኽእል ንኸውን። ስለዚ ኡማ ኣብ ዝተሓተ ናይ ሓባር ነጥቢ ስምምዕ፣ ልዑል ባህላዊ ናይ ሓባር ባህሊ፣ ከምኡ እውን ልዑል ናይ ሓባር መንነት፣ ልዕሊ ኩሉ ከዓ ብሓባር ናይ ምንባር ድልየት፣ ከምኡ እውን ንናይ መጻኢ ዕድልካ ብሓባር ናይ ምጥማት። እዚ ኩሉ ክትገብር ቀዳይ ነገር ነዚ ዕማም እዚ ብብዝሒ እተሳልጦ እታ ዝሃነጻ ኡማ እያ። ነዚ ከም ማእከላይ መንግስቲ ወይ ከም ማእከላይ ኮይና ነዚ እተካይደሉ ንሳ ኣብኣ ንዓ ንምህናጽ ቋንቋ ስጋብ ክንደይ ኣገዳስነት ነይሩ ካብ ርኤና፣ ንኡማ ንምፍጣር እውን እቲ ቋንቋ ናይ ሓባር ልዑል ቋንቋ ክህልወካ፣ ናይ ሓባር ዝተሰማማዕካሉ ዕላዊ ቋንቋ ክህልወካ ይግባእ። ስለዚ ኣብ ትሕቲ ጽላል ሓደ ናይ ሓባር መንነት ንክነብር እቲ ደውላ ንገዛእ ርእሱ ነዚ ነገራት እዚ እውን ከዳልወሉን ክሰርሓሉን ኣለዎ። ስለዚ ብካልእ ኣዘራርባ እቲ ኡማ ንምህናፅ እውን ብዘይ ሓደ ልዑል ባህሊ፣ ናይ ሓባር ባህሊ ኢልና፣ ወይ እውን ብዘይ ልዑል ናይ ሓባር ቋንቋ ክኸውን ኣይክእልን እዩ። ስለዚ ኣብ ክልቲኡ ኣገዳስነት ንርኢ ኣለና። ስጋብ ክንደይ ብርዝነትን ብሓላፍነትን ክንሪኦ ከም ዘለና እቲ ናይ ዕላዊ ቋንቋ እዩ ዝሕብረና። እምበኣርከስ ነዚ ዓብዪ ኣድላይ ዕማም እዚ በዲህካ ተቓሊስካ ኣብ ትሕቲ ሓደ ተወዳዳሪ ዘይብሉ ናይ ሓባር መንነት ከም ዘጽልል ምግባር ሓደ ማእከላይ ሃገራዊ ደውላ፣ ማእከላይ ሃገራዊ ደውላ የድልየካ። ብካልእ ካልእ ኣማራጺ ነዚ ንምፍጣር ዘሎ ይመስለንን። ስለዚ እዚ ከዓ ኣብ ክልቲኦም ከዓ እቲ ዕላዊ ቋንቋ ከመይ ኢሉ ከምዚ ዓቢ ተራን ግደን ኣገዳስነትን ኣድላይነትን ኣብ ምህናጾምን ኣብ ምዕባዮምን ኣብ ምስፋሖምን ከም ዘለዎ ርኢና። እምበኣር ዕማም ናይ ደውላን ኣድላይነታን ከምዚ ዝበልናዮ ካብ ኮነ፣ ብኸመይ ከ ኣቢልካ ወይ ብኸመይ ኣቢላ ዕማማታ ትፍጽም ዝብል ሕቶ ኣገዳሲ ይኸውን። ብርግጽ ናይ ሓባር መንነት ወይ ነቲ ደውላ ምህናጽ እዩ። ሕጂ ነቲ ደውላ ምህናጽ ብሓያል መደረ፣ ብዘንጸባርቕ ጭርሖ፣ ብመሳጢ መዛሙር ዝፍጠር ነገር ኣይኮነን። እምበኣርከስ ንምፍጣሩ ንቐጻልነቱን ዘረጋግጽ ማሕበራውን ፖለቲካውን ባህላውን ቁጠባውን ምትእስሳር የድልየካ። እዚ ኸዓ እቲ ዕላዊ ኩልኻ እተሰማማዕካሉ ቋንቋ ኣብዚ ኣገዳስነት ይህልዎ። ንኣብነት ብቁጠባ እንተ ደኣ ክንመጽእ ኮይና፣ እቲ ቁጠባ እቲ ኡማ ክዓቢ፣ እቲ ሃገር ዝቐውም ቁጠባ ተመላላኢ ቁጠባ ክኸውን ኣለዎ። ጡጥ ኣብ ዓሊ ግድር እንተ ደኣ በቒላ፣ ከም ዘላታ ንወጻኢ እንተ ደኣ ሸጥካያ፣ ሓንቲ ሻሽ ነጸላ ክትገዝእ መን ይፈልጥ ሓደ 10 ኩንታል ጡጥ ትህቦም ይኸውን፣ ሰሪሖም ክመልሱልካ። ስለዚ እዚ ንኸይከውን እንደገና እውን ኣብ እቲ ፋብሪካታት ዝህልወሉ ቦታ፣ ኣብ ማእከላይ ቦታ ድዩ፣ ካልእ ቦታ ድዩ፣ ከዓ እንደገና ኣብኡ ከዓ እቲ ምስራሕ ማለት እዩ። ካብኡ ከዓ ብኣፍ ደገ ባሕሪ ቢላ ትኸይድ። ስለዚ እዚ ኩሉ ኣብዚ ከባቢ ዘሎ ህዝቢ ብቁጠባ ይተኣሳሰር ኣሎ። ዝተነጻጸለ ቁጠባ ኣይኮነን ቁጠባ ዘለና። ስለዚ እታ ሓንቲ ኩንታል ጡጥ ከዓ ክንዲ ሓንቲ ካምሻ ወይ ሓንቲ ነጸላ ተምጽኣልካ ዝነበረት ብጥሪኣ ሸጥካያ፣ ብዙሕ ኣታውን ብዙሕ እቲ ህዝቢ ክጥቀመሉ ዝኽእል ቁጠባዊ ሸነኻትን ክፈጥረልካ ይኽእል። እዚ ግን እዞም ኩሎም ኣብ ሰለስቲኡ ቦታታት ዘለዉ ዝርኤናዮም በበይኖም እንተ ደኣ ኣቐሚጥካዮም፣ ማለት ብሓደ ናይ ሓባር ቋንቋ እንተ ደኣ ዘይዛረቡ ኮይኖም፣ እዚ ኩሉ ክመጽእ ኣይክእልን እዩ። ስለዚ ብኻልእ ኣዘራርባ እቲ ኡማ እውን ክፍጠር ኣይክእልን እዩ። እምበኣርከስ ኣብዚ ኣገዳስነት ናይ ቋንቋ ኣብ ህንጸት ደውላን ኣብ ኡማን ሓባራዊ መንነትን ሃገራዊ ሓድነትን ማሕበራዊ ምትሕንፋጽን ንጹር ኮይኑ ንረኽቦ። ኣብዚ እቲ ሜይን ዓብዪ ረቋሒ ኮይኑ ዝተፃወተ እቲ ዕላዊ ቋንቋ ግዲኡ ካብታ ደውላ፣ ካብቲ ኡማ፣ ካብቲ ናይ ሓባር መንነት ካብኡ ዝነኣሰ ኣይኮነን። ስለዚ ብዘይ ስምምዕ፣ ማለት ብዘይ ናይ ኩሉ ስምምዕ ዝተወሰነ ዕላዊ ወይ ወግዓዊ ቋንቋ ዘይምህላው እንታይ ከምፅእ ዝኽእል? ንህልውና ፀገም ክኸውን እዩ። ንምርግጋእ ፀገም ክኸውን እዩ ናይቲ ሕብረተሰብ። ንሰላምን እውን ከምኡ። ስለዚ እዚ ኩሉ ክረጋገፅ ኣይክእልን እዩ። እዚ ንምግባር እምበኣር ብዘይ እቲ ቋንቋ ክግበር ምኽኣሉ ፀገም ጥራይ ዘይኮነ፣ ፈፂሙ እውን ክግበር ዝከኣል ኣይኮነን። እዚ ድማ ኣብተን ብመግዛእቲ ዝተፈጥራ ሃገራት እንርእዮ ሽግር እዩ። እሱ ከዓ ኩሉ ግዜ ናይ ቋንቋ ምስሕሓብ ትርኢ፣ እንተ ደኣ ዘይተወሲኑ ማለት እዩ። ናይ ቋንቋ ምስሕሓብ እንተ ደኣ ሃልዩ፣ ምኽንያቱ እቲ ናይ ቋንቋ ምስሕሓብ ንምንታይ ይፍጠር እንተ ደኣ ኢልካ፣ ከምቲ ኣቐድም ኣቢልና ዝገለጽናዮ ቋንቋ ጥራሕ መራኸቢ ኣይኮነን። ኣፍ ደገ ንቁጠባዊ ዕብየት እዩ። ኣፍ ደገ ንማሕበራዊ ዕብየት እዩ። ኣፍ ደገ ሓቢርካ ጸጋታትን ስልጣናትን ናይ ምምቕራሕ ተራን ግደን ዘለዎ እዩ። ስለዚ እዚ ስለ ዝኾነ ስጋብ ሎሚ ኣብ ገሊኣተን ጸገም የጓንፈን። ገሊኣተን እውን ኣየናይ ቋንቋ እንተተጠቕማ እዩ ዝሓይሽ ካብ ዝብል፣ ገለ ካብተን ኣብ ውሽጠን ዘለዋ ሃገራዊ ቋንቋታት ኣብ ዝጥቀማሉ፣ እቲ ቋንቋኡ ከም ዕላዊ ቋንቋ ኮይኑ ዝተቐመጠ ነቲ መንግስቲ ክከላኸለሉ፣ ነቲ መንግስቲ ክድግፎ ክትርኢ እንከለኻ፣ እቲ ቋንቋኡ ከም ዕላዊ ቋንቋ ዘይተቐመጠ ከዓ ኣንጻር ወይ ንመሰሉን፣ ምክንያት ኣብቲ ሃገር ክህልዎ ንዝኽእል ናይ ጸጋታት ናይ ምክፋልን ናይ ምምቕራሕን፣ ስልጣን ናይ ምቕራሕን ጸገም ስለ ዝህልዎ ይቃለስ። ስለዚ ኣብ ቃልሲ ከዓ ኣብቲ ቦታ ሰላምን ምርግጋእን ኣይትርኢን። ገሊኣተን እውን ነዚ ዘጋጠመን ሽግር ንምፍታሕ ነቲ ዝነበረን ናይ መግዛእቲ ቋንቋ ከም ዕላዊ ቋንቋ ወሲደን ዝኸዳ ኣለዋ። እተን ናይ ፈረንሳ ዝዛረባ ክኾና ክእላ ፍራንኮፎኒክ፣ እቲኦም ከዓ ኣንግሎፎኒክ ክኾኑ ይኽእሉ ከከብቲ መግዛእቶም ዝነበረ። እዚ ንገዛእ ርእሱ ኣብ ኬንያ ንሪኦ። ሎሚ ኣብ ኬንያ ቋንቋ እንግሊዝ ዕላዊ ቋንቋ ኮይኑ፣ እቲ ካልእ ሃገራዊ ቋንቋ ከዓ መሰል ኣለዎ ክምዕብል። ስለዚ ሓደ ሓደ ግዜ እውን ካብ ጸቢብነትን ካብ ስምዒትን ርሒቖም ስጋብ ናይ ገዛኢኦም ዝነበረ ቋንቋ እዚ ከሰማምዓና ይኽእል እዩ። ምክንያቱ እቲ ቋንቋ ኣብ ምስምማዖም ወሳንነት ስለ ዘለዎ ከምዚ ክመርጹ ትርኢ። ከምኡ እውን ኣብ ገሊኡ እውን ብክልተ ሸነኽ እንተ ደኣ ዝኸዱ ነይሮም ኮይኖም፣ ብክልተ መንገዲ፣ ብክልተ መግዛእቲ እንተ ደኣ ዝኸዱ፣ ክልተ ቋንቋ እንተ ደኣ ነይረን፣ እንግሊዝን ፈረንሳን፣ ንክልቲኤን ከም ዕላዊ ቋንቋ ዝወስዱ እውን ንርኢ። ከም ምሳሌ፣ ነገራት ብምሳሌ ስለ ዝጥዕም፣ ስለ ዝጽብቕ፣ ካሜሮን እንተ ደኣ ወሲድና፣ ፈረንሳ ዝዛረቡ ኣለዉ፣ እንግሊዝ ዝዛረቡ ኣለዉ። ስለዚ ክልቲኣቶም ድሕሪ ናይ ካሜሮን ነጻ ምውጻእ ድሕሪ ሓደ ዓመት ጸገማት ስለ ዝረኣዩ፣ ዕላዊ ቋንቋ ክንውስን ኣለና ኢሎም ንክልቲኦም ወሲኖም። ግን ከኣ እንታይ ጸገም ኣጋጢሙ? ኣብ ጥራሕ ምውሳን ኣይኮነን፣ ኣብ ግብሪ ናይ ምውዓል እውን ናይ ግድን ክረአ ዘለዎ ነገር እዩ። ስለዚ ኣብ ግብሪ ምውዓል ግን እቲ ናይ ፈረንሳ ዝያዳ ዝዓብለለ ስለ ዝኾነ፣ ስለዚ ኣብቲ ናይ ስራሕ ዕዳጋ፣ ኣብቲ ናይ ስልጣን ምምቕራሕ፣ ኣብቲ ናይ ጸጋታት ምምቕራሕ፣ ኣብ ስራሕ ዕዳጋ ክትኣቱ እንተ ደኣ ዘይክኢልካ በታ ትፈልጣ እንግሊዝ ጸገም ክኸውን ስለ ዝኽእል፣ ምስሕሓባት ፈጢሩሎም። ስለዚ ከምዚ ኢሉ እቲ ናይ ቋንቋ ሓደ ሓደ እዋን እውን ኣገዳስነቱ ኣብቲ ናይ መግዛእቲ ናይ ዝገዝኡኻ ዝነበሩ ቋንቋ እውን እንተ ደኣ ከሰማምዓካ ዝኽእል ኮይኑ ስጋብ ኣብ ከምኡ ናይ ምምራፅ። ስለዚ እዚ ዘርእየና ንምንታይ ናይ መግዛእቶም መሪፆም ዘይኮነ እቲ ሓደ ኩሉ ዝሰማምዓሉ ኦፊሻል ቋንቋ ምህላው ኣድላይነቱ ጥራሕ እዩ ዘርእየና ዘሎ። ካብዚ ንገዛእ ርእሱ ታሪኽ ሃገራዊ ሓርነታዊ ምንቅስቓሳት ኣብ ኣፍሪቃ፣ እቲ ንዓና ዝቐርበና ንሱ ዝኸውን እንተ ደኣ ተዓዚብና፣ መራሕቲ ናይቲ ምንቅስቓሳት ንህዝቦም ኣንጻር ጸላኢ ከሰልፍዎ ጸገም ኣይነበሮም። ነዊሕ ይውሰደሎም ሓፂር ይውሰደሎም ኣሰሊፎም ናፅነቶም ክረኽቡ ኢሎም። እቲ ዘጋነፎም ፀገም ድሓር ግን ኣብ ምህናፅ ደውላን ኣብ ምህናፅ ኡማን ነቲ ናቶም ኡማ ናይ ምህናፅን ኣብኡ እዩ እቲ ፀገም ዘጋነፎም። ምክንያቱ እቲ ናይ ሓባር ልዑል መንነት፣ ልዑል ባህሊ፣ ከምኡ እውን ትዕላዊ ቋንቋ እዚታት ንምግባር ብዙሕ ፀገም ፈጢሩሎም። እሱ ከዓ ኣብታ ሃገር ብምኽንያት መግዛእቲ ተቆራሪፀን ዝተፈጠራ ስለ ዝኾና ብዙሕ ቋንቋ ዝዛረቡ፣ ብዙሕ ባህሊ፣ ብዙሕ ቋንቋ፣ ብዙሕ መበቆል ዘለዎ፣ ሓደ ሓደ ግዜ እውን ስግረዶብ ዝኸይድ መበቆል ስለ ዘለዎ፣ ነዚ ነገራት እዚ ንምጥርናፍ ሓደ ናይ ሓባር ዕላዊ ቋንቋ ንምፍጣር ኣብዚታት ብዙሕ ፀገም ፈጢሩሎም እዩ። طبعا أنا كنت أتحدث كنت أتحدث في مسألة بناء الأمة. مفهوم الأمة طبعا هو مفهوم واسع، ولكن هنا ما أعنيه أو ما أقصده ببناء الأمة وبالأمة هو إيجاد هوية جامعة للمجتمع لا تنازعها هوية جانبية أخرى، وأيضا خلق شعور تضامن بين أفراد المجتمع للعيش المشترك والعمل من أجل مستقبل ومصير واحد، والاستعداد للتضحية من أجل العيش المشترك. والدولة طبعا تبنى على نقاط حد أدنى يتفق عليها الكل، أو على مشتركات حد أدنى تبنى الدولة. ففي بناء الدولة لا توجد، يعني في بناء الأمة، يعني المجتمعات واجهتها مشاكل كثيرة، لأنه ليس هي بذلك السهولة مثل بناء الأمة. بناء الدولة من خلال قوة عسكرية، ولكن الأمة لا تبنى بذلك، لأن الدولة ليس هي وحدة جغرافية أو وحدة سياسية ممكن أن تبنيها أو تنشئها حتى إذا تعذر كل الوسائل السلمية والوسائل الناعمة، ممكن أن تبنيها من خلال قوة عسكرية، ولكن بناء الأمة ليس بهذه السهولة ولا يتم. والأمة التي تبنى بالقوة لا يمكن أن تبقى، وفي الأساس لا يمكن أن تبنى الأمة بقوة السلاح، بل بإيجاد هوية جامعة مشتركة وثقافة عليا. إذن لبناء الأمة نحتاج هذه الأشياء. ولكن السؤال الذي يطرح نفسه هو إنه كيف يتم بناء الأمة؟ الأمة طبعا مثل ما ذكرت أنه لا يتم من خلال قوة عسكرية أو من خلال عنف وإلى آخره، بل إنما يتم من خلال توافق، من خلال إيجاد هوية جامعة مشتركة وثقافة عليا مشتركة. لكن الدولة هي الذي تبني هذه الأشياء، والدولة لكي تبني هذه الأشياء ماذا يجب أن تستخدم؟ من الطبيعي طبعا الأمة تبنى من خلال ترابط اجتماعي، من خلال ترابط اقتصادي، ترابط ثقافي، وهذه الأشياء طبعا يجب أن تقوم بها الدولة. فمثلا في مسألة الاقتصاد، إذا قلنا الترابط الاقتصادي، يعني إذا كان عندنا مشروع قطن في على قدر، وبدلا التصدير القطن الخام، ممكن الدولة تفكر إنه تعمل تصنيعه ثم تصديره، وبالتالي بدلا ما إنه إذا كان اتباع، أولا إذا كان اتباع كمواد خام، ممكن بفدان من القطن قد ممكن ثوب امرأة أو قميص رجل واحد ممكن نشتري بعد ما أن بعنا فدان كامل من القطن، فقميص قطني ممكن أن نشتريه بثمن فدان، وهذا فيه ضرر اقتصادي، وبالتالي، ولكن ليس الاقتصاد هو المهم هنا. هنا المهم هو إنه المزارع في مكان، والمصنع في مكان، والمصدر في مكان، وكلهم إريتريين، فبالتالي في اقتصاد يعني يعتمد على بعضه البعض، أي اعتماد يعني يسند بعضه البعض. وهنا ممكن أن يتم بسهولة بناء الأمة. أيضا بجانب إلى ذلك نحتاج إلى طرق وإلى مواصلات تربط بعضها ببعض، ولكن كل هذه دون اللغة المشتركة المتفق عليها كلها ليس هي بذلك الإمكانية والقدرة لبناء الأمة. إذن أهمية وضرورة اللغة لبناء الدولة والأمة والهوية الجامعة والاندماج الوطني الاجتماعي والثقافي، يعني أهميتها هنا ضرورة واضحة. فبالتالي يجب أن لا نحصر المسألة أنه هي بس اللغة هي للتواصل، فبالتالي ممكن نعمل بأي لغة كيفما جاءت، نتفق أو لا نتفق عليها، هذا غير صحيح. ودين تحقيق اللغة الرسمية لا يمكن أن نتقدم، أو أن بناء الدولة، الأمة ليس هو صعب فقط، بل هو من المستحيل دون تحديد اللغة الرسمية، لأنها إذا كان الأمة تحتاج أن تبنيها أولا أن تكون موجودة وأن تكون مستقرة ونماء مستمر موجود، فبالتالي هذا لا يتأتى إلا بتحديد لغة رسمية. وهذا طبعا ظهر جليا في دول ما بعد الاستعمار، أنه واجهت مشاكل كثيرة لأنها لتحديد اللغة التي تعمل بها أو لغة رسمية، لأنه هذه الدول أو يعني كلها هي دول مركبة، فيها تعدد هويات، تعدد ثقافات، تعدد أصول إنسانية. فبالتالي كل هذه المسائل كان هي من الصعب، وللملمة هذه المسألة تحتاج إلى لغة رسمية متوافق عليها كل مكونات المجتمع. إذا تتبعنا الحركات الوطنية من أجل الاستقلال في القارة السمراء، إن هذه القيادات لم تواجه مشكلة في حشد الجماهير للنضال ضد الاستعمار، بل الصعوبة التي واجهتهم كانت في بناء الوحدة الوطنية، أي دولة موحدة الكل يرى فيها نفسه، ومشكلة اللغة كانت حاضرة لكي لا تكون هذه المسائل كلها. إذن أن اللغة الرسمية أيضا هنا هي مهمة. فالمجتمع في مسألة اللغة، الأشياء التي واجهت ممكن أن نذكرها، إن مجتمع مكون من المكونات إذا كان لغته أصبحت لغة رسمية، فبالتالي تراه يدافع عن الحكومة، يقف مع الحكومة، واللي أصبحت لغته غير لغة رسمية، والتي يعني أصبحت حاجز بينه وبين سوق العمل وبين التطور وبين الازدهار وبين يعني التحول الاجتماعي الذي ينشد إليه، لأنه فهو بالطبع يثور ضد هذه الدولة، والنتيجة تكون أن عدم الاستقرار وعدم سلام ونزاعات وحروب، وهذه ما نراه في دول التي لم تحدد هذه المسائل. لماذا؟ لأن اللغة كما ذكرنا ليست هي مادة للتواصل فقط، يعني بين المشفر ومن اللي يفك الشفرة، أي between the coder and decoder، بل هي كما هذه يدعيها البعض طبعا، ولكن هو وجهة، يعني نظر قاصر، بل هي مدخل لوضع اجتماعي راقي واقتصادي. ومن هنا يأتي ضرورة التوافق عليها من كل مكونات المجتمع إذا أراد المجتمع أن يكون قابل للحياة. وأيضا الثورة، يعني اللغة الرسمية طبعا هي لغة رسمية جامعة أو متفق عليها، والكل يعمل بها، والكل يعرفها، والكل يحترمها. فبالتالي أيضا هذه في حد ذاتها تضمن يعني تقاسم الثروة في السلطة أيضا تكون عادلة، وهنا أيضا تدي بدورها دفعة إلى تمتين علاقة الأمة والعلاقات اللي فيما بين أفرادها، وأيضا تقوية الدولة. فإذا هنا أيضا أعتقد رأينا أهمية الدولة، أهمية اللغة في بناء الدولة. من هنا طبعا ممكن أن، كما رأينا، أيوة، ስለዚ ኣብዚ ኣብ ጉዳይ ናይ ኡማ ናይ ምህናፅ ጎሊሁ ዝረአየና ቋንቋ ኣብቲ ሃገራዊ ሓድነትን ምፍጣርን ህላዊኡ ውሁድ ንምግባርን ውሑስ ሕብረተሰብኣዊ ምድግጋፍ ከም ዝህሉ ምግባርን ጉዳይ ቋንቋ ሓደ ካብቶም ኣብ ቅድሚት ዝስርዑ እዩ። ስለዚ ቋንቋኡ ዕላዊ ዝኾነ ኣካል ኩሉ ግዜ ከምቲ ዝበልናዮ ነቲ መንግስቲ ይከላኸለሉ ወይ ነቲ ደውላ ይከላኸለሉ፣ እቲ ዘይኮነ እውን ኣይከላኸለሉን። ስለምንታይ ግን ከምዚ ይኸውን? ስለምንታይ እዩ እቲ ቋንቋ ወይ ንዕብየት ንምርግጋእን ዝመርሕ ይኸውን፣ ወይ እውን ንጎንፅን ንምስሕሓብን ንምፍሕሓሕን ንምውጋእን ዝኸውን ክንሪኦ እንተ ደኣ ኮይንና፣ ስለምንታይ ከምዚ ይኸውን? ምክንያቱ ቋንቋ ከምቲ ገሊኡ ዝብሎ መራኸቢ ጥራሕ ዘይኮነ ወይ ከዓኒ ኮድ ዝሰድድን ኮድ ዝፈትሕን ኣብ መንጎኦም ዘሎ ነዚኦም ክልተ ዘራኽብ ስለ ዘይኮነ ካብኡ ንላዕሊ እዩ። ሓደ ዓብዪ ኣፍ ደገ ንቁጠባውን ማሕበራውን ዕብየት እዩ። ከምኡ እውን ኣብ ምምቕራሕ ናይ ስልጣንን ጸጋታትን ዓቢ ግደ ኣለዎ። ምክንያቱ ኩልኻ ማዕረ እንተ ደኣ ኮይንካ፣ ማዕረ ንስራሕ ክትወፍር ትኽእል፣ ማዕረ ጸጋታት ክትካፈል ትኽእል። ምክንያቱ እቲ ትጥቀመሉ ቋንቋ፣ እቲ ናይቲ ደውላ ቋንቋ፣ እቲ ናይቲ ኡማ ቋንቋ ንዓኻ ንሓደ ኣየጓኒ፣ ንሓደ፣ ስለዚ እዚ ስለ ዝኾነ፣ ካብኡ ቀፂሉ እውን ስምዒት እውን ኣለዎ፣ መንነት እውን እዩ። ካብዚ ብምብጋስ ኩሎም ኮምፖነንትስ ናይ ኤርትራ ብስምምዕ ክውስንዎ ኣለዎ። ዕድለኛታት ኮይና ድሒርና ክንሪኦ ኢና እምበር፣ እዚ ኣቦታትና ብዙሕ እዮም ኣብዚ ጠቒሞምና። ኣብ ጎረባብትና ከማና የምስሎም ኢኻ ትብል ነቲ ናህና ኩነታት ክንርኢ እንከለና፣ ግን ነዚ ጸጋ እዚ ኣብ ገለገለ ሸነኻት ብዙሕ ኣይነስተብህለሉን ኢና። እምበኣር ንዝሰፍሐ መብርሂ ጠቐመና፣ ጉዳይ ዕላዊ ቋንቋ ብምውሳንን ብግቡእ ብምጥቃምን ኣርኣያ ዝኾና ዕብየተንን ሰላመንን ሓድነተንን ዘረጋገጻ ሃገራት እንተጠቐስና ይሓይሽ። ምኽንያቱ ኩሉ ብምሳሌን ብጭብጥን ስለ ዝቐልል። ካብዚን ሃገራት እዚኣተን ኣነ ካብ ኣስያን ካብ ኤውሮጳን ሓሓደ እንዳወሰድኩ፣ ከምኡ እውን ካብ ኣፍሪቃ እንዳርኤና ክንከይድ ኢና። ቀዳማይ ነገር ኣብ ኤውሮጳ እንተ ደኣ ርኢና ስዊዘርላንድ ንወስድ። ስዊዘርላንድ ኣርባዕተ ዕላውያን ቋንቋታት ኣለዋ። ፈረንሳ፣ ጀርመን፣ ጣልያን፣ ሮማንሽ። ጸገም ናይ ሓድነት የብላን። ጸገም ናይ ምርግጋእ የብላን። ጸገም ናይ ሰላም የብላን። እኳ ደኣ ናይ ዓለም ገንዘብ ዝጠራቐመላ፣ ገንዘብ ኣብ ሰላማዊ ቦታ ስለ ዝደሊ ኮይና፣ ነዚ ብዙሕነታ ብግቡእ ኣመሓዲራ ትኸይድ። ስለዚ ኣብዚ ሓደ ክንዕዘቦ ዘለና፣ ኣርባዕተ ቋንቋ ጸገም የብላን፣ ጸገም ናይ ሓድነት የብላን። ኣርባዕተ ዕላውያን ቋንቋታት። ካብ ኣስያ ሲንጋፖር ክወስድ። ሲንጋፖር እውን ኣርባዕተ ዕላውያን ቋንቋታት ኣለዋ። ማላይ፣ ቻይኒዝ፣ ታሚል፣ እንግሊዝ። ብዛዕባ ሲንጋፖር ቁሩብ ምስ ናህና ዝመሳሰል ነገር ስለ ዘለዋ ቁሩብ ኣብኡ ገለ ክብል። ኣብ እዋን ናጽነታ ሲንጋፖር ሓድነታ ልሕሉሕ ነይሩ። ምክንያቱ ካብ ኣርባዕተ ዓበይትን ካልኦትን ሕብረተሰብኣዊ ማለት ዝተፈላለየ መበቆል ዘለዎም ቻይኒዝ፣ ታሚል፣ ማላይ፣ ህንዲ፣ እዚኦም እዮም ዝቕመጥዋ ነይሮም። ሓድነት ኣይነበረን። ዝጠቅም ጥረ ሃብቲ ኣይነበራን። እኹል ዝስተ ማይ ኣይነበራን። እዚ ኩሉ ጸገም ሒዛ ናጽነታ ወሲዳ። ግን ብቐዳምነት ነዚ ኩሉ ክሓቁፍ ዝኽእል እቲ ዕላዊ ቋንቋ ወሲና። ካልእ እውን ከምኡ እቲ ምስኡ ተወሲኹ ዝኸይድ ነገራት ኣሎ። ንፍሉይነታ ብግቡእ ኣመሓዲራ፣ ሜሪቶክራሲስ ኣተኣታትያ ኣብቲ ክስታያ። እዚ ግን እቲ ብዓቢኡ እቲ ሸነኽ ናይቲ ቋንቋ እቲ ኣነ ኣብዚ ከተኩረሉ ዝደሊ። እዚ ስለ ዝኾነ ሲንጋፖር ኣብ 20 ዓመታ መበል 10ይ ናይ ዓለም ኢኮኖሚ ነይራ። ዝስተ ማይ ዘይነበራ። ኣብዚ እንታይ ክንርኢ ንኽእል? ብዝሒ ቋንቋ ሆሞጂኒየስ ወይ ተመሳሳሊ ሓድነት ዘይብሉ፣ ሆሞጂኒየስ ዘይኮነ፣ ተመሳሳሊ ዘይኮነ፣ ሓድነት ዘይብሉ ዝተመቓቐለ ሕብረተሰብ ከም ዘይፈጥር ጭቡጥ መረዳእታ እዩ። እኳ ደኣ ንሓድነት፣ ንዕብየት፣ ንሰላም፣ ንብልጽግና ከም ዘደልድል ኢና ርኢና። ስለዚ ካብዚ ክንመሃሮ እንኽእል ወይ ክንሪኦ እንኽእል፣ ካብ ሓደ ቋንቋ ንላዕሊ ሓድነት ዘይብሉ ህዝቢ ይፈጥር እዩ ዝብል ኣምር ሓቅነት ዘይብሉ፣ ኣርሒቑ ዘይጠመተ ኮይኑ ንረኽቦ። እዚ ኸዓ ብኣንጻሩ ዋላ እውን ሓደ ቋንቋ፣ ሓደ ባህሊ፣ ሓደ እምነት ሃልዩ ኸዓ ከም ናይ ሶማልያ ሕማቕ ዕድል ኮይኑ እዚ ዘለዎ ኩነታት ኣሎ። ስለዚ ናይ ዕላዊ ቋንቋታት ካብ ሓደ ንላዕሊ ምዃኑ ወይ ብዝሒ ምህላው፣ ክልተ ሕብረተሰብ፣ ክልተ ዝተመቓቐለ ህዝቢ፣ ክልተ ወይ እውን ኣርባዕተ እንተ ደኣ ተመቒሉ ኣርባዕተ ማለት እዩ። 10 ተተመቒሉ ብ10 ማለት ክህልወካ ማለት እዩ። ከምቲ መጎት ናይዚ ከምዚ ዓይነት ሓሳብ ዘቕርቡ ሰባት። ስለዚ እዚ ጉጉይ ምዃኑ ንርኢ። እዚ ጥራሕ ምርኣይ እኹል ኣይኮነን እብል ኣነ። ኣብ ዕብየት ዘለዋ ሃገራት ከም ምሳሌ እንተወሰድና እውን ተመሳሳሊ እዩ። ህንዲ እንተ ደኣ ወሲድና ንምሳሌ፣ ህንዲ ሓደ ክፍለ ሃገር እዩ። ክንደይ ኣህዛብ ኣለዎ፣ ክንደይ ታሽሙ ኣለዎ፣ እዚ ናብዚ ንዓኹም ዝንገር ወይ ዝስታይ፣ ግን ህንዲ 16 ዕላውያን ቋንቋታት ኣብ ኣጠቓቕማ ዝርዝሩ ክንርኢ እንተ ደኣ ኮይና፣ እንተወሓደ ሓደ ሰብ ኣርባዕተ ቋንቋ ክፈልጥ ይኽእል ይኸውን። እዚ ወይ እውን ካብ ኣርባዕተ ንታሕቲ ክፈልጥ፣ ምክንያቱ ቋንቋኡ እንተ ደኣ ኮይና ኣይመሃራን ይኸውን። ብዝኾነ ኣብቲ ዝርዝር እዚ ኣይንኣቱን፣ ግን እዛ ብሚልያራት ብዝሒ ህዝቢ ዘለዋ 16 ዕላውያን ቋንቋታት ኣለዋ። ደቡብ ኣፍሪቃ፣ ደቡብ ኣፍሪቃ ካብተን ናብ ዕብየት ዝኸዳ ዘለዋ እየን እዚአን ክልተ ሃገራት ዝጠቕሰን ዘለኹ። ደቡብ ኣፍሪቃ እውን እንተኾነ 11 ዕላውያን ቋንቋታት። ብኣንጻሩ ድማ እተን ገለ ሃገራት ከዓ ኩሉ ቋንቋታት ኣብቲ ሃገርና ዘሎ ማዕረ እዩ። ዕላዊ ቋንቋ ዝበሃል ኣየድልየናን እዩ። ኣብ ኣበሃህላ ዝበሃላ እዚ ብጣዕሚ ገስጋስን ብጣዕሚ ሓቀኛን ብጣዕሚ ፍትሓውን ብጣዕሚ ሚዛናውን ኢልካ ክትወስዶ ትኽእል ትኸውን። ማዕረ ኢለን ግን ኩለን ብማዕረ ከስርሐአን ኣይረኣያን። እንታይ ደኣ ማዕረ እየን ተባሂለን ኣብ መወዳእትኡ ግን ብሓንቲ ቋንቋ ክሰርሓ ይረኣያ። እዚ ከዓ ዕብለላ ናይታ ሓንቲ ናይዚ ቋንቋ ተዛራቢት ብሄር ይኹን ወይ እውን ብሄራት ይኹኑ ክኸውን ይኽእል። ስለዚ እዚ ምስ ካልእ ረቋሒታት ተፀንቢሩ እዚ ከምዚ ዓይነት ናይ ቋንቋ ፖሊሲ ዝወሰኑ ኣብቲ ዝለዓለ ጥርዙ ምስ በፅሐ እቲ ሓፂናዊ ሰንሰለት ኣሲሮሞ ዝነበሩ ነቲ ሕብረተሰብ ዘለቕለቕ ምስ በለ ክባታተኑ ርኢናዮም። ምሳሌ፣ ሶቭየት ሕብረት ኩለን ናይተን እምበራጦርያ ናታ ዝነበራ ቋንቋታት፣ ካዛክስታን፣ ጨርክስታን፣ ጀንግስታን፣ ኩሉ ስታናት ዘለዎ ዋላ ማዕረ ኢላ፣ ግን እቲ ብዕሊ ዝሰርሕ ዝነበረ ግን እቲ ናይ ሶቭየት ቋንቋ እዩ። ከምኡ እውን ዩጎዝላቪያ፣ ሰርቢ ዘሎ፣ ክርዋትያ፣ ተን ካልኦት ካልኦት ኩላተን ማዕረ እቲ ቋንቋ ከም ተባሂለን፣ ግን እቲ ዝሰርሕ ዝነበረ ነቲ ናይ ሰርቦ ክርዋትያ ቋንቋ እዩ። ስለዚ ክልቲአን ዘን ዝነበራ ሃገራት እየን ዝዛረበለን ዘለኹ። ሓደ ካብቲ መለከሚአን ንገዛእ ርእሱ እቲ ጉዳይ ናይ ሓባር ልዑል ባህሊ፣ ናይ ሓባር ልዑል ቋንቋ ዝብል ካብቲ ዝተኣሳሰሩ ግዜ ስጋብቲ ዝብተንሉ ግዜ እኹል ግዜ ነይሩ። ሓደ ዝተወሃሃደ ሆሞጂኒቲ ዘለዎ ዝተቃነየ ሕብረተሰብ፣ ኡማ ክፈጥሩ ይኽእሉ ነይሮም ማለት እዩ፣ ግን ኣይተኻእለን። ስለዚ እምበኣርከስ ኣብዚ እውን እንታይ ርኢና ማለት እዩ? ዕላዊ ቋንቋ ብምውሳነን ክዓብያን ስታይ ከብላን ብሽርሒ ኩሉ ቋንቋታት ማዕረ እዩ ኢለን፣ ግን ከዓ ሓደ ፕራክቲካሊ ሓደ ቋንቋ ዋላ እውን ኣይደለይኦን እውን ይኾና ብፅቡቅ ድልየት እውን ተገይሩ ክኸውን ይኽእል እዩ፣ ግን ኣይሰርሕን፣ ኣይሰርሐን። ሕጂ ቀፂልና ካብቲ ትርጉማ ቅድም እዚኣ ናብ ካልእ ከይቀፀልካ። እወ ንዓን ክትርጉም እየ። طبعا لتوضيح أكثر أهمية اللغة أود أن أشير إلى بعض الدول، وهي دول نموذجية، التي حسمت أمر اللغة الرسمية، واليوم نجدها تنعم بالوحدة والأمن والاستقرار والازدهار والتطور، والبعض منها هو يعني رائدة في الاقتصاد العالمي، والبعض منها صاعد، والبعض منها أيضا يشق طريقه إلى التقدم. من هذه الدول طبعا أنا حآخذ دول من أوروبا ودول من آسيا. فمن أوروبا إذا كان نأخذ سويسرا، لديها أربع لغات رسمية: الفرنسية، الألمانية، والإيطالية، والرومانية. وإذا هي دولة متقدمة، دولة صناعية، دولة فيها سلام واستقرار، حتى أن بنوك العالم أو يعني هي خزان أموال العالم أيضا يوجد في هذه الدولة الصغيرة. هذا كله تأتى من خلال أنه حسم هذه المسائل مع إدارة التنوع وأشياء أخرى أيضا موجودة، لكن أم التطور والازدهار كانت حسم اللغة الرسمية تجي في الأول، لأنه الإنسان، يعني اللغة إذا كان هي مدخل لكسبه، مدخل لتقاسم السلطة والثروة، مدخل للتطور الاجتماعي والاقتصادي. إذن متى ما أمن، يعني متى آمن، متى يعني المسألة هذه أصبحت آمنة وهو أصبح يعني يلعب دوره كما ينبغي وليس هو مهمش، وبالتالي لا توجد هنالك قضية، والتطور هو يكون الطريق الذي يوجد أمامه. هنا أيضا لو نأخذ سنغافورة، سنغافورة أنا سوف أتوقف عندها شوية طبعا، لأنها لديها بعض الأشياء تتشابه مع أوضاعنا. سنغافورة طبعا هي دولة بعد، يعني لها أربعة لغات رسمية، هي لغة الملاي والصينية والتاميل والإنجليزية. هذه الدولة يعني في عشية الاستقلال أو بعد الاستقلال، أولا كانت دولة مكونة من مجتمع مختلف، صيني، مالاوي، هندي، فالوحدة الوطنية كانت شبه معدومة. أيضا كان، وهذا حتى الآن لا تمتلك ثروات طبيعية كبيرة. أيضا في ذلك الوقت حتى لم يكن لديها ماء شرب كافي، لكن بدأت بمسألة حسم اللغة الرسمية وانطلقت. فهذه الدولة بعد 20 سنة من استقلالها، بعد 20 سنة من استقلالها، كانت الاقتصاد العاشر في العالم. الاقتصاد العاشر في العالم، هذا شيء كبير. فبالتالي هذا إن دل يدل، لأنه من خلال حسمها لهذه المسألة طبعا ضمنت بقاء، ضمنت الاستقرار، ضمنت الوحدة الوطنية، ورغم كل المتاعب التي ذكرتها حققت هذا كله. وهذا إن دل يدل على أنه أن يكون لدى المجتمع أو لدى الأمة أكثر من لغة وطنية واحدة ليس هو عامل للتفكك، وليس هو عامل للتشرذم، وليس هو عامل للانشقاق، بل إذا أحسن استخدامه هو عامل للوحدة وعامل للتطور وعامل للازدهار. وهذا الأمور التي ذكرناها هي واضحة أمامنا. ففكرة وجود أكثر من لغة وطنية واحدة يؤدي إلى خلق مجتمع. منقسم هي فكرة غير صحيحة وقاصرة. وأيضا حتى نرى بعض الدول لديها لغة واحدة، ولكن وديانة واحدة، ولكن لم تأمن الوحدة الوطنية، والصومال هو مثال لهذا، وألا يكون في عونهم وحل هذه المشاكل. إذن هذه هي الدول، طبعا متقدمة. أيضا نأخذ الدول الساعدة، في دول ساعدة أيضا، لأنه بالمثل يستقيم الأمر، فأنا أحب أن أعطي مثل بدلا أن يكون كلام دون دليل أو دون مستمسك. يعني الهند، لو أخذنا الهند، الهند هي قارة، كم مليار هم ما أدري، لكن الهند لديها 16 لغة رسمية على الأقل، في كل ولاية أو في كل منطقة أو في كل ستيت، يعني ممكن أن تتعلم أربعة لغة أو ثلاثة لغة، لأنه إذا كان، واللغة الإنجليزية موجودة أيضا من ضمن اللغة ال16. حتى هذا إن دل برضو يدل على أنه في مسألة التوافق، التعصب على لغة، أنه هذه هي لغة دخيلة أو هذه هي لغة أتت من هنا، لا يوجد هنا، يعني طول ما هي تضمن هذه البقاء والتطور وتفي بغرض ما يحتاجه هذا المجتمع، لا يعيرونها هذا الاهتمام. فهي من ضمن اللغات الرسمية هي الإنجليزية. أيضا جنوب أفريقيا يوجد لديها 11 لغة رسمية. فإذا هذه كله يدل إنه مسألة تعدد اللغات الرسمية ليس هو مشكلة. أيضا نرى نموذج آخر من الدول، مثل الدول الشرقية أو الدول الشيوعية أو الاشتراكية السابقة، أن هذه الدول عملت بفكرة أن اللغات الوطنية كلها هي واحد. هذا كلام يعني منصف وجيد جدا، ولكن هل هو قابل للتطبيق؟ حنرى. قالت هذه الكلام، لكن هذه الدول في النهاية انتهت أن تعمل بلغة واحدة، وهذه اللغة سيطرت، ومن سيطرة لغته أصبح هو لديه نصيب الأسد من الثروة والسلطة. من هذه الدول أود يعني ناخذ الاتحاد السوفيتي السابق. الاتحاد السوفيتي كان يعني يقر إنه في دساتيره أن كل اللغات واحدة، لكن انتهى إلى اللغة الروسية. ويمكن هذا كان أحد أسباب تفككه عندما ضعفت شوكته، ولا عندما ضعف، والقبضة الحديدية لم تكن بذلك الستالينية، فبالتالي كل شق طريقه. هذه قد تكون من ضمن المشاكل. أيضا يوغوسلافيا نفس الشيء، رغم أنه كروات وسرب ومقدونيا وكلهم هذه طبعا كانوا بيعيشوا في إطار دولة واحدة، والدستورها يقول أنه كل اللغات التي تتحدثون بها في هذه اللغات الوطنية هي متساوية، لكن اللغة السربو-كرواتية هي التي كانت سائدة، وهذه هي الدول التي أدت إلى تفكيكها. من هنا طبعا سوف آتي إلى إريتريا. اللغة الرسمية في إريتريا، نحن كنا يعني محظوظين، لأنه كان لدينا آباء يفكروا جيدا ويروا المستقبل جيدا. تم حسم اللغة الرسمية في إريتريا في يونيو 1977، 6 عام 1952، عندما ناقشت الجمعية العمومية في البند 38 اللغة الرسمية في إريتريا. ففي الجمعية العمومية الإريترية أو البرلمان الإريتري تم إقرار اللغتين الرسميتين في 16/6 عام، هذه التواريخ هذه يجب الواحد أن يقدسها. في 16/6 عام 1952، قرار ذو شقين. وهذا القرار تم إقراره بالإجماع، unanimously. فهذا يدل على حسافة الآباء ونظرهم لبناء الأمة. ولكن عند البعض، كما يقال، زمار الحي لا يطرب، يرونه من هذه الزاوية. فنحن لو عدنا إلى هذا القرار الكبير، يجب أن نرى شيء واحد. أولا، يعني، تم مناقشته جيدا، ثم اختلفت فيه الآراء، اتفقت فيه الآراء، لكن في النهاية استخدموا يعني النظرية، النظر للمستقبل، ثم يعني قرروا بالإجماع. إذن نحن لو رأينا اليوم أستاذ جرماي، ما ذكرت بس إيش كان القرار؟ لا، حاذكره. أوكي، يلا بس. إذا عدنا، يمكن حاتذكره. إذا عدنا إلى جيراننا، لا في إثيوبيا حسمت هذه المسألة، ولا في السودان حسمت هذه المسألة. واليوم ما نراه في الدولتين، المسألة هذه حاضرة، قضية اللغة حاضرة. فبالتالي نحن يجب أن نتمسك بهذا القرار وأن نمشي إلى الأمام من حيث ما انتهوا آباؤنا، من حيث ما قرروا آباؤنا. القرار هو طبعا ذكرني، القرار هو ذي شقين. أولا اللغتين الرسميتين في إريتريا هي اللغة العربية والتجرينيا، وعلى اللغات الوطنية لها الحق أن تتطور وأن تخاطب بها وأن يتحدثون بها، أن يخاطبوا بها الدولة، وأن يتعلموا بها، وأن يتعبدوا بها، وأن يعبروا بها عن آرائهم في كل وسائل، في كل وسائل الذي ممكن أن يعبروا فيها، أو بكل الوسائل. فهذه هي القرارين. في الختام طبعا، بعدما رأينا أهمية اللغة، علينا أن نقدر ونحافظ على هدية الآباء، وهي المتمثلة في سياسة اللغة الرسمية، وأن نشكر الآباء جزيل الشكر، ونعمل من حيث ما انتهوا في قضية اللغة، إذا أردنا أن نبني وطن قابل للحياة. وشكرا. ካብዚ ቀጺለ፣ ዕላዊ ቋንቋ ካብቲ ኩሉ ዝጠቐስናዮ ኩነታት ተበጊሶም ኣርሒቖም ጠመትቲ ኣቦታትና፣ ብዕለት 7 ሰነ ኣብ ዝተጋብኤ ባይቶ ኤርትራ ኣብ ዓንቀጽ 38 ሰፊሩ ዝነበረ ንውሳኔ ዝቐረበ ጉዳይ ዕላዊ ቋንቋታት ብዕለት 16/6/1952 ብምሉእ ድምፂ ዩናኒመስሊ ወሲኖሞ። እዚ ዕለት እዚ ዓብዪ ዕለት እዩ ንዓና። እዚ ጸጋታት እዚ ዘይረኸቡ፣ እዚ ጸጋ እዚ ዘይረኸቡ ኣህዛብ ዋላ ብየማንናን ብጸጋምናን ዓበይቲ ሃገራት ሱዳንን ኢትዮጵያን እንተ ደኣ ወሲድካ ሎሚ ሓደ ካብቲ ዝሰቃዩሉ ዘለዉ ነገራት ዘይምውሳን እዚ ጉዳይ እዩ። ስለዚ ኣቕሊልካ ዝረአ ኣይኮነን። እዚ ውሳኔ እዚ ብክልተ ነጥቢ ሒዙ ዝተወሰነ ውሳኔ፣ ሓደ ዕላዊ ቋንቋታት ኤርትራ ዓረብን ትግርኛን ምዃኑ፣ ካልኣይ መሰል ሃገራውያን ቋንቋታት ናይ ምዕባየንን ብቋንቋኦም ገይሮም ምስ መንግስቶም ክዛረቡ፣ ከምኡ እውን ክመሃሩለን፣ ከምልኹለን፣ ሓሳቦም ክገልጹለን ነፃነት ወይ መሰል ኣለወን። እዚ እዩ እቲ እምበኣር እዚ ዓቢ ህያብ እዚ ኣብ ናይ ገለ ሰባት ኣተሓሳስባ ከም ኣብ ኢድካ ዘሎ ወርቅስ ዳርጋ ጨርቂ ገይሮም ዝርእይዎ ኣለዉ። እቲ ጉዳይ ግን ስጋብ ክንደይ ዕድለኛታት ምዃንና ነዚ ኩሉ እንተ ደኣ ገለ ጠቒሰ ኮይነ ኣብቲ ዝጠቐስክዎ ነገራት ተመሊስና ክንሪኦ ንኽእል እዩ። ስለዚ ኣብ መደምደምታ ኣገዳስነት ዕላዊ ቋንቋ ብኹሉ መኣዝኑ ድሕሪ ምርኣይና ነዚ ዝወረስናዮ ዓቢ ህያብ ብዙሓት ዘይተዓደልዎ ርሑቕ ከይከድና ኣብዚ ገረባብትና ንዝለገሱልና ኣቦታትና ኣኽብሮትን ምስጋናን ሂብና ነዚ ውሳኔ እዚ ኣኽቢርና ካብቲ ንሶም ዝወድኡሉ ክንጅምር እምበር ካብቲ ንሶም ዝጀመሩሉ ክንጅምር ኣይግብኣናን። እንተ ደኣ ነባሪ ሃገር ክህልወና፣ ነባሪ ህዝቢ ክህልወና እንተኾይንና። የቐንየለይ፣ ወዲኤ ኣለኹ። ሹክራን፣ ሹክራን ጀዚለን። የቐንየልና ኡስታዝ ግርማይ። ናይ ብሓቂ ብትንተና ኣድላይነት ናይዚ ናይ ቋንቋ ኣብቲ ናይ ኡማ ይኹን ወይ ከዓኒ ስቴት ብኸመይ ዓይነት ምዃኑ ዝተፈላለየ ኣብነታት እንዳገለጽካ ብዕሙቕ ዝበለ ሰፊሕ መግለጺ ዘቕረብካዮ ብጣዕሚ ከየመስገናካ እውን ክንሓልፍ ኣይንደልን። ሹክራን ጀዚለን። ኣብዚ ናይ ሎሚ መደብና ጠብዓን ኡስታዝ ዜን ዑመር ምሳና ኣሎ። ኣብዚ ኡስታዝ ግርማይ ዘቕርቦ ኣብኡ ዝኾነ ይኹን ትንተና ወይ ከዓኒ መግለጺ ንክህብ ሓደ ካብቲ መደብና እዩ ዘሎ ማለት እዩ። ኡስታዝ ዜን ዑመር ኣለኻ እንተ ደኣ ኾንካ፣ በስ ሙምታዝ። ቅድሚኡ ግን ንእሽተይ ቁሩብ ናብ ካልእ ገጸይ ክወስደኩም እየ። ኡስታዝ ዜን ዑመር፣ ያሬት በስ ትሰምዓን፣ ምሳይ ትከታተል እሞኒ እዚ ዘለና ሓበሬታ ነዚ ገዛ፣ ምክንያቱ ጽቡቕ ዝኾነ ቁጽሪ ከምዚ ኢሉ ክእከብ እጽበ ነይረ። ወዚ ሙናስብ እዩ። ኡስታዝ ግርማይ፣ ማይ ገለ ክትሰቲ ክትዕርፍ ትኽእል ኢኻ። ንእሽተይ ሓበሬታ ክንህቦም፣ ብፍላይ ኩልኹም ተገዲስኩም ትሓትሉ፣ ኣበይ በጺሓ እታ ሽማግለ ንተበግሶ ናይ ዘተ ዝገበረት፣ እንታይ ትገብር ኣላ ዝብል ሕቶታት ጠብዓን ኩልኹም ትሓትዎ ዝጸናሕኩም ሕቶ እዩ። ልክዕ ድማኒ ነዊሕ ግዜ ወሲዱ ይኸውን፣ ዝኾነ ኣፕዴት እውን ኣይገበርናኩምን። ብዙሕ ይቕሬታ ንሓትት፣ ግን እቲ ዘጓነፈና ቁሩብ ኣብቲ ጉዕዞ እቲ ንገብሮ ኣኼባታት ይኹን ገለ ንኹሉ ዝጥዕም ክኸውን ብዙሕ ንጽገም ስለ ዝነበርና እዩ። ብሓፈሽኡ ደሓን ሕጂ ንእሽተይ ጸብጻብ እየ ከቕርበልኩም ዝደሊ፣ ግን ከምቲ ልሙድ ንገብሮ ግን ሓደ ፍሉይ ምሸት ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ተንቲንና ክንገልጽ ኢና ማለት እዩ። እንሻላ ዜን ዑመር ምሳይ ኣለኻ እሞኒ፣ ብዓረብ ጌርካ ዓላ ኣሳስ ትከምል معايا። أستاذ زين؟ معك، معك، أنا معك. ممتاز. طبعا ንሕና ኣብቲ መጀመርያ ልክዕ ከምቲ ኣብዚ ገዛ ተዘራርብናሉ ደብዳበ ጽሒፍና ክንሕብሮም ኢልና ነቶም ናይ ፖለቲካውያን ሓይልታት ሓለፍቲ እቲ ደብዳበ ተጻሒፉ እውን በጺሕዎም ማለት እዩ። ካብቲ ጽቡቕ ነገር ከዓኒ ነቲ ዝለኣኽናዮ ደብዳበ ብሓንጎፋይ ብጽቡቕ መንፈስ ተቐቢሎሞ። እቲ ደብዳበ ድሕሪ ምስዳድና ወይ ኣብቲ ደብዳበ ዝሓተትናዮ ነገር እንተሎ፣ ቀዳማይ ነገር ምስታ ሽማግለ ተበጊሳትሉ ዘላ ዕላማ ብግቡእ ጌርና ገሊጽናሎም፣ ካልኣይ እውን ብኣካል ምስኦም ክንራኸብ ከም ንደሊ ሓቲትና ማለት እዩ። ነዚ ሓንጎፋይ ኢሎም ተቐቢሎሞ ጥራይ ዘይኮኑ፣ ነቲ ክንራኸበሉ ንኽእል መዓልቲ እውን መዓስ ከም ዝጥዕሞም ኩሉ ሓቢሮምና። እቲ ኣኼባ እውን ተኻይዱ ማለት እዩ። ኣብቲ ኣኼባ ናይ ብሓቂ ብጣዕሚ ጽቡቕ መንፈስ ዝነበሮ፣ ቅንዕናን ግሉጽነትን ብዘለዎ መንገዲ፣ እቲ ኩሉ ንሕና ክንፈልጦ እንደሊ፣ እቲ ጉዕዞ ብኸመይ ተጀሚሩ፣ ኣብቲ ጉዕዞ ዝተዓወቱሉ ዕማማትን እቲ ደውታ ዘስዓበ ጸገማትን ብትንተና ብንጹር ገሊጾምልና። እሱ ጥራይ ዘይኮነ እውን ሰለስተ ኣዝየን ኣገደስቲ ሰነዳት ብሓባር ብስምምዕ ከም ዘዳለዉ እውን ሓቢሮምና። እሰን ከኣኒ እቲ ቻርተር፣ መርሆ ጎደና፣ ከምኡውን ዓንዲ ሕጊ ከም ዘዳለዉ ብሓባር ተሰማሚዖም ከም ንድፊ ከም ተዳለውሉ እውን ሓቢሮምና ማለት እዩ። ቀጺልና ንሕና ነቲ ዝተዳለወ ሰነዳት እውን ብግቡእ ጌርና ከነንብቦን ጽቡቕ ጌርና ክንርድኦን፣ ምናልባት እውን ኣብቲ ፍታሓት ክንገብረሉ ንብል ክሕግዘና ይኽእል እዩ ዝብል፣ ነዚ እውን ሓቲትናዮም እቲ ሰነዳት ክወሃበና። ንሶም እውን ወላ ሓንቲ ጸገም ኣይነበሮምን። እቲ ሰነዳት ሰዲዶምልና። እታ ዝወጸት ሽማግለ ከኣ ብግቡእ ጌራ ነቲ ሰነዳት ከተንብቦን ክትርድኦን ክትጽንዖን በቒዓ ማለት እዩ። ድሕሪ እዚ ኣብታ ቀንዲ ጠንቂ ናይ ምፍልላይ ዝኾነት ኣብ መንጎኦም ኣብ ደውታ ደሰዓበት እንታይ እያ ነይራ፣ ብኸመይ ዓይነት እዩ፣ እንታይ ኣጋጢሙ ንምፍላጥ፣ ንሕና ከም ሽማግለ ኣብቲ እዋን እቲ ብኣካል ንነፍሲ ወከፍ ውድብ ንበይኑ ክንረኽቦ ዝብል ውሳኔ ወሲንና። እዚ ሓሳባት እውን ምስ ገለጽናሎም፣ ንሶም እውን ወላ ሓንቲ ጸገም ከም ዘይብሎም፣ ነፍሲ ወከፎም ክረኽበና ፍቓደኛ ምዃኑ እውን ሓቢሮም ማለት እዩ። ልክዕ እቲ ኣኼባታት ጠብዓን ንኹሉ ዝጥዕም ንክትገብር ግዜ በሊዑና ክኸውን ይኽእል፣ ግን እቲ ንወስዶ ዝነበርና ጉዕዞ ጽፉፍ ዝኾነን ዝተማልአ ንክኸውን ኢልና ዝወሰንናዮ ነይሩ። እቲ ኣኼባታት እውን ብጽቡቕ ተሰላሲሉ ምስ ኩሎም ኣርባዕቲኦም ተራኺብና። ኣብዚ እዋን እዚ ደሓና ከሕጽረልኩም መታን ከይነውሕ፣ ነቲ ኩሉ እቲ ዝገበርናዮ ኣኼባታት ይኹን ዘጽናዕናዮ ሰነዳትን ንኹሉ እቲ ዝኸድናዮ ጉዕዞ ብግቡእ ጌርና ኣብ ምግምጋሙን እቲ ፍታሕ እዩ ክበሃል ዝኽእል ኣብ ምድላውን ንርከብ ኣለና። ብዝያዳ ግን ኣብ ሓደ ምሸት ፍሉይ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ሰሚናር ጸዊዕና ብትንተና ክንሕብረኩም ኢና። እዚ ከም ሓበሬታ ንሎሚ ምሸት ኣበይ ኣላ እታ ሽማግለ፣ እንታይ ትገብር ኣላ ንዝበሃል ንክንሕብረኩም ኢለ ዘቕርቦ ዘለኹ እዩ። ኡስታዝ ዜን ዑመር፣ ትፈደል። أمين فاجأني طبعا. أنا مهمتي كانت إنه أعلق على ندوة جرماي، ولكن بحكم إنه موجود في اللجنة فما راح يكون في مشكلة في إني يعني أقدم ما قاله أخونا أمين باختصار يعني. أمين طبعا أتحدث عن اللجنة اللي كونت للتقريب بين التنظيمات، بين المجلس وحزب الشعب وعفر البحر الأحمر والأخوة في جبهة እንታይ ዝበሃሉ ብትግርኛ? ስሙር ኤርትራዊ جبهة وطنية الجبهة الوطنية المتحدة. المتحدة، المتحدة، نعم. أيوة. هؤلاء الأخوة جلسنا معهم، يعني التقينا بهم أول بشكل جماعي، وبعدين أكدوا لنا، وجدنا قبول جيد وجلسنا معهم، وبعدها طلبنا أن نلتقي بكل تنظيم بمفرده عشان نفهم ما الأسباب التي أدت إلى حالة التوقف. وهؤلاء الناس كانوا جدا منفتحين معنا وقدموا لنا كل ما نحتاجه من معلومات والمراسلات اللي كانت تتم بيناتهم والوثائق اللي أقروها، وأكدوا لنا جميعا أن هم أقروا هذه الوثائق باتفاق جماعي، الثلاثة وثائق اللي اتفقوا عليها. وصلنا معهم، يعني جاوبوا على الكثير من أسئلتنا، ونحن نعتقد أنه جمعنا ما يكفي من معلومات اللي ممكن تساعدنا لتقديم اقتراح معين في حل الإشكالية الأساسية اللي توقفوا فيها، وهي مشكلة التمثيل كانت. وأنا أضيف شوية هنا معلومة، البعض منهم حتى مشكلة التمثيل ما يراها مشكلة، على الأقل في المرحلة الحالية. وبالتالي نحن نعتقد أنه في المستقبل القريب ممكن نعقد اجتماع موسع لشرح الكثير من التفاصيل اللي حصلنا عليها والمقترحات اللي إحنا توصلنا إليها قبل تقديمها إليهم. ممكن باعتبار هذا المكان هو الذي كلفنا، وهذه يعني لجنة الحوار الوعي المشترك هي التي كلفتنا، وبالتالي العودة إليكم بالمعلومات وبالجهود اللي بذلت وبالمقترحات سيكون إن شاء الله قريبا. شكرا، شكرا أستاذ زين. فعلا قلت أنتهز الفرصة احنا، لأنه عدد كثير من الناس موجودين وأغلب الناس كانوا يتساءلوا عن إيش قاعد نسوي، وين وصلنا، إيش المستجدات. فحصلتها فرصة وحبيت يعني أعطيكم يعني بعض معلومات عن اللجنة. እዚ ዕድል እዚ ተጠቒምና ሎም መዓልቲ ነቲ ኩሉ ግዜ ትሓትሉ ኣበይ በፂሓታ ሽማግለ፣ እንታይ ትገብር ኣላ፣ እንታይ ኹም ስቕ ኢልኩም ዝኾነ ነገር ኣይሃብኩምናን ዝብል ገለ ኣፋፍኖት ወይ ከዓ ንሓበሬታ ንምሃብ ኢለ ዝተኽዎ ጉዳይ እዩ። ሽክረን ኡስታዝ ዜን። ካብዚ ቀፂለ ግን እቲ ንኡስታዝ ዜን ዑመር ብዛዕባ እዚ ኡስታዝ ግርማይ ዘቕረቦ ኣብኡ ዘለዎ ምትእትታው ወይ ከዓ ትንተና ወይ ተዕቂብ ይብልዎ ብዓረብኛ። ዕድል ንዓኻ ኡስታዝ ዜን ዑመር፣ تفضل. ما أحتاج فيديو أمين أنا، مش؟ زي ما تحب، يفضل. أيوة، لا، لا، لو فيديو ما أحتاج. أفضل. أيوة، بس أنا فتحت الفيديو ما ظهرت. لا، ظاهر. أيوة، كويس. ظاهر، بس عدلها شوية. أيوة، أنا ما قاعد أشوف نفسي يعني. ارفعها شوية. أنا صراحة أول حاجة سعيد جدا أن أعلق على ندوة دسمة ومليئة بالموضوعات وفيها درجة عالية من الوضوح. ارفع الكاميرا شوية يا أستاذ زين عشان وجهك كامل. خليني طيب أشوف أنا صورتي، ما قاعد أشوف صورتي عشان كذا ما حقدر أعرف. يلا تفضل. خليني أشوف صورتي، أنا ما قاعد أشوف صورتي أمين. دحين قاعد أشوف. تفضل كمل عشان تسوي. طيب، فأنا أشوف هذه الندوة كانت ندوة قيمة، ندوة موضوعية، ندوة فيها الكثير من المعلومات، والربط بين بناء الدولة والأمة واللغة الرسمية، كان تحليل المناضل جرماي موفق جدا، وأدى فيه يعني جرعة دسمة للناس عشان يتفاكروا حوله اليوم طول هذا المساء، وأن نستصحب هذه الندوات بندوات أخرى تشبه هذا الموضوع نقاشا وتمحيصا. ኣነ እንታይ ዝብል ዘለኹ ቀልጢፈ ከስተርጉም ምእንቲ ከይደጋግም ከይርስዖ፣ እዛ ሎም ምሸት ክወሃበና ዝፀንሐ ኣስተምህሮ ናይ ብሓቂ መሳጥን ሰፊሕን ግሉፅነት ዘለዎ መሃርን እዩ ነይሩ። ከምዚ ዝኣመሰለ ኣስተምህሮታት ንድሕሪ ሕጂ እውን ክህሉ፣ ምክንያቱ እዚ ጉዳይ እዚ ሰፊሕ ስለ ዝኾነ፣ ብጣዕሚ ሰፊሕ ትንተና ስለ ዘድልዮ፣ ኣብ ብዙሕ ሸነኻቱ ከዓ መካትዒ ኮይኑና ስለ ዘሎ ከም ኤርትራውያን፣ ነዚ ጉዳይ እዚ ብዕቱብነት ሒዝናዮ ፅቡቅ ጌርና ክንዛረበሉ ክንክእል ኣለና በሃላይ እየ። ግርማይ እውን ከምኡ ኢሉ። ግርማይ يعني تحدث عن عدد من القضايا، لكن أنا حركز في النماذج اللي قدمها، النماذج الثلاثة اللي قدمها، يعني للاستدلال بأن الأمة، أو يعني بالأحرى، يعني جرماي حاول يقدم أنه لا يمكن أن نجعل من قضية اللغة قضية بتاع الصراع أو خلاف يعني غير مجدي وخاصة إنه إحنا يعني كان عندنا السبق في إريتريا كإريتريين في موضوع حسم هذه المشكلة. وبالتالي النموذج السويسري والنموذج الهندي والنموذج السنغافوري اللي قدمه، وبالتركيز على النموذج السنغافوري، كان مفيد جدا أنا في نظري، ولا بد أن نستفيد من تجارب الآخرين حتى إحنا كإريتريين يعني. أيضا هذا كان يعني بالنسبة لطرح قرماي من بدايته قوى وسند فهمه لهذه الإشكالية من خلال تقديم هذه النماذج اللي ذكرناها، وأيد يعني وطرح بقوة إنه الإريتريين تجاوزوا هذه المشكلة سنة 52 يعني بنص دستوري واضح خلاف الدول المجاورة لنا يعني. وبالتالي ختم كلامه بشكر الآباء المؤسسين الذين تجاوزوا هذه المعضلة بذكاء وبحنكة، وأكسبوها الشرعية من خلال إقرارها في الدستور يعني، وإقرارها بالإجماع يعني. وأشار إلى دولتين مجاورتين لنا، أنا كتوسعة للموضوع أحب أتحدث عنهم يعني، اللي هم دولة السودان ودولة إثيوبيا يعني. أنا في اعتقادي الدولتين اللي هم أقرب لنا جغرافيا، واللي هم يعني لحد الآن ما حسموا هذه القضية، واللي هي عندنا محسومة من 52، هذين الدولتين يعني فيهم إشكالية لابد أن نتطرق إليها يعني. دولة السودان يعني الدولة العربية الإسلامية أو الهيمنة بتاعت الثقافة العربية الإسلامية في السودان تمت مع بروز دولة الفونج أو الدولة السنارية أو السلطنة الزرقاء، كل هذه تسميات لدولة واحدة. في 1504 لما نشأت هذه الدولة، استمرت هذه الدولة في بناء، ما بالضرورة يعني كانت إمبراطورية ولا مملكة، السلطنة هذه هيمنت على قطاعات واسعة من السودان الحديث، مش في كله يعني، ومدت يعني أو على الأقل ضمنت ولاء الكثير من الأطراف يعني لها يعني. وهذه الدولة اللي نشأت بهوية دينية لغوية معينة، يعني فرضت هذه الهيمنة بدون موافقة الآخرين عليها يعني. ولذلك ستظل هذه الإشكالية مرافقة للكيان السياسي الحديث، السوداني الحديث، وما زالت إشكالية الاتفاق على شكل الدولة الحديثة في السودان، مش بس فقط مسألة اللغة، في شكل الدولة نفسه أصبح إشكالية كبيرة لدولة السودان. أيضا في إثيوبيا أنا أعتقد يعني بعد هزيمة مملكة الزاغوي الأجوية اللي كانت تدين باليهودية ويكون أملاك، لما أنشأ الدولة الإثيوبية الحديثة أو الدولة الإثيوبية ذات المنشأ، أو على الأقل الادعاء التاريخي اللي موجود إنه هي الدولة السليمانية في القرن الثالث عشر الميلادي، هي كانت يعني دولة توسعية نشأت بهوية دينية لغوية محددة اللي هي اللغة الأمحرية والكنيسة الأرثوذكسية المسيحية. وبالتالي هذه الدولة أيضا بحكم إنها دولة توسعية يعني ظلت ترافق كيان السياسي الإشكاليات اللي ممكن تفجرها من الداخل. يعني كلا الدولتين عندهم كل عوامل الانهيار اللي ممكن يتخيلها الإنسان إذا ما عولجت هذه المسائل اللي لها علاقة بنشأتها كإشكالية كبيرة. لكن هل إحنا في إريتريا ممكن نكون يعني مع وجود هذا الزخم اللي قدم به قرماي من إيجابيات، هل نحن معافين؟ هل نحن ليس لدينا مشكلة؟ أنا أعتقد في إريتريا عندنا إشكاليات حقيقية، وكل مرة قاعد نرجع لورا في قضية الحديث عن اللغة. والحديث عن اللغة هو الحديث عن الهوية، والحديث عن الهوية قاعد يجيب لنا إشكاليات كبيرة جدا، يعني مع أنه نحن يعني عندنا القدرة على الأقل، اتفقنا تاريخيا في أن نقر وجود لغتين والسماح للغات والثقافات، وجود لغتين رسميتين والسماح للثقافات واللغات الأخرى بالنمو في ظل هذه الدولة العادلة اللي احنا كنا نطمح لها. أنا أعتقد يعني ما زلنا في إريتريا نعاني من التغول الثقافي واللغوي، الظلم الثقافي واللغوي موجود في إريتريا، ماثل أمامنا على الأقل في ال30 سنة الأخيرة دي اللي حكم فيها الدكتاتور إريتريا. إسياس في كثير من أحاديثه لما تطرح قضية اللغة يحاول يستخف ويحاول يصورها كأنه مجموعة أو على الأقل الطرف المسلم من الإريتريين عنده أزمة هوية يعني. وأزمة الهوية هذه يحاول دائما يعني يكررها يعني. وأنا أعتقد هو يتعمد إثارة المشاعر للطرف الآخر إنه أنتم المستهدفين من مطالبة المسلمين الإريتريين بمساواتهم ومساواة اللغة اللي هم أجمعوا عليها اللي هي اللغة العربية. أنا أعتقد هذه القضية ولدت يعني إحساس بالظلم وبالإجحاف لدى المسلم الإريتري لم يعالج حتى يومنا هذا يعني. ورجعنا، نكاد نكون رجعنا للوراء أكثر، يعني أسوأ مما كنا في الخمسينيات، من الأربعينات والخمسينيات وحتى الستينيات. مثال على ذلك، أنا تابعت ندوة في الأسبوع الماضي كانت عقدتها سنيتنا، كان المحاضر فيها يعني متحامل على هذا الطرف اللي أقصي ثقافته ولغته بطريقة يعني متعمدة، بطريقة ممنهجة، لدرجة أنه يعني مثلا هو ركز في محاضرته كلها على السنوات اللي كانت تقود فيها الكفاح المسلح، يعني جبهة التحرير الإريترية، والإشارة إليها بأنه هي كانت عربية إسلامية، والاستدلال بمقاطع من كتابات لإريتريين. وفي النهاية لما استشهد بواحد من الكتاب اللي هو الدكتور محمد خير عمر، والدكتور محمد خير عمر طرح إنه الدولة الإريترية لا يمكن أن تتجاهل إنه هي دولة، يعني لا يمكن أن تطير إلا بجناحين، الجناح المسلم اللي متبني الثقافة العربية الإسلامية، والجناح المسيحي المتبني الثقافة المسيحية الأرثوذكسية التجرينية يعني. واعتبر هذا الكلام فيه يعني تشتيت، وفيه يعني إساءة، وفيه تخلف، وفيه كذا. أنا أعتقد هذا النوع من الخطاب وهذا النوع من الحجج قاعد يرجعنا ورا لسنوات من المرارات اللي احنا لما كنا في جبهة التحرير الإريتري، على الأقل أنا تجربتي هي تجربة جبهة التحرير الإريترية، كنا نعتقد أن احنا تجاوزنا هذه الحالة، وأصبحت إريتريا فعلا يعني العنصر المسيحي والمسلم فيها استشهد مع بعض، مات مع بعض، ناضل مع بعض، قطعنا أشواط، إلى أن جاءت يعني في السنوات القليلة ظواهر مثل الأجعازيان، بروه مسائي وغيرهم. وأنا أعتقد هذا نتاج للسياسات بتاعت 30 سنة الإقصائية. بدأنا فعلا نحن نعاني من، رجعنا لورا لسنوات طويلة جدا، وبدأنا نعاني فعلا من إشكاليات حقيقية يهدد الكيان الإريتري. وأنا أشيد بالتقديم اللي قدمه جرماي، وكان مفيد جدا، وأترك المجال للآخرين عشان يعلقوا وعشان يتساءلوا، لكن هذه الأسئلة أسئلة حقيقية، هي أتمنى أن تشبع نقاش خلال هذه الجلسة. وشكرا. يا ريت لو ترجمت كلام الأخير. أستاذ زين. ብትግርኛ ብሕፅር ዝበለ ኣንዊሐዮ እቲ ናይ ዓረብ ቀፂለዮ። ሕጂ እንታይ እዩ ዝብል ዘለኹ ኣነ፣ እቲ ግርማይ ዘቕረቦ ሎሚ ምሸት ናይ ብሓቂ መሳጢ ነይሩ ምባል ጥራይ ዘይኮነስ፣ መሳጥን መሃርን እዩ ነይሩ። ብሕልፊ እተን ዘምፀአን ኣብነታት ከም በዓል ስዊዘርላንድ፣ ከም በዓል ሲንጋፖር፣ ከም በዓል ህንዲ፣ ከም በዓል ሳውት ኣፍሪካ ናይ ብሓቂ ምስቲ ናትና ኩነታት ኣተሓሒዙ ከቕርበን ከሎ ናይ ብሓቂ ጠቓሚ እዩ ነይሩ በሃላይ እየ። ካብኡ ክንመሃር እውን ንኽእል ኢና። ዳሕራይ ከዓ ኣህዛብ ካብ ነንሓድሕዶም ዝመሃሩ ኣስተምህሮ ናይ ግርማይ ኣብዚ ሸነኽ እዚ ኣንፈት ከፊቱልና ኣሎ ማለት እዩ። ኣፀቢቕና ክንዛረበሉን ክነስፍሖን ነዚ ጉዳይ እዚ። ኣብቲ ናይ 50ታት ምስ ተዛረበ ግርማይ ናይ ብሓቂ ዘሕብን ታሪክ ከም ዘለና ኣርእዩና ማለት እዩ። ንሕና እውን ንፈልጦ ኢና ኩላትና። ዋላ ኣብቲ ግዜ ሰውራ እውን ኣትሊስት ኣብቲ ኣነ ዝነበርክዎ ውድብ፣ ፖለቲካሊ ዝተመልመልክሉ ውድብ፣ እዚ ኣምር እዚ ዳርጋ ቅቡል እዩ ነይሩ። ፅቡቅ ንኸይድ ነርና። ሎሚ ግን ኣብዚ ዘለናዮ ኩነታት ኣብ ሕማቅ ኩነታት ኢና ዘለና፣ ንድሕሪት ኢና ተመሊስና ዘለና። ኣብ ማዕረ ነቲ ኤርትራዊ ሃገራዊ መንነት ኣስጋኢ ዝኾነ ኣምራት፣ ኣስጋኢ ዝኾነ ኩነታት ተፈጢሩ ስለ ዘሎ፣ ነዚ ጉዳይ እዚ ብዕቱብነት ክንዛረበሉን ክንሕዞን ክንኣልዮን ክንክእል ኣለና። እቲ ዝሃበና ኣብነታት ፅቡቅ ነይሩ። እቲ ናይ ኣበው እቶም ኣብ 50ታት ተሰማሚዖም ብሓባር ነዚ ዘፅደቕዎ ኣብ ጁን 52 ከም ኣብነት ወሲድና ንዕኡ ከም ኣምራት ፅቡቅ ጌርና ኣማዕቢልናዮ፣ ተቐባልነት እውን ረኺቡ ስለ ዝነበረ ሕጂ ድሕሪት ተጎቲቱ ዘሎ ንሕና ኣብቲ ነበሮ ኣብ ንቡር ክንመልሶ፣ ነቲ መሰላት ናይ ብሓቂ መሰላት እንተዘየሎ ኣብ ሓደ ሃገር ክሳብ ክንደየናይ ሓደጋ ከውድቐና ከም ዝኽእል እቲ ዲክቴተር ኩሉ ሻዕ፣ እዚ ሕቶ ናይ ቋንቋ ክለዓል ከሎ ኢሳያስ ኣፈወርቂ ብኣሽካዕላልነት ብለገፃ እናቕረቦ ሓደ ግዜ ነቲ ተወፅዐ ዝብል ወፅዑ ከምዚ ኣቃሊሉ ይሪኦ፣ ከምዚ ናይ መንነት ቅልውላው ዘለዎ ኣካል ናይ ሕብረተሰብ ገይሩ የቕርቦ። እዚ ከምዚ ዝኣመሰለ ተርእዮታት ክሳብ ክንደየናይ ከም ዝሃሰየና፣ ናቱ ውፅኢት ድማ እዚ ጥሩፍነት ወይ ድማ ኣኽራርነት ንሪኦ ዘለና ብሽም ኣግኣዝያን ዶ ብሽም ትግራይ ትግርኝ ዶ ብሽም ብሮ መፃኢ እናበሉ ነቲ ካሊእ ክፋል ናይ ሕብረተሰብ ኤርትራ ከቃልልዎን ክህድድዎን ክግስፅዎን ምፍታኖም ናይ ብሓቂ ኣስጋኢ ኩነታት ምዃኑ ተረዲእና፣ ነዞም ኣሕዋትና ዘተ ንሓበራዊ ንቕሓት በዚ ዝሃቡና ዕድል ተጠቒምና ነዚ ኣምራት እዚ ከነምዕብሎ ክንሕይሎ ፅቡቅ ጌርና ክንዛረበሉ ክሳብ ክንደየናይ ሓደጋ ምዃኑ ተረዲእና፣ ከመይ ጌርና ከም ንኣልዮ ኣብ ሓደ ዓይነት ስምምዓት ክንበፅሕ ከም ኤርትራውያን ተቃወምቲ ብጣዕሚ ኣገዳሲ ኮይኑ ይረኣየኒ እሞ፣ እዚ ጉዳይ እዚ ቀፅልዎ ክብለኩም ጥራይ እየ ዝደሊ። ሓው ኣሚኖን ኩሎም ካልኦት ብፆቱን ወየቐኒለይ ንዘተን ሓበራዊ ንቕሓት እዚ ዕድል ዝሃብኩምኒ፣ ከምኡ እውን ንሓው ግርማይ ብጣዕሚ የመስግነካ ነዚ ሎም ምሸት ዝሃብካዮ ኣስተምህሮ። የቐኒለይ። የቐኒየልና። ሹክረን ኡስታዝ ዜን ዑመር፣ ንስኻ እውን እቲ ዝገበርካዮ ምትእትታው ወይ ዘቕረብካዮ ሓሳባትን ርእይቶታትን ነቲ ብብፃይና ግርማይ ዝቐረበ ዝያዳ ዝህፍትን እዩ ነይሩ። Thank you very much። ምሳና እውን ኣብዚ ናይ ሎሚ ምሸት ሰሚናር ዓብዪ ተጋዳላይ ሕሩይ ተላ ባይሩ ምሳና ኣሎ። ኡስታዝ ሕሩይ المناضل الكبير، سمعني እንተ ደኣ ኣለኻ፣ أحب أبدأ بك، يعني أعطيك فرصة لتعطينا بعض آرائك في هذا الموضوع. أستاذ حوري. ብዙሕ የቐንየለይ መምህር ኣሚን። Thank you. ሎሚ ምሸት ክመሃርን ከዋህልልን እየ። እዚ ሳብጀክት እዚ ብፅሑፍ ተተዘርበ እዩ ዝሓይሽ ካብ ብቓላት። ስለምንታይ? ንህዝቢ ኤርትራ ኣዝዩ ኣገዳሲ ስለ ዝኾነ። ኣብ ፅሑፋት ምናልባሽ እውን ሎሚ ወፂኣ ኣላ ሓንቲ ርእይቶ፣ ኣብኡ ከተንብቡ ትኽእሉ ኢኹም። ኣብ ስኒትና ወፂኣ ኣላ። ሕጂ ሕጂ መፂኣትኒ እዛ መልእኽቲ እዚ፣ ገገሊኡ ርእይቶታተይ ኣብኡ ኣቕሪበ ኣለኹ። ብዙሕ የቐንየለይ ኣሚኖ። Thank you. የቐንየልና ኡስታዝ ሕሩይ። أو أستاذ مختار، كما قلت يوما ما في لقاء، كنت على بث المباشر. شكرا. صحيح. شكرا، شكرا أستاذ خوري. ኦኬ፣ ቀፂለ ሕጂ ዕድል ኣሜን። ንእሽተይ ኣብዛ ናይ ኣዜን ንእሽተይ ክዛረብ። ኦኬ፣ تفضل። መጀመርታ ዜነል ዓብዲን ብጣዕሚ የመስግኖ። ማለት ሲ ነቲ ክብሎ ዝደለኹ ግን ከም ዝበልክዎ ዘይስምዓኒ ወይ እውን ብዙሕ ዘይዓገብኩ ብጣዕሚ ሃይላይት ገይርዎ፣ ብጣዕሚ የመስግኖ። ስለዚ እቲ ንሱ ዝገበሮ ብጣዕሚ ፅቡቕ እዩ። ከምቲ ዝበሃል ያኒ وضع في كلام الحروف طبعا، بس يعني نقاط فوق الحروف كما ዝበሃል። وأشكرك أستاذ الزين. أنا الحقيقة يعني كنت أحس إنه لم أعطي هذا الموضوع حقه، لكن من خلال مداخلتك أعتقد إنه الفكرة أصبحت واضحة جدا، ووضعت النقاط على الحروف كما ينبغي، وأشكرك. شكرا أمين. شكرا، شكرا أستاذ ግርማይ። ኦኬ፣ ቀፂለ ሕጂ ነቶም ኣእዳውኩም ሓፍ ኣቢልኩም ዘለኹም ዕድል ክህብ እየ። ልክዕ ከም ዝሪኦ ዘለኹ ብዙሕ ኣእዳው እዩ ተላዒሉ ዘሎ ማለት እዩ። እቲ ናይ ግዜ ጉዳይ እውን ኣብ ግምት ብምእታው፣ ሕቶ እንተ ደኣ ኮይኑ ሓደ ሰብ ክልተ ሕቶ ጥራይ ንክሓትት እዩ ዕድል ተዋሂብዎ ዘሎ። ካብ ክልተ ንላዕሊ ኣይከፍቅድን እየ። ካልእ እውን እቲ ምናልባት ሕጂ ንሕና ናይ ሕቶ ግዜ እዩ፣ ድሕሪኡ ናይ ርእይቶ ገለ ዝብል ኣብዚ እውን ክንመቓቕሎ ኣይመርፅን ኣነ። እቲ ሕቶ ዘለዎ ሕቶ የቕርብ፣ ርእይቶ ዘለዎ ሓሳባቱ ንምግላፅ ከዓኒ ኩሉ ሻዕ ወፅዓ ትገብሩልና ኣለኹም፣ 3 ደቂቕ እናበልኩም ነቲ ክንገልፆ እንደሊ እውን ሙሉእ ዕድል ኣይንረክብን ዝብል ይመፀና እዩ። ስለዚ ናይ ሎም መዓልቲ ምሸት ምስቲ ኣገዳስነት ናይዚ ርእስቲ እዚ ናይ 5 ደቂቕ ዕድል ክህብ እየ። ግን ከም ትሪእዎ ዘለኹም ብጣዕሚ ብዙሕ ቁፅሪ እዩ ኢዱ ሓፍ ዘብል ዘሎ። ወዚ ጉዳይ እዚ ብጣዕሚ ኣገዳሲን ዓሚቕ ዝኾነ ምምይያጥ ዘድልዮ ስለ ዝኾነ እታ ናይ 5 ደቂቕ ግን ክትሕልውዋ ከም ዘለኩም ብዝተኻእለ መጠን እቲ ከተቕርብዎ ደሊኹም ዘለኹም ንዕኡ ብግቡእ ጌርኩም ፀሚቕኩም ከተቕርቡ ይላበወኩም ማለት እዩ። ዕድል ክህብ እየ ኣነ። 1+60 ብዝያዳ ምስ ነብስኻ ኣላልየና፣ ቀፂልካ እቲ ዕድል ናባኻ። أوكي، السلام عليكم أولا. وعليكم السلام. شكرا للإدارة وشكرا لمقدم الندوة قرماي لهذه الندوة الرائعة. أنا بحضر كثير المشاكل بتاع اللغة العربية ونقاشاتها دائما. لو تعرفنا بنفسك بس بدل ما نقول لك وان بلس. لا، لا. محمد نور بركان، محمد نور إبراهيم بركان. أستاذ محمد نور. حتى في جروبات كثيرة النقاش ده، لكن لأول مرة مجرى الصحيح تأخذ طريقة، يعني، لأن قرماي ذكر شيء الناس تتفاداه دائما. فأنا عاوز أقول رأيي في كلا الآراء، اللي هي الرأي اللي ينطلق لرفض اللغة العربية من أصحاب الثقافة التقنية، والرأي دائما له هاجس من رفض اللغة العربية اللي هو ذو الثقافة العربية. فأنا أقدم أول شكر لقرماي لأنه وضح أشياء كثيرة. الناس، أعتقد اللغة العربية لا محتاجة لإذن في إريتريا، دخلت من أوسع الأبواب. الشيء الوحيد اللي نختلف فيه، وخصوصا من ذو الثقافة العربية، هو رفضهم لتطوير اللغات العربية. اليوم ذكر الأستاذ قرماي بأن في المادة 38 موجودة من ضمن الدستور ال52. الرفض من التقنية، إذا كانوا، وخصوصا التقرينية، حتى اللي كانوا في الجبهة الشعبية. أنا من مؤتمر التيار 86 في فرانكفورت، وأنا بلاحظ دائمًا الناس ذو الثقافة التقرينية أو قومية التقرينية يرفض اللغة العربية بين لما يحضروا، وخصوصًا أنا أطلب الأستاذ قرماي هذه الندوة يشرحها في ندوات تانية في غرف التقرينية. ما في واحد من التقرينية رافض القوميات واللغات في إريتريا لشيء في نفسه يعني. دي واحدة. الشيء الثاني، الناس اللي تتمسك بآراء الآباء، الآباء جزاهم الله خير وضعوا لنا قوانين، ولكن عندما نتطرق كيف ثبتت اللغة العربية والتقرينية، هذه ليس من الثوابت، ليس منزلة من الله سبحانه وتعالى، لا هي إنجيل ولا هي قرآن، في أي لحظة ممكن تتغير. الما تتغير شنو هي؟ اللغة العربية موجودة في إريتريا، ولكن ثنائية اللغة والدين هذه من المستحيلات أن تكون في إريتريا. لا يمكن أن يكون بين من التقرينية والعربي جاب اللي هو الحدود. هل دستور 52 طبق القانون بأن التقرينية كان يدرس العربي أو المسلمين كان يدرس التقرينية؟ هذا الفصل لا يمكن أن يكون موجود. اللغة العربية موجودة، اختيارها كلغة رسمية متروكة للشعب الإريتري. لا يمكن أن تكون ثابتة ببرلمان اللي كان تحت هيلا سلاسي. التقرينية المسيحيين لم يقبلوا اللغة العربية، مرتين سقطت اللغة العربية. قبل بها بضغط من هيلا سلاسي، والشرط الأساسي كان المسلمين لابد يقبلوا بوكيل هيلا سلاسي المندوب اللي كان في داخل البرلمان الإريتري. لذلك إحنا في اللغة العربية ما عندنا هاجس، ولكن هاجسنا هو لا تمثل الهوية الإريترية، بل إنما تمثل ثقافة جامعة لجميع الثقافات الموجودة في داخل إريتريا. نحن لغتنا هي كمسلمين لغة القرآن، أهلًا وسهلًا، ولكن لا يمكن أن تكون هي هوية للشعب. لنا هوياتنا المتعددة، لنا خصوصيتنا. لذلك لا تدوا طريق لأجازيان. كل ما أجازيان أمس، وإذا كان الدكتور، الأستاذ الزين كان حاضر، كان يقول تجراي تجرينيا هي الأساس، لا يمكن تجاوزها. في نفس الاجتماع، في نفس الفيديو موجود. أكثر من اللغة العربية. اللغة العربية ما عاوزة لها أي نضال، عاوزة لها، لا يمكن أن كل النضال وكل معارضة النظام أن تكون هي منصرفة إلى اللغة العربية. اللغة العربية ما عاوزة، سياس بنفسه يتكلم. إذا كان هو يقول عندكم أزمة هوية، فعلًا أزمة هوية. نحن ما عندنا شيء يمثل، اليوم نخاف من اللغة العربية في ما تكون في إريتريا، موجودة في إريتريا، ولكن ليس هي من أولوياتنا. عندنا لغاتنا الخاصة بها. أهلًا وسهلًا، تكون لغة جامعة، لغة ثقافية، جسر للخارج، علاقاتنا مع الدول العربية، أهلًا وسهلًا. أما إحنا أن نكون جزء من هذه الأمة العربية من 61 والناس بتتكلم بتاع غازيان، أنا سمعت كلام صح كلامه. عندما بدأت الثورة الإريترية كانت انعكاس النظام، كان تحجيم اللغات الإريترية، كان فرملت لكل الكتب بتاع التجري، كان حرقت. ماذا ينقص من لغة التجري وما تكون بجنب العربي؟ عشان أسأل أنا زين. فالندوة إيجابياتها اليوم كان موجودة، أكدت في الدستور 52، إذا كنتم تعترفوا بهذه. أوكي. هذا هو الرأي أنا. وسؤالي هو موجود للقرماي، هل هذا النقاش في داخل غرف التقرينية بتناقشوا بأن اللغة العربية لغة ثقافة هي وليس، وعندهم لغاتهم الخاصة المكونات، وليس للمسلمين والمسيحيين، لابد أن يدرس المسلم والمسيحي بدون أي، لأنه تسويق بخطأ بأن المسلم يدافع عنها والمسيحي يرفضها، لأنها طرحت بطريقة طائفية وترفض بطريقة طائفية أيضًا. شكرًا أستاذ محمد نور، الوقت انتهى. إذا كانوا ناطقي التقرينية كلهم مسلمين، هل كنا عاوزين اللغة العربية مثلًا؟ أو كلهم يتكلموا اللغة العربية؟ لذلك طرحها بطريقة طائفية ترفض دائمًا. هي لغة ثقافة هي، ولها مكانتها للمسلمين. دي المفروض يكون. وصلت رسالتك. شكرًا، شكرًا أستاذ محمد. السلام عليكم. وعليكم السلام ورحمة. ኦኬ፣ ካልእ ሰብ እውን ዕድል ክህብ፣ ግርማይ ብዙሕ ኣእዳው ስለ ሓፍ ኢሉ ዘሎ። ግርማይ፣ ትሰምዓ እንተላ፣ ያ? ሕራይ፣ ሕራይ። أستاذ أبو أحمد، تفضل. شكرًا، شكرًا أمين. شكرا قرماي. والواحد طبعا يحسدك بكل صراحة. طبعا الواحد كان يتمنى بعد السنين دي كلها يمكن يشوف نموذج بتاع قرماي كهوية إريترية وطنية، وأيضا نموذج بتاع الأخ زين العابدين. ده هو اللي كنا نتمناه. يمكن الخلل هو في مسألة إحنا ما ألزمنا نفسنا ابتداء مني، يعني يمكن هذا يجب أن نتصالح مع النفس. نحن كلنا عندنا مبدأ من ثوابتنا في إطار اللغة العربية والتجرينية، هي طبعا لغتان رسميتان، لكن للأسف ما قدرنا نتعامل معها بإلزام. يعني مثلا كان مفروض صلاح علي أحمد يلزم إنه ذات اليوم عشان يحضر كان مفروض يتكلم اللغتين. ده يمكن خلل كبير، لكن نحن ما نختلف إنه يعني أهمية اللغة الرسمية في بناء الدولة والأمة دي ما جديدة. أنا يمكن سؤالي واستفهامي المباشر، ما هي مبررات أو أسباب تشويه وتحريف فهم ضرورة اللغة الرسمية في إريتريا، وخاصة أسقطت يعني كمادة في الدستور الإريتري الذي تم يعني المصادقة عليه في 97؟ بالرغم من أنه الأخ، يعني كلنا نتفق، موضوع اللغة الرسمية حسم، ومش كما قال أخونا المتحدث السابق محمد، يعني محمد نور بركان، بكل بساطة وسذاجة يمكن قال حاجة إنه ما في حاجة اسمها ثوابت وطنية. بالعكس، هناك في كتلة تاريخية حاسمة في التاريخ الإريتري حسمت. يعني الكتلة التاريخية دي هي اللي أدتنا الميزة بتاع الكيان الإريتري وخلتنا مميزين عن أثيوبيا. فما دام في توافق معناه حسم يعني، وهذه بقت جزء من كياننا وجزء من هويتنا الإريترية، وبالتالي نتمسك به، مش كما قال الأخ محمد نور. وطيب، خلينا نجي في وضوح، لما نقول مشكلة اللغة الرسمية، أعتقد يمكن هي حاجة مربوطة، مش معناها ما دارين لغة رسمية، لكن أظن مربوطة برفض اللغة العربية. يعني هل فعلا الأخ قرماي يتفق معاي إنه، أو كما سبق الذكر، إنه مكون مجتمعي محدد إلى الآن ما قادر يستوعب خيار مكونات أخرى في إن تطرح اللغة العربية بجانب التجرينية إلى الآن قائم؟ وهل يعني كما قال الأخ زين العابدين، إنه هي في ال30 سنة هي رجعتنا 40 أو 70 سنة؟ إذن إذا الدكتاتور ده اتغير، هل مسألة اللغة الرسمية دي حتتحل ولا لسه حتكون موجودة مجتمعيا في الفهم الخاطئ؟ وشكرا. شكرا أستاذ صلاح علي أحمد. ኦኬ፣ ናባኻ ክምለስ ግርማይ። እቲ ምትርጓም እውን ብዙሕ ግዜ ክወስደልና ኢለ እየ ዕድል ዘይህብ ዘለኹ፣ ግን ኣብቲ ክትምልስ ከለኻ ግን ብክልቲኡ ቋንቋ ጌርካ ትምልስ። ኣወለን መሓመድ ኑር ቡርካን፣ اللغة الرسمية هي لغة رسمية متوافق عليها. قد تكون، أنا كنت أذكر حتى في دول إنه أسقطت كل، يعني لبقائها ولوجودها ولاستمراريتها، اتفقت على أن تختار لغة أصلا هي كلغة المستعمر. والأمثلة كثيرة في هذه. ممكن ناخذ كينيا. حتى في الدول، في اللغات الرسمية، هي توافق وتجانس طالما بتخلق، حتى إنه يعني ليس كينيا لوحدها، حتى الهنود أو الهند أخذت يعني بجانب اللغة، يعني لغة، سموها لغة الواقع، وأخذوا اللغة الإنجليزية مع الأردو، بعدين مع الهندو، بعدين بقية اللغات. فدي جانب. الجانب الثاني، عندما نقول لغة رسمية، زي ما قلت إنه أنا بيتبدل، بيتغير، ما بعرف، لكن إنه مسألة إنه توافقت عليه وهذا الوفاق مربوط ببقائك ومربوط بتطورك ومربوط بازدهارك. فبالتالي يعني ممكن نقول من يعني نظريا صح إنه إذا رأينا بكرة المجتمع الإريتري قعد وناقش مسألة إنه يبدل يا أخي اللغتين الرسميتين دي، يعمل لغتين رسميتين. ممكن من الناحية النظرية ممكن أن نقول هذا، لأن هي لغات رسمية، إنه أجت بمرسوم وأجت باتفاقية. لكن من الناحية العملية لا يمكن أن كنت تعمل وموجود في وجدان في مسائل كثيرة مربوطة بها. دي جانب. فبالتالي أنا لا أرى أنه في، يعني، جدوى أن نقول يعني هذه يا أخي غير ملزمة أو غير منزلة. صحيح غير منزلة، لكن يعني إذا ما يعني نظرنا إليها من زاوية إنه هذه اللغة الرسمية هي، أنا ربطتها بالبقاء ثم الاستمرار، الازدهار، وإلى ما، كل النقاط الأخرى التي ذكرتها اختصارا للوقت. لكن كنت أقول، وهذا كنت أعني ما أقول عندما كنت أقول لغة رسمية جامعة. مسألة إنه دي تتبع للمسلمين ودي تتبع للمسيحيين وهذيك تسمع للمنخفضات، يعني هذه ما أصبحت لغة رسمية. فبالتالي يجب أن نطلع من هذا التفكير، والتفكير هذا يمكن جابوا، يعني البريطانيين جابوه يمكن، ثم ثاني مشينا عليه، لأنه كان بيدرسوا المنخفضات باللغة، لغة التدريس كانت اللغة العربية، وفي المرتفعات اللغة الإنجليزية، فنحن مشينا عليه. لكن يعني يروح القرار عندما نقول اللغة الرسمية، معناها لغة رسمية يعني تهم اللي موجود في المرتفعات بنفس المستوى اللي تهم المنخفضات. ده إذا أردنا أن تكون لدينا دولة يعني تستمر وتبقى إلى ما لا نهاية، إلى ما يوم الدين. فبالتالي هذه مسألة اللغة الرسمية يجب أن ينظر إليها أنه هي لغة، يعني عندما نقول لغة مشتركة، لغة رسمية مشتركة أو ثقافة رسمية مشتركة من ضمنها موجودة، فهذه المشتركة معناها هي تهم كلنا. فهذا المفهوم الخاطئ اللي أوصلنا إلى هذه المسألة. الشيء الثاني، كنت ذكرت التعصب. التعصب لا يجدي نفعا في هذه المسألة. لو كان يعني في دول إنه ليش اختارت، يعني خلينا من مسألة إنه قرب اللغة العربية من التجرينيا ومن التجرة ومن حتى من اللغات الحامية اللي موجودة كلها متداخلة في بعضها. هذه اللغات هي ذو جذور واحدة. معلش، هذه القرابة بعدين تعطيها حافز على الأقل حتى عشان. لكن في دول يعني اختارت لغة إنه من شافت منهم الويل والعذاب والعبودية وإلى ما، وأشياء أخرى من هذا القبيل. فبالتالي مسألة اللغة عندما إذا كان هي لغة رسمية هي لغة الكل. وعشان كده أنا كنت أقول لغة رسمية مشتركة ويتم التوافق عليها، بالتوافق عليها. فهذه جانب. والجانب الآخر أنه ما في لغة، وجود لغة رسمية، حتى لو ذهبنا إلى اللسانيات، وجود لغة رسمية ولغة يعني وتعمل بها الدولة طبعا حتتطور. فتطور هذه اللغات في حد ذاته يطور اللغات الوطنية اللي موجودة، لأن اللغات تتلاقح. لكن إذا أبعدنا التعصب، إذا أبعدت التعصب، فبالتالي أنا، بركان، يعني، مسألة اللغة الرسمية لم تأخذ طريقها إلى البرلمان الإريتري من زاوية أنه هي دي لغة قرآن أو لغة مسلمين، بل أنه كان بيقولوا هذه لغة ثقافة ولغة ثقافة. وأيضًا ممكن هذا شيء مشروع، ممكن كانوا بيروا أنه مسألة هذه اللغتين تفتح الباب على مصراعيه عشان الناس تتقاسم الثروة والسلطة. لأنه الواحد يجيدها الثانية والآخر كان يجيد الثانية، الاثنين يدمجوا مع بعض وينطلقوا إلى الأمام. لكن اللي حصل ذات عمليًا، اللي حصل في إريتريا بعد إسقاط هذه اللغات الرسمية في عهد الحكم الإثيوبي، إنه جانب واحد أبعد من الخدمة الوطنية بحد ذاته. لو مشيت إنه في ديوان الحكومة اللي كان في فترة بتاعة الإدارة البريطانية تقلص تمامًا. فبالتالي من هذه المنظور كلها يجب أن نشوفها. أما مسألة التعصب هذه اللي نرى فيها هذه، ليس، يعني لا تفيد أحد. وصحيح صالح علي أحمد اللي ذكره إنه يعني هذه نفس الشيء، إلزام أنفسنا لمعرفة هذه المظاهر. هذه هي، لأنه متى ما يعني في غياب إنه هذه تتبع للمنخفضات وهذه تتبع للمنخفضات، سوف لا نلزم نفسنا. إذا لم نفكر بلغة رسمية جامعة توافق عليها، ومن خلال التوافق إنه نحن نعمل بها، إذا كان عملنا من هذه الزاوية، بهذا البعد ممكن أن، لكن نحن البعد الذي نعمل فيه هو هذه تخص، وهنا تدخل العصبية والتعصب، فبالتالي أنا طبعًا أؤيد ما قلته، إنه إلزام نفسنا أن نرى إنه هذه هي يعني تابع، يعني هي للكل. نحن يعني اللغة الرسمية أتت لتجمع بين الأمة الإريترية اللي أصلًا هذا هو قدرها، تكونت من مجاميع، يعني من ثقافات مختلفة، لغات مختلفة، حتى بعد منها هي عابرة للحدود. هذه عابرة للحدود يجب أن نتفهمها، لكن يجب أن لا تكون فوق اللغة الرسمية المتوافق عليها أو الهوية الوطنية الجامعة. يجب أن لا تكون هذه الهويات العابرة أو الهويات الجانبية، حتى لو إن كانت عابرة. تفهم إنه إخوانه هناك موجودين في الجانب الآخر وهو موجود هنا، أو بالعكس الصحيح إنه هم موجودين فينا. فهذه مسائل ممكن يفهمها الواحد، لكن مسألة يدعها إنه هي الهوية الرئيسية أو تتنازع الهوية الرئيسية، هذه هي المشكلة في نظري. فእንታይ ክብል ጸኒሐ ነቲ መሓመድ ኑር ዝሓተቶ ሕቶ፣ እቲ ዘሎኒ ዕላዊ ቋንቋ ክበሃል እንከሎ፣ ዕላዊ ቋንቋ እወ ልክዕ እዩ። ካብ ሰማይ ዝወረደ ዘይልወጥ ዘየብል ኣይኮነን። ግን ክትሰርሓሉ ዝጸናሕካ እሞ ተሰማማዕካሉ ኣብ ስራሕ ዝነበረ ኣብ እዋኑ ከዓ ሕጅስ ብካልእ ንሰማማዕ ኢልካ ኣሎና ኢልካ ዝልወጥ ነገር ኣይኮነን። ኩሉ ግዜ ክትሓሓዝ እንተ ደኣ ኮይኑ ምትሕሓዙ ምስ ህልውናኻ፣ ምስ ዕብየትካ፣ ምስ ብልጽግናኻ፣ ምስዚ ተተሓሒዙ ዝኸይድ ስለ ዝኾነ፣ እዚ ናይ ምልዋጥ ዝብል ወይ ካብ ሰማይ ዝወረደ ስለ ዘይኮነ ክልወጥ ይከኣል እዩ ንዝብል፣ እወ ይከኣል እዩ። ብስምምዕ ስለ ዝገበርና ጽባሕ እውን ብካልእ ንሰማማዕ ንኸውን። ግን ሎሚ ብሓደ ቋንቋ፣ ብሓደ ልዑል ናይ ሓባር ቋንቋ ተሰማሚዕካ፣ ልዑል ናይ ሓባር ባህሊ ሃልዩካ፣ ጽባሕ ከኣ ካልእ ተምጽኦ ነገር ኣይኮነን፣ ቀሊል ኣይኮነን። ብከምዚ ዝጥመት ነገር ኣይኮነን ፕራክቲካሊ። ካልእ እቲ ናይ ህላዌ ናይ ቋንቋታት ንገዛእ ርእሱ እተን ክምዕብላ ዘለወን ሃገራውያን ቋንቋታት ከምቲ ተቐሚጥዎ ዘሎ፣ እዚ ክልቲኡ ቋንቋታት ድዩ ወይ ካልእ ቋንቋታት እንተ ደኣ ማዕቢሉ እውን ንዓታተን መማዕበሊ እምበር ንዓታተን ዘድሕር ኣይኮነን። እዚ ናይ ስነ ቋንቋ ዝፈልጡ ኣብኡ ብዙሕ ክዛረቡ ይኽእሉ። ከም ጥቓ ሃብታም ዝተፀግዐስ እንተ ደኣ እቲ ሃብታም መብራህቲ ኣለዎ ኮይኑ እቲ ወሰናስን ገዝኡ ነታ ፀልማት ኣግዶ እውን ከብርህ ይኽእል እዩ። ስለዚ ጥቓ ሃብታም ቋንቋ ዝተፀግዐ እውን ብዙሕ ቋንቋኡ ክምዕብል ይኽእል እዩ። ስለዚ ቋንቋ ክምዕብላ ኣይኮናን ኢልካ ዝዝረበሉ እውን ኣነ ብክስታይ ሓቂ ኮይኑ ኣይሪኦን። እንተ እቲ ሳልሕ ዓሊ ኣሕመድ ዝበሎ ሓቂ እዩ። ንሕና ማለት እቲ ናይ ስምዒታዊ ቋንቋ ንሓደ ቋንቋ ወይ ነቲ ዕላዊ ቋንቋ እቲ ሓደ ናይቲ ሓደ፣ እቲ ሓደ ከዓ ናይቲ ሓደ ኢልካ ነብስና ኣገዲድና ዕላዊ ቋንቋ እዩ፣ ናህና እዩ፣ ናይ ሓባር ቋንቋ ኢልና ዘይምጥማትና ሓደ ካብቲ ፀገም እዩ ዝበሎ። እዚ እወ ልክዕ ሓደ ካብቲ ፀገምና እዩ። ንገዛእ ርእሱ እዚ ካብቲ ኣብ ናይ እንግሊዝ ስርዓተ ትምህርቲ ዝነበረ ከምኡ ተተሓሒዙ ዝመፀ እውን ይኸውን። ምክንያቱ ቋንቋ ዓረብ ኣብ መታሕት፣ ኣብ ምስራቃውን ምዕራባውን መታሕት ናይ ትምህርቲ ቋንቋ ክኸውን ከሎ፣ ኣብ ከበሳ ከዓ ትግርኛ ነይሩ። ከምኡ ኢሉ ከዓ እንደገና ዕላውን ክልተ ዕላዊ ቋንቋ ምስ ተባህለ እውን እቲኣ ነቲ ትምልከት፣ እቲኣ ከዓ ነቲ ትምልከት ጌርና። ግን ኣነ ኣብ ኣዘራርባይ ንገዛእ ርእሱ ናይ ሓባር ዝተሰማዕማንሉ ዕልዋዊ ቋንቋ ናይ ሓባር ናይ ክልቴና እዩ። ናይ ኩሉ እቲ ናይ ክልቴና ብል ኣለኹ። ናይ ኩሉ እቲ ኮምፖነንትስ፣ ናይ ኩሉ እቲ መቆምያታት ናይቲ ሕብረተሰብ እዩ። እዚ ከዓ ምስናይ እቲ ሃገራዊ ቋንቋታት ናይ ምዕባዩን ናይ ምሕባሉን ኣብ ቦትኡ እንከሎ፣ ስለዚ እታ ዓባይ ሳልሕ ዓሊ ኣሕመድ ስታይ ዘበላ ከስምረላ ዝደሊ፣ ንሕና ነብስና ኣገዲድና እዚ ናህና ምዃኑ ፈሊጥና ብኩሉ ክንሰርሕ፣ ብኩሉ ክንመሃርን ብኩሉ መዓልታዊ ስራሓትና ከነካይድን ዘይምግዳድና ነብስና፣ እዚ እቲ ሓደ ካብቲ ጉድለታት እዩ ኢሉ ዝገለጾ፣ ኣነ ኣብኡ ይሰማማዓሉ እዩ። ስለዚ እቲ ኣብ ኩሉ ዘረባና ክንገልጽ እንከለና ናይ ሓባር ልዑል ባህሊ ክንብል ከለና፣ ናይ ሓባር መንነት፣ ኣብ ናይ ሓባር ዝተሓተ ነጥቢ ስምምዕ ዝተመስረተ ኡማ ምህናፅ፣ እዚታት ኩሉ ክንብል እንከለና፣ እቲ ናይ ሓባር ዝብል እቲ እቲኣ ንእከለያ ትምልከቶ፣ እዚኣ ከዓ ንእከለያ ትምልከቶ፣ ካብኡ ወፂእና ክንርኢ፣ ካብ ስምዒታዊ ኮይንና ምጥማት ክንርኢ ኢለ ዝጠቕሶ ዝነበርኩ ነጥቢ እዩ። ስለዚ የቐንየለይ ነቲ ሕቶታቶም። የቐንየልና፣ شكرا أستاذ ግርማይ። بس بقدر المستطاع يا ريت لو أنت تحاول تلخص الكلام وباختصار كده حتى نستفيد من الوقت أستاذ ግርማይ. يعطيك العافية. أوكي، سؤال ما جاوب يعني. نافع، معلش. لحظة حبيبي، الناس اللي واقفة في الدور بنعطيهم فرصة وبعدين يكون عندك مجال إن شاء الله. أستاذ أحمد نافع. مرحبا على أستاذ أمين. صوتي مسموع؟ طيب. مسموع أستاذ. في البداية شكرا أستاذ جرماي على الندوة الدسمة المتميزة كالعادة، وتناول جوانب كثيرة، نشكره فيها. أنا عندي ملاحظة بسيطة وبعدين عندي سؤال صحفي مباشر وسؤال رديف. الملاحظة هي، جرماي ذكر نماذج عالمية حول ثنائية اللغة، أحادية اللغة، ثلاثية اللغة على مستوى العالم. الملاحظة المهمة اللي عايز أنا أركز عليها وهي، وهذا ما نعاني منه في إريتريا، لما ذكر نموذج روسيا، الاتحاد السوفيتي، اللغة كانت أحد أهم العوامل في التفكك. لماذا؟ لأن هناك عنصر يجب أن نضعه في الاعتبار، وكان عنصر الفرض. يعني الاتحاد السوفيتي فرض اللغة الروسية على كل الجمهوريات، والشعوب هذه كان عندهم لغاتهم، كان عندهم ثقافاتهم، فكان الأمر فرض، فبالتالي كانوا واخذين في خاطرهم والشعوب ما راضية. فبالتالي لما الاتحاد السوفيتي، نتيجة الصراع الجيوبوليتيكي اللي حصل مع الغرب، لما عايز ينهار كان أحد أهم العوامل هو الشعوب هذه فضلت أن تبتعد عن الاتحاد السوفيتي وتكون دولها. فليست المشكلة في اللغة الروسية، إنما كان في مسألة الفرض، فرض اللغة. إذا نفس الكلام اليوم هو اللي نعاني منه في إريتريا. دي الملاحظة، الفرض هو المعيار الأساسي. الندوة قبل أسبوع أنا حضرت ندوة في سنتنا وكان عندي مداخلة، فكان المحاضر وحتى المودريتور اللي كان يدير الندوة تحدثوا في نقطتين مهمتين. كان يقول أن لغتين لا يمكن أن تبني بلد. وجاءت أسئلة ومداخلات تشير إلى أنه ليش ما يكون في تيغرينيا وتيغري، أما اللغة العربية هي لغة ما لها أي علاقة بمكونات الشعب الإريتري. للأسف كثير من أصحاب الثقافة التيغرينية لديهم فهم أن اللغة العربية هي ملك للمسلمين أو لها علاقة بمكون جغرافي معين. فأنا في مداخلتي ذكرت أن اللغة العربية أبعد من الدين بآلاف السنين، وهي لغة عندها مقومات البقاء ومقومات الانتشار. اللغة التيغرينية والساهو والبلين لا يساوون حبة رمل مقابل محيط من اللغة العربية، لغة موسوعية. وأشرت في الندوة إنه هي مكسب للإريتريين، هي مكسب بصرف النظر هي إيش. ننظر اللغة العربية التي تمتلك 12,600,000 جذر لغوي، بينما الإنجليزية والفرنسية مع بعض كلهم لا يتجاوز 600,000. هذه لغة حية عندها مقومات بقاء، مكسب للإريتريين. هذه أولا الملاحظة. سؤالي المباشر للأستاذ جرماي. أستاذ جرماي، كثير من الناطقين بالتجرينيا مشوا وراء توجه إسياس أفورقي، وهو أول من ربط اللغة بالقومية. لما سألوه عن اللغة العربية قال حدش identity، حدش መንነት ንምምፃእ. فهو اعتبر اللغة العربية بكلامه هذا، ومسجل موجود، حدش identity، حدش መንነት، معناها اللغة العربية جات أمس، وهو لا يدري أن اللغة العربية حتى مكون التجرينيا 60% منه هو لغة عربية، ثقافة وعرقا وجذور اللغة التجرينية أصلا. ثانيا، اللغة العربية قديمة قدم التاريخ في إريتريا، وليست وليدة أمس، وليست جاءت مع البرلمان. فبالتالي، ألا تتفق معي أن مكون اللغة التجرينية وأصحاب الثقافة التجرينية، أنهم لم يقفوا، معظمهم لم يقفوا، بالعكس رأينا التصفيقات لكلام إسياس أفورقي لما قال حدش identity. ألا ترى أنه ده كان موقف خاطئ؟ اثنين، شخصيا أنت يا أستاذ جرماي، هل ترى أن اللغة العربية هي لغة دخيلة في إريتريا وليست، لا، هي مجرد لها علاقة بشوية رشايدة، أم هي لغة أصيلة ولغة ذات جذور ولها مكسب في داخل إريتريا؟ شكرا جزيلا. شكرا أستاذ أحمد نافع. أوكي، أبعطي فرصة لأستاذ هايلة. تفضل ሃይለ፣ ትሰምዓኒ ኣለኻ? እወ፣ ሰማዕ ኣለኹ። ሰላም ሰላም፣ ከመይ ኣለኹም? ከመይ ኣምሲኹም? ሰላም ግርማይ፣ ብጣዕሚ ኣገዳሲ ነጥቢ ኢኻ ኣምፂእካ ዘለኻ እሞ ብልቢ የመስግን፣ የቐንየልና። ከምኡ እውን ነዚ ናይ ሎሚ ሰሚናር ዘዳለኹም ብልቢ ከመስግን እፈቱ። ሕቶታት እኮ ተመሳሳሊ ክኸውን፣ ኣነ ክልተ ሕቶ እዩ ክህልወኒ፣ እቲ ካልእ ክዘሎ። ኣብዚ ዝሓለፈ ናትካ ኣዘራርባ ኣብ ሕጊ ዝተመርኮሰ ዕላዊ ቋንቋን ኣብ ግብርን ፍልልይ ይረአ ነይሩ ወይ ከዓ ፍልልይ ኣሎ ኣብ ገለገለ ሃገራት ኢልካ ጠቒስካ። እዚ ናይ ትግርኛን ዓረብኛን ኣብ ኤርትራ ከምኡ ድዩ? ኣብ ሕጊ ተቀቡልነት ኣለዎ ድዩ? እንተለዎ ኸ ኣበይ ኣበይ ብግብሪ ይሰርሕ? ኣብ ቤት ትምህርቲ ይሰርሕ? ኣበይ ኣበይ ቦታ ይሰርሕ? ወይስ እዚ ናይ ቋንቋ ዓረብ ናይ ሰባት ምጥባር ኣሎ ተባሂሉ ዘይሰርሕ መኻን ክገብሮ ስለ ዝፈተኑ እዮም? ከመይ ኢኻ ትርእዮ? እዚ ሕጂ ዘሎ ጁንታ ከመይ ሒዝዎ ኣሎ? እቶም ኣመንቱኻ ከመይ ይርድእዎ ክብል ደልየ እየ። ምናልባት ብወገንካ ክትሕብረና ትኽእል ተኾንካ። እታ ካልኣይቲ ሕቶ፣ ሕጂ ብ1952 ወርሒ 6 ከምዚ ኢሉ ፓርላማ ናይ ኤርትራ ወለድና ከምዚ ኢሎም ወሲኖም ብፍሉይ መልክዕ ክልተ ቋንቋ ንክህሉ ኣብ ኤርትራ። ጽቡቕ። እቶም ሕጂ ነዚ ቋንቋ ዓረበኛ ዘይደልዩ ሰባት ኣይመስለካን ዶ ጸላኢ ዝዘርኦ ኣተሓሳስባ ኣብ ውሽጥና? ንኣብነት ማሕበር ኣንድነት ኮነ ሃይለ ስላሴ ኮነ ነቲ ገድሊ ንናጽነትና ዝበጋገስ ዝነበረ ንክቆጺ ናብ ሃገራት ዓረብ ክሸጡ እዮም ኢሉ ዝሃቦ ሓበሬታ ብጉጉይ መልክዕ ክሳዕ ሕጂ ንቋንቋ ዓረብ ከም ጸላኢ ወይ ከም ሸያጢ ወይ ከም ናይ ስግር ገይሮም ዝሓስቡ ኣይመስለካን ዶ? ከመይ ትርእዮ እዚ ጉዳይ እዚ? የቐንየለይ። የቐንየልና። ቴንክ ዩ ኡስታዝ ሃይለ። ኦኬ፣ ግርማይ፣ በካ፣ ድሕሪ ግርማይ እውን ኡስታዝ ዑመር እንተ ደኣኒ ኣይ ሙዳኸለ ኣለካ፣ ተዳሉ። تفضل. أولا، شكرا على الملاحظة، أستاذ نافع، وأيضا هذا أنا اللي ذكرته، لأنه حتى إنه قلت يعني من باب حسن النية إذا كانوا قالوا، أو من باب، أو من زاوية نظرة تقدمية أنه كل اللغات هي متساوية، لكن فرضوا لغة. وهذه كانت يعني السبب في تفككهم. هذا اللي ذكرته، وأنت برضو أثنيت عليه، شكرا. أما مسألة، صحيح أنه سؤالك الأول والثاني هو متماسك مع هايلة، أنه كثير من الإريتريين بيروا أنه اللغة، أو مسألة اللغة العربية وهي هوية حديثة أو دخولها حديثة والتخوف والتوجس منها، هذا موجود. وهذا أيضا يعني بدأ منذ، يعني كانت بروباغندا الاستعمار الإثيوبي كان شغال فيها بكل الوسائل. فبالتالي المسألة هذه لا زالت مترسخة في ذهن الناس، ويعني في البعض منهم، أنا لا أقول كل الناس، لكن مسألة دخيلة، ما معنى مسألة دخيلة هذه؟ أولا، يعني، أسأل الناس اللي بيقولوا هذا الكلام. يعني، أولا، مسألة هي حديثة، إنه هي قديمة، يعني، قدم الآثار التاريخية اللي تثبتها في إريتريا الموجودة، ومسألة الدخيلة، إذا كان الناس إنه تقول، يعني، حتى مملكة أكسوم والساميين اللي أتوا من المنطقة العربية وأجوا معاهم بالجئز، ها؟ إذن، والجئز أصبحت لغة الكنيسة، هل هي دخيلة؟ هذه مسائل، يعني، الواحد لما ينظر إليها بكل سهولة ممكن بيعرف إنه مسألة هذه، يعني، مسألة بتاعت عواطف وبتاعت بروباغندا مشحون، وإلا، إذا كان بيرفض، يعني، كدخيلة قاعدة، إذا كان بيرفض إن هذه اللغة هي دخيلة، يجب أن يرفض أيضا كل التاريخ السامي اللي موجود في إريتريا، بما فيهم لغة الجئز واللي تفرعت منها اللغة التجرينيا ولغة، كلها هذه ما دخيلة هي. إذا كان مسألة إنه اللي يجي من خارج بحدود إريتريا اليوم، اللي يجي من خارجها إذا كان رأيناه داخل. فبالتالي حيكون ما يسري على اللغات الثانية وعلى هو حيكون ساري على العربية، وما يسري على العربية على اللغات الثانية. المسألة الدخيلة هذه يعني أمر ممكن الرد عليه. فما بالك إنه اللغات الثانية؟ أنا لغة أمي هي التجرينيا، يعني، وهذه هي يعني لغة سامية ومصحوبة يعني طالعة من لغة الجئز والتيرة أيضا. فمسألة دخيلة. الشيء الثاني أيضا ربطها بفترة بتاعت بالرشايدة أو هم جعلها من خلال هم قوميات، قومية هم، في التالي كل القوميات لغاتها متساوية، والدخول من هذا الباب أيضا هو يعني مسألة ساذجة، ما أدري، لأنه قبلهم كانت، إذا كان هم في بداية في ما قبل الأربعينات أتوا دخلوا إلى هذه المنطقة، أو في القرن التاسع عشر في بدايته دخلوا، والثوابت التاريخية أو حفريات وأشياء أخرى تثبت أن هذه اللغة كانت منذ القدم. فبالتالي هذه المسألة، من هذه النقطتين ممكن أن نجيب على هذه المسألة. النقطة الثانية التي قالها هايلي، طبعا من الناحية القانونية كان ذكر أن اللغة الرسمية التي تعمل بها الحكومة والتي تعمل بها الدولة. والشيء الثاني، النقطة الأولى كنت أجبت عليها، النقطة الثانية أنه يعني بروباغندا العدو في الفترة أنه يعني تصوير الثورة الإريترية هي يعني ثورة يعني للمسلمين، وتصوير أنه هذه الثورة هي الدافع هو ليس الاستقلال، بل إنما أن يبيعوا إريتريا إلى العرب. وهذا كله طبعا يربط، يعني يربط بالكنيسة الأرثوذكسية التي كانت تعمل مع الحكومة أو مع الاستعمار. فبالتالي هذه أثرت على إحساس ناس كثيرة، لأنه في المرتفعات أو في المجتمعات الحضرية الزراعية مسألة، هي مجتمعات مستقرة، فمسألة الدين، الدولة أو الحكومة والمزرعة وإلى آخره، هذه لها تأثير كبير. فبالتالي تكون الكنيسة يعني بتخوف المواطن العادي. فبالتالي هذه المسائل كلها يعني ترسخت في ذهن الإنسان، وفي بعض الناس لم تخرج حتى الآن. እቲ ጸላኢ ዘካይዶ ዝነበረ ፕሮፓጋንዳ ከምቲ ዝበልካዮ ሃይለ ስጋብ ሕጂ ይሰርሕ ኣሎ። ንሱ ስለ ዝኾነ ከዓ ነዊሕ ዓመታት እዩ ወሲዱ ንገዛእ ርእሱ ንሰውራ ኤርትራ ከም ሃገራዊ ሰውራ ምቕባሉ፣ ኩሉ ምስላፉ፣ ኩሉ ናብኡ ስታይ ምባሉ፣ እዚ እቲ ናይ ኢትዮጵያ ፕሮፓጋንዳ ምስ ተሓባበርቶምን ጸገም ኣይፈጠረን ክበሃል ኣይከኣልን። ካልእ እቲ ሓውና ኣሕመድ ናፍዕ ዝገለጾ፣ ብዙሓት ከም ጓና ቋንቋ እዮም ዝርእይዋ። እዚ ስምዒት እዚ ኣረኣእያ ኣሎ ኢሉ። እዚ ስምዒት እዚ ብጣዕሚ ኣርሒቑ ዘይጠመተ ስምዒት እዩ። ጓና ዝብል እንታይ ማለት እዩ? ካብ ደቡብ ወሽመጥ ዓረብ ዝመፀ ማለት እንተ ደኣ ኮይኑ፣ ዋላ እቲ ግእዝ እውን ካብኡ እዩ መፂኡ። ስለዚ ዋላ እተን ካብ ግእዝ ዝተወልዳ ቋንቋታት እውን ካብኦን እየን መፂአን። ስለዚ ቅድምን ድሒሩን ዝመፀ እንተ ደኣ ኮይኑ ካልእ ጉዳይ። ስለዚ እዚ ትኽክል ኣይኮነን። ካልእ እቲ ቋንቋ ዕላዊ ማለት ሃገራዊ ቋንቋ ብረሻይዳ ኣቢልካ በዞም ድሒሮም ዝመፁ ኣቢልካ ምእታው ንገዛእ ርእሱ ዘስሕቕ ነገር ኮይኑ ይረኽቦ ኣነ። ወይ ከዓ ተጠዊኻ በዚ ኣቢልካ ተመሊሱ እውን ንዓኻ ስታይ ዘብለካ እዩ። ምክንያቱ እንተ ደኣ እቲ ብሄራት ኣብ መንጎ ክልተ ኮቴሽን ብብሄራት እንተ ደኣ ተኣምን ኮንካ ሓደ ምዕቡል ናይ ብሄርካ ቋንቋ ስለ ዘሎካ ብኡ ኣቢልካ እቲ ቋንቋ ከምቲ ዝገለፆ 12 ሚልዮን ዝኸውን ቃላት ዘለዎ፣ 600,000 ጥራሕ እንግሊዝ ዘለዎ፣ 150 ጥራሕ ፈረንሳ ዘለዎ፣ 130 ጥራሕ ናይ ሩስያ ቋንቋ ዘለዎ ቃላት። ስለዚ እዚ 12 ሚልዮን፣ ካብ 12 ሚልዮን ንላዕሊ ዘለዎ ቋንቋ ዘይምጥቃም ንምጥቃም እንታይ ፀገም ነይርዎ ክትብል ትኽእል ኢኻ በዚ መልክዕ እዚ። ስለዚ ብጠቕላልኡ እቲ ኩሉ ኣብዚ ስታይ ኣትዩ ዘሎ ኩሉ ኣለዎ። እቲ ናይ 50ታትን ናይ 40ታትን ፖለቲካ ድሕሪኡ እውን ስጋብ ፀላኢ ካብ ኤርትራ ስጋብ ተፀሪጉ ዝወፅእ ዝነበረ ዝቦ ዝነበረ ፕሮፓጋንዳን ፀለመን እዚ ኩሉ ኣብ ሓንጎል ናይቲ ሰብ ኣሎ፣ ኣብ ሓንጎል ናይ ብዙሕ ኣሎ። ካልእ ከምቲ ዝበሎ እዚ ኩሉ እዚ ዓቕምን ትሕዝቶን ዘለዎ ቋንቋ ኣብ ጎንኻ ክኸውን ወይ ኣብቲ ንስኻ ዘለኻዮ ሃገር ክኸውን ነቲ ኩሉ ካልእ ቋንቋታት ዕብየት እንተዘይኮይኑ ድኽመት ኣይኮነን። ተጠቃሚ እንተዘይኮንካ ከሳሪ ኢኻ ዝበሎ ኣነ እዚ ይሰማማዕ። شكرا، شكرا أستاذ ግርማይ፣ የቐንየልና። أستاذ زين عمر. أمين، أيوة، شكرا أمينو. تفضل. اديني فرصة بس عشان أعلق، لأنه في، يعني، أنا شوية في المداخلة بتاعتي اتزنقت مع صلاة المغرب وكده وتأخرت، فعشان كده اختصرتها. يعني كان عندي حاجات عايز أقولها كنت وما قلتها. يعني أنا أعتقد، يعني، الأخ جرماي في هذه الأمسية كان موفق جدا لما طرح، يعني، أو، يعني، أسهب في قضية الربط بين الأمة والدولة واللغة، كان جدا موفق فيها، وكان، يعني، إسهامه بصراحة، يعني، بعتبره أنا محطة ممكن ننطلق منه للبناء عليه. المثالين اللي جابهم أخونا جرماي، الدولتين المجاورتين لنا، أخ صلاح علي أحمد كتب في التعليق: "ليش ما وضحتم؟" أيوة، فعلا ما لحقت أوضحهم. الدولة السودانية اللي تعتبر بنيت عليها الدولة الحديثة، واللي نشأت بعد السلطنة الزرقاء، مملكة الفونج، واللي تأسست سنة 1504، هذه الدولة يعني بشكل كالكثير من الأمم والدول، نمت الهيمنة الثقافية العربية الإسلامية بشكل تدريجي وبشكل فيه، تقدر تقول طبيعي، بطيء، لكن بعد ما أخذ السودان استقلاله سنة 56، والسودانيين ما قدروا يجلسوا مع بعض ويقرروا ويناقشوا التركيبة السودانية وماذا تتطلب التركيبة السودانية، وإقرارهم في صيغ واضحة في الدستور. نتائج اليوم قاعد نشوفه، ومن نتائجه انفصل جنوب السودان عن السودان، وممكن تنفصل أجزاء أخرى من السودان الآن أيضا. يعني في إثيوبيا نفس الشيء، يعني الدولة اللي أنشأتها الأسرة السليمانية، so claimed، يعني مع وجود ملاحظات حولها، الإمبراطورية اللي أنشأتها واللي اتبنت على الظلم وعلى التوسع وعلى قهر الشعوب وعلى قتل ثقافاتهم ولغاتهم وأديانهم، هذه الدولة هي اللي اليوم مهيمنة بثقافتها وبلغتها، لدرجة أنه اللغة الأمهرية عندها وجهين. الإثنيك أمهارا هم عبارة عن فقراء زيهم زي الأقوام الإثيوبية الأخرى، بينما الكالتشرال أمهارا المرتبطين أيضا بالبلاط وبالثقافة وبالكنيسة، هؤلاء الناس ليسوا بالضرورة كلهم أمهرة ethnically من الناحية العرقية، بل هم هجين من ثقافات أخرى، من الأورومو ومن الأرجوبا ومن الجوراجي ومن الشعوب الإثيوبية الأخرى، تأمهروا إما بالقهر وإما لوجود طموح للوصول إلى السلطة وإلى المكاسب اللي تحققها لو أصبح أمهري هو. وبالتالي هذا النوع من القهر أيضا موجود في عمق الإثيوبيين، ورافض لهذه الثقافة ولهذه التركيبة الموجودة حاليا. وبالتالي الإثيوبيين أيضا كما السودان مهددين بانشقاقات وبالتشرذم. يعني هذه المخاطر احنا كان ممكن نتجنبها كإريتريين، ووجود هذه التجربة بتاعت 52 هي ليست مثالية، لكن بتساعدنا. بتساعدنا كيف؟ الآن أيضا نجلس كإريتريين ونوجد صيغ ومعادلات جديدة، فورمولا أو equation جديد يخلينا نثق في بعضنا البعض، ننمو مع بعض بدون ما يكون في إجحاف ومظالم من هذا النوع اللي قاعد يمارس الآن في إريتريا بأشكال شتى. يعني والقهر اللي موجود في إريتريا عمره 30 سنة، القهر اللي موجود في السودان وفي إثيوبيا عمره بتاعت الإثيوبيين عمره أكثر من 800 سنة، وبتاعت السودانيين عمره أكثر من 500 سنة، ومع ذلك ما قدر يصمد أمام الحقائق بتاعت الواقع يعني، ومهدد بالانهيار يعني. وبالتالي إريتريا اللي تجربتها 30 سنة، حتى لو فكر إسياس بهذه العقلية الضيقة إنه يفرض ثقافة ويفرض لغة، لن يدوم ولا يمكن أن يدوم يعني. فهذه القضية يعني أنا أعتقد قرماي سلط عليها الضوء بشكل جيد جدا. أنا بس حبيت يعني أضيف هذا الفليفر على أساس تكون الصورة واضحة يعني. نحن كإريتريين أمامنا فرصة تاريخية للتوافق على صيغة أو على معادلة جديدة مبنية على التراث وعلى ما تركه الآباء. وهذه الفرصة لم تتح يعني ولن تتح بسهولة للآخرين يعني. فنحن كإريتريين يعني أنا بتصور أمامنا فرصة أفضل عند سقوط النظام في إنه يعني نقوي هذه المعادلة الوطنية وهذه الوحدة الوطنية من خلال اعتماد اللغتين الرسميتين وإتاحة الفرصة للثقافات واللغات الأخرى بالنمو والازدهار والتطور. وأعتقد هذه يعني كانت مداخلتي في هذا الموضوع، وشكرا أمينو. بس باختصار لو تترجمها أستاذ زين عشان الناس تتابع. أيوة، صحيح، صحيح. ኣነ እንታይ ዝብል ዘለኹ፣ እቲ ሓው ግርማይ ክብሎ ዘምሰየ ሎም ምሸት ናይ ብሓቂ ንዕኡ ክንእል ዘይኮንኩስ ክንሃንፀሉ እንኽእል ብሉፃት ሓሳባት እዩ ምፅኡ ግርማይ። ናይ ብሓቂ ፅቡቅ ዝኾነ ሓሳባት እዩ ምፅኡ። ሕጂ ከም ኣብነት ዝጠቐሰን ንሱ እዘን ክልተ ጎረባብቲ ሃገራት ንዕአን ቁሩብ ደየስፋሕካ ኢሉ ሓው ሰላሕ ፅሒፉለይ ነይሩ እቲ ኮመንት። ሕጂ ንዕአን ቁሩብ መወሰኽታ ክገብረለን ደልየ። ኣብ ሱዳን ዝተፈጥረ ቅድሚ 500 ዓመት፣ 520 ንበሎ፣ 519 ዓመት፣ 1504 ዝተተኽለ ንግስነት ወይ ድማ ሱልጣኔት ናይ ፎንጅ፣ ኣብኡ ዝተመስረተ ሄጀሞኒ ወይ ድማ ዕብላሌ ናይ ዓረባውን እስላማውን ክቕፅል ፀኒሑ። እዚ ብ1956 ሱዳናውያን ዕድል ነይርዎም ነዚ ክእርምዎ። ክእርምዎ ጥራይ ዘይኮነስ ኣብ ስምምዕ ክበፅሑሉ። ዋላ ዓረብ ትንገስ ኣብ ሱዳን ሓራይ፣ ግን ብፍቶት ብስምምዕ ክግበር ዝግብኦ ዝነበረ ኣይተገብረን። ስለዚ ተገብረ፣ ደቡብ ሱዳን ተገንፂሉ ካብ ሱዳን ሎሚ። ስለዘይተገብረ ኣብ ሱዳን ክሳብ ሕጂ ሓደጋታት ናይ ምግንፃል እውን ኣሎ ክሳብ ሎሚ እዋን። ልክዕ ብኸምኡ ኣገባብ ኣብ ኢትዮጵያ እውን እዚ ሄጀሞኒ ናይ ኣምሓራን ናይ ኦርቶዶክሳዊት ቤተክርስትያን ጨፍሊቕካ ኣብቲ ናይ ኣሲሚሌቲቭ ዝኾነ ናይ ኣምሓራ ዶሚናንስ ወይ ሄጀሞኒ ክቕፅል ፀኒሑ እዩ። ክሳብ ሕጂ እውን ይቕፅል ኣሎ ብዝተፈላለዩ መልክዓት። ኢትዮጵያውያን ዕድል ነይርዎም ነዚ እውን ክእርምዎ፣ ኣይተኣረመን። ስለዘይተኣረመ ኢትዮጵያ እውን ኣብ ሓደጋ ትርከብ። ንሕና ከም ኤርትራውያን ግን ኣብቲ ናይ 52 ተመርኪስና፣ ዕላዊ ቋንቋታት ናይ ኤርትራ ብአን ኣሚንና፣ ነተን ካልኦት ቋንቋታት ናይ ኤርትራ ባህልን ይኹን ስነ ጽሑፍን ይኹን ታሪኽን ይኹን ክምዕብላ ዕድል ብመንግስቲ ብትካላት ደገፍ ክወሃበን ክምዕብላን ዕድል ከም ዘለና ኣነ ይረኣየኒ እዩ፣ ብሩህ እዩ ንዓይ ከም ኤርትራዊ። እዚ ዕድል እዚ ንሕና ከም ኤርትራውያን ሓድሽ ኢኩዌዥን ወይ ድማ ሓድሽ ፎርሙላ ክንፈጥር ንኽእል ኢና፣ ኮፍ ኢልና እንድሕር ተዛሪብናሉ፣ ኮፍ ኢልና እንድሕር ተሰማሚዕናሉ። ስለዚ እቲ ክወሃብ ዝጸንሐ ሎሚ ኣስተምህሮ ነዚአን ክውስኸሉ ኢለ ሓው ኣሚኖ ዕድል ምስ ሃበኒ ዝኣተኹ። ስለዚ ንሕና ከም ኤርትራውያን ሲ ኣለና ዕድላት፣ መጻኢ ዕድላትና ካብዚ ዝሓሸ ክኸውን፣ በዚ ዘሎ ህሉው ኩነታት ጥራይ ኣይነሕጽሮ እቲ ኣረኣእያናን ኣረዳድኣናን ንኩነታት ናይ ዓድናን ናይ ሃገር ናይ ህዝብናን። የቐንየለይ። شكرا، شكرا أستاذ زين عمر. ኣሚን፣ ኣሚን። በቃ ዕድል ግርማይ፣ ብዙሕ ኣእዳው ሓፍ ኢሉ ኣሎ። እወ፣ ናይ መጨረሻ ዕድል ንኡስታዝ ሓሰን ኣሕመድ ክትከውን እያ። ንሓበሬታ። በስ ናይ ሃይለ ትንስኤው ዝሓተታ ሓንቲ ሕቶ ነይራ፣ ረሲዐ ኣብዚ ተፈደል። ነጊራ ነይረ። ብሓጺሩ እኮሎ እንታይ ኢሉ ሓቲቱ ነይሩ? ናይ መንግስቲ ኤርትራ ናይ ትምህርቲ ቋንቋ ፖሊሲ ናቱ ወይ እንታይ ይመስል ወይ እንታይ እዩ ዝብል ነይሩ። ኣነ ብሓቂ ንምዝራብ ናይ ትምህርቲ ቋንቋ ፖሊሲ ይኹን ወይ ናይ ዕላዊ ቋንቋ ፖሊሲ ናይ ጠሪስካ ዘይርድኣካ እዩ። ንሱ ከዓ እንታይ እዩ? ናይ ትምህርቲ ቋንቋ ፖሊሲ እንተ ደኣ ወሲድካ ብቋንቋ ኣደ ዝምህራ ኣብያተ ትምህርቲ ኣለዋ፣ ብቋንቋ ዓረብ ዝምህራ ኣብያተ ትምህርቲ ኣለዋ፣ ብቋንቋ ትግርኛ ዝምህራ ኣብያተ ትምህርቲ ኣለዋ። ሓደ እቲ ናይ ቋንቋ ፖሊሲኡ ካብቲ ዝኣመቶ ኣብቲ እንተኣሽሙ እንተ ደኣ ኮይኑ፣ ኩሉ ቋንቋታት ማዕረ እዩ ዝብል ኣለዎ። ከይዱ ከይዱ እዚ ናይ ሓደ ቋንቋ ዕብለላ ዘምጽእ ምዃኑ ምንም ዘጠራጥር ኣይኮነን። ንዕኡ ንምዃን ተደልዩ ድዩ ዝበሃል ወይስ ክስታይ ከተብሎ ኣይትኽእልን። ግን ኣብ ክልቲኡ ናብዝን ናብዝን እንዳተንጠልጠለ ዝኸይድ ፖሊሲታት እዩ እቲ ዝረአ። طبعا كان سأل إنه سياسة تعليم اللغة إيه، ما هي؟ فأنا قلت بالتحديد لا أدري، لأنه في مدارس تعلم، أنا ما عندي معلومة، تحتاج إلى معلومات، لأنه المعلومات في إريتريا هي يعني كلها هي سر. فحتى لو بنوا حمام ولا مرحاض إنه هو سر، لا يجب أن لا يدري عنه المواطن. فبالتالي أنا لا أدري. الشيء اللي أعرفه إنه في مدارس، بعرف مدارس بتدرس بالتجرينيا، مدارس تدرس بالعربي، مدارس تدرس باللغات الأخرى موجودة. فليس واضحة سياسة تعليم اللغة في إريتريا، ليس واضحة بالنسبة لي. شكرا أستاذ ግርማይ። ዳርጋ 4 ሰዓት ገጽና በጺሕና ኣለና። ንኣገዳስነት ናይዚ ርእስትን ነቲ ዕሙቕ ዝበለ ዲስካሽን ንክህሉ ቀጺልና እውን 1 ሰዓት ዝኸውን ክንከይድ ኢና። ናይ መጨረሻ ዕድል ንኡስታዝ ሓሰን ኣሕመድ ክትከውን እያ ማለት እዩ። ሕጂ ነሰለስተ ሰባት ገይረ ከቕርበልካ እየ ግርማይ። ኣድላይነት፣ معلش ኣሚር፣ ግርማይ፣ እዛ ብትግርኛ ቨሪ ኢምፖርታንት ስለ ዝኾነ ትርጉም እዛ ዝበልካያ። ኢልዎ እኳ እዩ ቅድም ብትግርኛ ኢሉ እዩ። ቅድም ብትግርኛ ኢሉ መስለኒ። ኦኬ፣ ደቂሰ ነይረ ማለት እዩ። معلش። ኦኬ፣ ኡስታዝ ኣብርሀ ዳንኤል። شكرا ኣሚኖ። ኣነ ብዙሕ ከንውሕ ኣይኮንኩን። أولا ንፈላስፋ ዶክተር ግርማይ ዝነኣድ ቃላት ከነሕልፈሉ፣ ምክንያቱ ብጣዕሚ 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 ጽቡቕ ኣቀራርባ እዩ ገይሩ። ከምኡውን ሓው ዜን ዝወሰኾ፣ ኣነ እቲ ሕቶታት ደጋገም ስለ ዘሎ ብዙሕ ከተኩር ኣይኮንኩን፣ ግን እቲ ሶሻል ኢንትግሬሽን ንብሎ ዝነበርና ኣብ ፓርላማ ናይ ኤርትራ ብ1952 ተራእዩ። ብሓባር ውሳነ ወሲዶም መሳርሕን ዕላውን ቋንቋታትና ዓረብን ትግርኛን ኢሎም። እዚ ሶሻል ኢንትግሬሽን እዚ ኣብ ሰውራ ዳርጋ ቁሩብ ደኺሙ። ምክንያቱ እቲ ክልተ ውድባት ተረኢናዮ ኣብ ኣገባቡን ኣሰራርሑን ዝተፈላለየ ነይሩ። ገሊኡ ዝያዳ ድህቦ ኣብ ዓረብ፣ ገሊኡ ዝያዳ ድህቦ ኣብ ትግርኛ ነይሩ ማለት እዩ። ቁሩብ ሃሲሱ። ሕጂ ድማ ድሕሪ ናጽነት፣ ድሕሪ 91 ኮምፕሊት ጠፊኡ። እዚ ድማ ብመደብ ዝግበር ዘሎ እዩ በሃላይ ኣነ። ዳሕራይ ሓደ ርእይቶ ኣሎ ኣብዚ ሕብረተሰብና ሎሚ፣ ነቲ ቋንቋ ዓረብ ናይ እስላም ገይሩ وعلى كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه وين يا جماعة؟ وينكم؟ እዚ ዑመር ዝበሃል شوية ክንኣልዮ። لا نفرق بين أحد من رسله. ካልእ ካልእ ጽናሕ ዑመር። እለዮ ወይን ዕፀዎ። لحظة لحظة. ቀጽሉ ቀጽሉ። ሕጂ ፋኒና የለና፣ ቀጽል። ኦኬ፣ ይርከብ ከምኡ ጸገም ኣይኮነን። ሕጂ ኣብቲ ሰውራ ከማን ዋላ እቲ ክልተ ዕላዊ ቋንቋታት ዓረብን ትግርኛን ተባሂሉ ነቲ ካልእ ቋንቋታት ንክምዕብል ዕድላት ተዋሂቡ ነይሩ እንተዝኸውን፣ ተሰሪሕሉ እንተዝኸውን፣ ምናልባሽ እዚ ሎሚ ወዲቕናዮ ዘለና ሽግራት ድሕሪ ናጽነት ኣይምወዳቕናን በሃላይ ኣነ። ምክንያቱ እቲ ሶሻል ኢንተግሬሽን በዚ ዘሎ ስርዓት ቶታል ጠፊኡ። ዳሕራይ ሓደ ተረድኦ ኣሎ ኣብዚ ሕብረተሰብና፣ ነዛ ቋንቋ ዓረብ ከም ናይ እስላማዊ ቋንቋ ገይሮም ዝወስድዋ ኮምፕሊትሊ ጌጋ እዩ እዚ። ምክንያቱ ከምቲ ዘሎና ሓበሬታ ኣነ ቋንቋ ዓረብ ቅድሚ እቲ እስላም ሃይማኖት ምእታዉ ዝነበረት ቋንቋ እያ። እዚ ሓበሬታ እዚ ኣይ ሆፕ ጽቡቕ ኣለኹ ማለት እዩ። እዚ ሓበሬታ ዘሎና ኣነ ቅድሚ ሃይማኖት እስላም ዝነበረት ቋንቋ እያ። ስለዚ ኣብቲ ሕብረተሰብና እውን ኣብቲ 52 ነዚ ውሳነ ክወስዱ ከለዉ እዚ ተረድኦታት ስለ ዝነበሮም እዩ። ከምቲ ሓውና ግርማይ ዝበሎ ህያብ እዩ ንዓና ነዞም ድሕሪ 52 ተፈጠርና ብኣቦሓጎታትና ውሳነ ተወስደ። ዳሕራይ ኣብቲ ሰውራ ዝተገብረ ጌጋ ከማን ኣይተሰርሓሉን። ናይ ሓባር ኣረዳድኣ ክህልወና ብዛዕባ እዘን ክልተ ቋንቋታት ኣይተሰርሓሉን። ሕጂ ድማ ቶታል ጠፊኡ ድሕሪ ናጽነት። ሶሪ ነዚ ክብል። እቲ ክግበር ዘለዎ እንታይ እዩ? ዋላ እቶም ምሁራትና ናይ ትግርኛ ተዛረብቲ፣ ገለ እውን ካብቶም ዓረብ ተዛረብቲ ነዚ ናይ ዓረብን ናይ ትግርኛን ከምቲ ብቐዳማይ ሓውና ዓንደ ብርሃን ዝገለጾ ኣብ ስኒትና Islamic Arabic and Christian Abyssinia ዝብል መግለጺ እውን ይህቡ እዮም። እዚ ይኮነን ንሕና ንፈልጦ ታሪክ። ከምቲ ሓውና ግርማ ክጠቕሶ ጸንሐ ሕጂ ንሱ ይኮነን እቲ ታሪክ። ስለዚ ዋይ ኣብኡ ንምለስ ኣለና ዝብል ሕቶ ይለዓል። ስለዚ እቲ ናይ ሓባር ኣረዳድኣ ክህልወና ካልእ ቋንቋታት ንክምዕብል ክስራሕ ኣለዎ። ኦፍ ኮርስ እቲ ሕብረተሰብ ኩሉ ብሓባር ተረዲኡ እዚ ክልተ ቋንቋታት እዚ ምስቲ ካልእ ቋንቋታት ሃገራዊ ቋንቋታት ዘሎ ክስራሓሉ ክምዕብል ጠብዓን ኣለዎ። ግን ሎሚ ግርማይ ዝሃበና ሓበሬታ ብዛዕባ ሲንጋፑር ኣሎ። ንኣብነት እዩ ሲንጋፑር ኣብ መጀመርያ ከመይ ኩነታት ነይራ? ክሳብ ጽሩይ ማይ ዝስተ ኣይነበራን። ሎሚ ግን ብኣርባዕተ ቋንቋታት ትመሓደር ከም ዘላ እውን ገሊጹልና። እዚ ንባዕሉ ትምህርቲ ንዓና። ስለዚ እቶም ሶሻል ኢንተግሬሽን ብክልተ ቋንቋ ኣይመጽን እዩ ዝብሉ ብቋንቋ ዓረብን ትግርኛን እሞ ፍሉይ ኣረዳድኣ ዘለዎም ብቋንቋ ትግርኛ ዓረብ ነዚኣ ኣስተምህሮ ናይ ሎሚ ናይ ግርማይ ተቐቢልና ንክንሰርሓሉ ዘሎና ከምቲ ሓውና ዜን ዝበሎ ከማን ንመጻኢ ግዜ ኣብቲ ሲንጋፑር በጺሓቶ ዘላ ንክንበጽሕ ሽዑ ዓረብ ድዩ ክኾን ዋላ ትግርኛ ድዩ ዋላ ትግረ ዋላ ሳሆ እዚ ንርእዮ ብሓባር። ሕጂ ግን ኣቦ ሓጎታትና ዘጽንሑልና ዓረብን ትግርኛን ናይ መሳርሒ ቋንቋ ኢና ንበገስ። ሽኩረን። ሹክረን ሹክረን ኡስታዝ ኣብርሀ ዳንኤል። ልክዕ ኣብ ግዜኻ ወዲእካ ምስቲ ኩሉ ኣብ መንጎ ዝነበረ ሸውሸራ። ታንክ ዩ ኡስታዝ ዳንኤል በየነ። ታንክ ዩ ኣሚና። ብጣዕሚ ነመስግን ኣቶ ግርማይ፣ ኣቶ ኡመር፣ ድሃብኩምና ጽቡቕ ትምህርቲ ናይ ብሓቂ ድምስጥን ናይ ብሓቂ ሓድሽ ኣረኣእያ ህልወኒ ድገበርኩሞ ትምህርቲ ብጣዕሚ እየ ደመስግን። ኣብኣ ከለኹ ሕቶ ምሕታተይ ጋድም ተጋዳላይ ኣቶ ተድላ ባይሩ ዝበልዎ ብጽሑፍ ክተሓዝ ኣለዎ ዝበልዎ ናይ ብሓቂ ናይ ብሓቂ ኣገዳሲ እዩ። ምክንያቱም ኣብዚኦም ንኣሽቱ ቆልዑ ዝስራሕ ዘሎ በዚ ብሩታል ጋቨርንመንት ነቲ ናይቲ ዓዲ ህልውናን ባህልን ክጠፍእ ስለ ዝኾነ ነዚ መርትዖ ክህልዎ ምእንታን ብፅሑፍ ክትሓዝ ኣገዳሲ እዩ። ሕጂ ኮንትራሪ ነቲኣ ሕጂ ሓውና ድሓተታ፣ ኣነ ድማ ብካልእ መገዲ እየ ድሪኦ። ብ1952 ኣቦታትና በቲ ዝነበሮም ኣረኣያ ነዚ ወሲኖም ኣለዉ፣ ዓረብኛን ትግርኛን ኦፊሻል ላንጉጅ ክኸውን። ሕጂ ኣቶ ግርማይ፣ what do you think? ሕጂ በዚ ዘሎ መርትዖ፣ በቲ ሎሚ ደቕረብካልና እስኻ ኣቶ ኡመር፣ እዚ ብፅሑፍ ተታሒዙ ከምቲ ኣቶ ተድላ ባይሩ ዝበልዎ ካልኦት ዝፅሕፍዎ ዘለዉ ፅሑፋት ብፅቡቅ ጌርካ ሒዝካ፣ ኣብቲ ሓራ ኤርትራ ናትና ዝኾነ ባይቶ ምስ ቆመ፣ ነዚ ዘሎ መርትዖ ብደንቢ ጌርካ ተዘራሪብካሉ፣ ሽዑ ተተወሰነ ዶ ይሓይሽ? ምክንያቱ ኣብቲ መንእሰይ ሕጂ፣ of course ዓረብኛ ኦፊሻል ላንጉጅ ኢሉ እቲ መንግስቲ ኣሚኑሉ ደይኸውን፣ ኣብዚ ሕጂ እዋን ኣይምስተዛረብናሉን። ኣብዚ ሕጂ እዋን ትግርኛ ትግራይ፣ ትግርኛ ኢልካ ኣይምስተለዓለን። ምክንያቱም እቲ ቋንቋ ኦፊሻሊ እንድሕር ኣድላይ ኮይኑ እሞ እቲ ህዝቢ ክቕበሎ እንድሕር ኣለዎ፣ ኣብቲ ቤት ትምህርቲ፣ ኣብቲ ናይ ሕጊ፣ ኣብቲ ናይ ኣፕሊኬሽን፣ ኣብ ኩሉ ክልቲኡ ቋንቋ ኢኩሊ ምስ ዓበየ። ግን ከምኡ ስለ ዘይተገብረ፣ ብዙሕ ስለ ዝተሰርሓሉ፣ ሕጂ ንሕና ነዚ ሪቨርስ ክንገብሮ እንድሕር ኮይና፣ እቲኣ ሓድሽ ክትቀውሞም ንደልያ ዘለና ኣብቲኣ ሓራ ኤርትራ ወይ ድማ ነፃ ኤርትራ ዝኾነት፣ ነዚ ኩሉ መርትዖ ብሓንሳብ ጌርካ ተኻቲዕኻ ክውሰን ዶ ኣለዎ ትብል እየ ድብል። Thank you. Thank you, thank you ዳንኤል። ወብዝያዳ ልክዕ ከምቲ ሽም ናይዚ ገዛና ንሓበራዊ ንቕሓት ድብል፣ ኣገዳስነት ናይዚ ጉዳይ እዚ ብደረጃ ሰሚናር ጌርና፣ በዚ ናይ ሎሚ ምሸት ሰሚናር ጥራይ ዘይኮነ ከማን፣ ምናልባት ቀጻሊ እውን ካልኣይ ግዜ እውን ወይ ሳልሳይ ግዜ ደጊምና እዚ ጉዳይ እዚ ኣልዒልና ክንዘራረበሉ ኢና። ብጣዕሚ ጽብቕቲ ሓሳብ እያ። እዚ ትሕዝቶ እዚ፣ እዚ መልእኽቲ እዚ፣ እዚ ናይ ምንቕቓሕ መደብ ከኣኒ ብሰሚናር ደረጃ ጥራይ ዘይኮነ ብጽሑፍ ንክኸውን፣ እቲ ናይ ምንቕቓሕ ብፍላይ ነቲ መንእሰይና ኹን ነቲ ጌጋ ርድኢት ገይሩ ዘሎ ብልክዕ ስእሊ ናይቲ ቋንቋ ወይ እንታይ እዩ፣ ከመይ እዩ፣ ከምዚ ሎሚ ምሸት ክትንተን ዘምሰየ፣ ነዚ ኣብኡ ኣብፂሕና ንሕና ዝያዳ ኣፍልጦ ንክህልዎ ክንገብር ናይ ኩላህና ግደ እዩ። እዚ ክትገብሩ ከዓኒ ብዝያዳ ነቲ ነቕርቦ ናይ ዩትዩብ ኣብ ሼር ምግባር ኣይንሕመቕ ጥራይ ክብል ደሊ። ኦኬ፣ ኡስታዝ ግርማይ፣ ሰሰለስተ ኢለካ ነይረ። በዝሕ ወላ ንዓንደ ብርሃን ክብዖ። ደሓን። ብሕቶታት እኳ ብናይ ዳንኤል ተዘይኮይኑ ናይ መን እዩ ነይሩ ቅድሚኡ? ናይ ኣብርሄ፣ ድሕሪኡ ናይ ኣብርሄ ርእይቶ እዩ ነይሩ። ዋላ ሓንቲ እቲ ዝበሎ ሓቂ እዩ። እቲ ቋንቋ ዓረብ ንገዛእ ርእሱ ነቶም፣ እዚ ናይ ሃይማኖት ቋንቋ እዩ ናይ ንዝብል፣ ልክዕ ዓረብ ቁርኣን ብልሳን ዓረብ ወሪዱ። እዚ ከዓ ዘርእየና ቋንቋ ዓረብ ቅድሚ እስልምና ምንባሩ፣ ኣብ እዋን ናይ እስልምና ናይ ቋንቋ ስታይ ኣይኮንኩን፣ ዝተሓወሶ ነገር እንተደኣ ኣሎ ቁርብ ኣናባቢ ገለ ተሓዊስዎ እንተዘይኮይኑ፣ እወ ሓቅኻ ኢኻ ዝነበረ እዩ። ካልእ እቲ ዳንኤል ዝበሎ እዚ፣ ማለት ዝተወደአ ዝተሰማማዕካሉ ጥራይ እቲ ሓደ ኣብ ግብሪ ዘይወዓለ ብምዃኑ ወይ እውን ኣብቲ ኣብ ግብሪ እነውዕለሉ እዋን ንገዛእ ርእሱ ኣብ ካልእ ካብኡ ዝዓቢ ነገራት እውን ኣጓጢሙና ኣብዚ ሕጂ ዘለናዮ ኩነታት ስለ ዘለና፣ እንተዘይኮይኑ፣ ማለት ሓደ ነገር ከም ፍታሕ ቀሪቡ እሞ ሽግር ከይኮነ እንከሎ እንደገና ንርኣዮ ምባል፣ ናይ ህዝቢ ኤርትራ ናይ ኩሉ ድሌት እንተ ደኣ ኮይኑ፣ እዚ ክረአን ክስማዕን ዝከኣል እዩ። ግን ኣብዚ እቲ ጉዳይ ዝተወደአ ይመስለኒ ኣነ። ስለዚ ጥራሕ ንዕኡ ንምትግባሩን ብእኡ ተማእዚዝካ ምኻድን እንተዘይኮይኑ፣ ሓደ ቋንቋ ዋላ እውን ሕጂ ከምቲ ትብሎ ዘለኻ እንተ ደኣ በዚ ክንዛረብ ኮይንና እንታይ ኢና ክነምፅእ ድሕሪ እዚ? ትግረን ትግርኛን ይኹን ዝብል ብዙሕ ግዜ ትሰምዕ ኢኻ። ካልእ ከዓ መፂኡ ነዚ ዝተዓፅዎ ነገር ኣነ ከምቲ ፓንዶራ ቦክስ ምኽፋት ኮይኑ እዩ ዝረአየካ። እንደገና እውን ካልእ መፂኡ ኣነ ትግረን እንተኣሽመ ካልእ መፂኡ እውን ካልእ ክብል ይኽእል። ስለዚ ነዚ ዝተወሰነ እሞ ክልቲኡ ተሰማምዓሉ ዳሕራይ ብንፁር ከነቐምጦ ክቕመጥ ዘለዎ መን እዩ ክረአ ኣለዎ ዝብል ዘሎ ብካልእ ወገን እውን መፂካ ክትሪኦ ትኽእል ኢኻ። እቲ ትግርኛ ተዛራቢ እንተ ደኣ ኮይኑ ክረአ ኣለዎ ዝብል ዘሎ እዚ ንገዛእ ርእሱ ኣብ ካልእ ነገራትን ኣብ ካልእ ፀገማትን ክእቱ እንተዘይኮይኑ ፍታሕ ከምፅእ ዝኽእል ኣይኮነን። ኩሉ ተሰማሚዕሉ ፀገም እንከየሎ ኖ ኖ እዚኣ ኣይኮንናን ንመርፅ እቲኣ ኢና ንመርፅ ኢሉ ካልእ ክመፅእን ካልእ ነዚ ሓሳብ እዚ ከቕርብን ኣነ ፍታሕ ከነምፅእ ኮይኑ ኣይስማዓንን። እንታይ ደኣ ዝገደደ ሽግር ምምፃእ እንተዘይኮይኑ ንዕኡ እየ ከዓ ሓደ ነገር እንተ ደኣ ተኸይዱ እሞ ኣብ ሓደ ነጥቢ በፂሑ ካብቲ ዝተበፅሖ ንቅድሚት ደኣ ሒዝካዮ ከተማዕብሎ ኣለካ ነቲ ነገር እምበር ተመሊስካ ኖ ካብቲ ዝተጀመሮ ይጀመር ኢልካ ንብድሕሪት ስታይ ምባል ንገዛእ ርእሱ ፀገማት ንምምፃእ እንተዘይኮይኑ እተን ፀገማት ከዓ ፍሉጣት እየን። ንሓድነትናን ንህላውነናን ንምርግጋእናን ክንፈታተን እንተዘይኮይንና ካልእ ነምፅኦ ነገር የለን ዝብል እምንቶ ኣለና። ብዓረብ በላሞኒ። بالنسبة لأبرهة صحيح طبعا، قال إنه الناس الذي تقول إنه هذه هي لغة الدين، صحيح هي أن اللغة العربية، القرآن نزل بلسان عربي، لكن العربية كانت منذ قبل الإسلام، مع مجيء الإسلام قد تكون زادت يعني بعض التشكيلات، وأنا لست يعني من، يعني لم أقرأ عن اللسانيات كثيرا، فما أقدر أتحدث في هذه المسألة، ولكن بالتأكيد أنه هي القرآن كانت ما قبل الإسلام، وهذا شيء هو واضح. أما بالنسبة لأبرهة، أما بالنسبة لدانيال، أنه شيء تم يعني إقراره ولم يواجه مشكلة، بل إنما لم يطبق لأسباب ولظروف كثيرة. فبالتالي لماذا الرجوع إلى من حيث ما ابتدوا آبائنا، نفتش هل نتفق على هذه وما نتفق على هذه؟ فبالتالي هذه هو يعني بمثابة فتح صندوق بندورة، اللي هو إنه فتح مشاكل أخرى ونحن في غنى عنها. وأنا أرى المسألة من هذه الزاوية. شكرا، شكرا أستاذ ግርማይ። ኦኬ፣ ክቕጽል እየ። ኡስታዝ ሓሰን ኣሕመድ መጨረሻ ኢለ ነይረ፣ ግን ኢድካ ኣውሪድካ ኣለኻ። ምናልባት ወፂእካ ነይርካ። እንተ ደኣ ተመሊስካ ኣለኻ፣ መጨረሻ ዕድል ክበካ እየ ማለት እዩ። ወቐፂለ ኡስታዝ ዓንዲ ብርሃን። ይስማዕ ዶ ኣለኹ? እወ፣ ስማዕ ኣለኻ። ታንኪዩ፣ የቐንየልና ኣልሕዋር ነዚ መደብ እዚ ምቕራብኩም፣ ከምኡውን ሓው ግርማይ ነቲ ርእይቶኻ ዘቐመጥካዮ። ኣነ ክዛረቦ ደልየ ዘለኹ እንታይ እዩ? ዘቐመጥካየን መወከስታት ኣለዋ፣ ማለት ናይ ሲንጋፖር ኣምፂእካ፣ ናይ ካልእ ኣምፂእካ። ኣነ እውን ባዕለይ ነዚ ጠቒሰ ናይ ሲንጋፖር ዝሓለፈ ቀዳም፣ ግን ምስ ናይ ኤርትራ ኩነታት ከተዛምዶ ከለኻ ይጋጨወካ ኣሎ። ከመይ እንተኢልካ፣ ኣብ ሲንጋፖር ማሌይ፣ ቻይኒዝ፣ ታሚል ታይገር እዚኤን ዝዛረብወን ህዝቢ ኣለዉ። ንሳቶም እዮም ኦፊሻል ላንጉጅ ኮይኖም። ንዕኦም ዘራኽቦም ከዓ ሊንጓ ፍራንካ እንግሊዝኛ እዩ። ኣብ ኤርትራ ከተምፅኦ ከለካ በየናይ መዐቀኒ እዩ እዚ ንስኻ ዝበልካዮ? ከምቲ ንስኻ ዝበልካዮ እንተ ደኣ ኮይኑ ትግረ፣ ሳሆ፣ ኩናማ፣ ብሌን እንከለዉ ብእኡ መዐቀኒ ክትሪኦ ነይሩካ እምበር ብዓረብን ትግርኛን ቋንቋ ከመይ ጌርካ ተሰንዮ? ከመይ? ስለዚ ናይ ሲንጋፖር መልቲከልቸራሊዝም እዩ። ነቲ ኣብኡ ዘሎ ህዝቢ ወግዓዊ ቋንቋ ዝገበረ እዩ። ኣብ ናይ 52 ስጋብ ሕጂ ዝዝረበሉ ዘሎ ዓንቀጽ 38 ከምዚ ይብል፣ ትግርኛን ዓረብን ናይ መንግስቲ ኤርትራ ቋንቋታት ይኾና። ካልኣይ፣ ከምቲ ኣብ ኤርትራ ልሙድ ዘሎ ኣገባብ እቶም ነንበይኖም ዝኾኑ ወገናት ህዝቢ ዝዛረበን ዝጽሑፉን ቋንቋታት ምስቶም ህዝባዊ ኣገልግሎት ዝፍጽሙ ሰበ ስልጣናት እንታይ ዝብል ዘሎ እቲ ትግርኛ? ከሰንዩን እዩ ዝብል ዘሎ መስለኒ። ከምኡ ድማ ኣብ ናይ ሃይማኖትን ናይ ትምህርትን ጉዳያት ኣብ ኩሉ ናይ ሓሳባት መግለጺ ዓይነታት ክዝውተራ ይፈቅድ እዩ ዝብል። እዚ እንታይ ማለት እዩ? ወግዓዊ ቋንቋ መንግስቲ ዝሰርሓሉ ቋንቋ እንተኾይኑ፣ እቶም ሰበ ስልጣናትን ኣብ ቤት ትምህርቲ ዘሎ ናይ መንግስታትን ዝስራሓሎም ከዓ እቶም ኣብኡ ዘሎ ቋንቋታት እዩ ዝብል ዘሎ። ስለዚ እዚ ኣበሃህላ እዚ ቋንቋ ዓረብን ትግርኛን ኣይኮነን፣ ኩለን ተን ኣብኡ ዘለዋ እውን እዩ ዝብል ዘሎ። ብኻልእ ኣዘራርባ ነዚ ክንወስድ ኢና እንተ ደኣ ተባሂሉ ፌደሬሽን ተቐቢሎም ኣቦታትና ክትወስዱ ኣለኩም። ስለዚ እቲ ዝመፀ መዐቀኒ ምስ ናይ ኤርትራ ኩነታት ሎጂካል ፋለሲ እዩ። ኦኬ፣ ህዝቢ ሰሚዐካ። ደሓን ይወድእ፣ ደሓን ዓንዲ ብርሃን። ያ። ኣይወደአን ድዩ? ኣሎ፣ ኣሎ። ኣይወዳእኩን። ያ። ስለዚ እተን መወከሲታት ዝመፃ ኣብ ኤርትራ እንተ ደኣ ወሲድናየን፣ ትግረ፣ ሳሆ፣ ብሌን፣ ካልኦት ዝብላ እየን ዝውክላን ዝሰማምዓን እምበር ትግርኛን ዓረብን ብዝብል ኣይሰማማዓን እዩ። ምክንያቱም ሎጂካል ፋለሲ እዩ እየ ዝብለካ ዘለኹ። ስለዚ ነዘይ ከመይ ተተዓርቆ? ኦኬ። ኣብኡ ከለኹ ሓፂር መልሲ እየ ክምልሰሉ። ብዙሕ፣ ቀዳማይ ነገር እቲ እንታይ ኢልካ፣ ማላይ፣ ህንዲ ኣብቲ ዓዲ ዝዛረቡለን ቋንቋ እየን። ስለዚ ኣብኡ ስለ ዝዛረቡለን ዕላዊ ቋንቋ ክኾና ይኽእለ እየን። ስለዚ ንሕና እውን ካብ ትግረን ካብ ብሌንን ሳሆን ጌርና ካብኡታት ዕላዊ ቋንቋ ንግበር። ምክንያቱ ዘይንዛረበለን ቋንቋ እየን። ኬንያ ከ እንግሊዝ ዝዛረቡ ወይ ቋንቋ እንግሊዝ ሓደ ካብቶም ናይቶም ናይ ኬንያ ዘለዋ ብሄራት ድዮም ዝዛረቡ ነይሮም? ቋንቋ እንግሊዝ ዝገበርዎ ዕላዊ ቋንቋ ሓደ። ኣብ ሲንጋፖር ንገዛእ ርእሱ እንግሊዝ ኣሎ። ህንዲ እንግሊዝ ኣሎ። ናይጀርያውያን እንግሊዝ ኣለዎም። ስለዚ እዚ ማለት ስምዒታት ንምርዋይ ዘይኮነ እቲ ቋንቋታት ዝመፀ፣ እዚ ቋንቋታት እዚ ንሓድነትና ይዕቅብ እዩ፣ ንህላዌና ይዕቅብ እዩ። ሓድነትናን ህላዌናን እንተተረጋጊፁ ከዓ ዕብየትናን ቀፃልነትናን ይረጋገፅ እዩ ካብ ዝብል፣ ቅርበት ናይ ዓረብ ምስቲ ናይ ካልእ ናይ ኣብ ኤርትራ ዘሎ ቋንቋታት ክንድኡ ታሪኻዊ ህላዌን ቅርበትን ዘይብሉ እውን ንስለ ህላውነኦም፣ ንስለ ምዕብልነኦም፣ ንስለ ቀፃልነቶም ተቐቢሎሞ ተሰማሚዕሉ ዝኸዱ እዩ። ቀዳይ ነገር ናይ ምስምማዕ ጉዳይ። ኣብ ኤርትራ እውን ሕጂ ንስኻ ከምዚ ትብሎ ዘለኻ፣ እዚ ቋንቋ እዚ ዝዛረብሉ ስለ ዘየለዉ በዚ ሎጂክ እዚ ዕላዊ ቋንቋ ክኸውን ኣይነበሮን ትብሉ። ካሜሮን ዕላዊ ቋንቋኦም ዋላ እውን እተን ክልተ ዝጥቀምለን ቋንቋታት ክልቲአን ናይ ወፃኢ እየን፣ ፈረንሳን እንግሊዝን እየን እተን ዕላዊ ቋንቋታት። ስለዚ እቲ ሎጂካል ፋልሲ ዶ ገለ ዶ ዝበልካዮ ብመንፅር ናይዚ እንተርኢኻዮ ከመይ ትርእዮ? ናይ መግዛእቲ እዩ ንሱ። መግዛእቲ ስለ ዘቑሙ። መሊሰልካ ኣለኹ። ያ፣ ናይ መግዛእቲ እዩ። ኣብ ኩሉ ዓንደ ብርሃን፣ ፕሊዝ፣ ኣብ ዳሕራይ ዕድል ክህልወካ እዩ። ምናልባት ናብዚ እሱ ሂቡካ ዘሎ መልሲ ኣብቲ ክፉት ናይ ደርደሻ ንብሎ ኣብኡ ክትገልጽ ትኽእል ኢኻ። ቀጺለ ኡስታዝ እስማዒል። ኡስታዝ ዑመር ኣለካ እንተኮይኑ ዝኾነ ኮመንት ዕድል። ክቐጽል ዶ? ኦኬ። ዑመር ሾካይ ዝውስኽ እንትምላእ እንተለዎ። እወ፣ እንተለዎ ንዑመር እያ። እወ፣ ኣነ ንእሽተይ ንሓው ዓንደ ብርሃን መልሲ ዘይኮነስ ፎላሲ ኢሉ ክገልጾ ከሎ ነቲ ናይ ግርማይ ዘቕረቦ ጽቡቕ መርትዖ የሂብዎ ግርማይ። ቀዳማይ ነገር ክልተ ነገራት ኣገደስቲ ግርማይ ዝሓበረን ኣለዋ። እታ ሓንቲ ቋንቋ ዓረብ ኣብ ኤርትራ ሓድሽ ቋንቋ ኣይኮነን፣ ናይ መግዛእቲ ቋንቋ ኣይኮነን፣ ትማልን ቅድሚ ትማልን ዝመፀ ቋንቋ ኣይኮነን። ታሪክ ዘለዎ፣ ብዙሕ ክፋላት ናይ ህዝቢ ኤርትራ ዝተቐበሎ ዝተሰማማዕሉን ምዃኑ እዚኣ ይስሕታ ኣሎ ዓንደ ብርሃን። I don't think ብሰኣን ፍልጠት ኣይኮነን፣ ብካሊእ ክኸውን ይኽእል እዩ። እዚኣ ሓንቲ ነጥቢ። ካልኣይቲ ነጥቢ፣ ቋንቋ ዓረብን ትግርኛን እንተ ደኣ ንህዝቢ ኤርትራ የገልግሎ ኮይኑ ዘይኮነሉ ምኽንያት ንምንታይ ኢና ንርበሽ ሓደ ግዜ? እሞኸ እቶም እዘን ቋንቋታት ዝዛረቡ ከም ትግረ ዝዛረቡ፣ ሳሆ ዝዛረቡ ንባዕሎም ቋንቋ ዓረብ መሪፆም ከለዉ ዓንደ ብርሃን ናቶም ሓላዩ ኮይኑ ብዚ ክማገተሎም ኣዕጋቢ ኣይኮነን። ካሊእ ኣጀንዳ ዘለዎ ዘራርባ እዩ ዝመስል እዚ ዘረባ ከዓ ሓው ዓንደ ብርሃን ኣይተሓዘለይ። ቋንቋ ዓረብ ጋሻ ኣይኮነን። ቋንቋ ዓረብ ብሓይሊ ኣብ ልዕለና ሽጉጥ ሒዞም ዋላ ፔትሮ ዶላር ከፊሎም ዘምፅዎ ቋንቋ ኣይኮነን። ቋንቋ ዓረብ ናይ ራሻይዳ ኣይኮነን። ራሻይዳ ንባዕሎም ፅቡቅ ገይሮም ኣይፈልጥዎን እዮም። ቋንቋ ዓረብ ናቶም ላህጃ ኣለዎም። ምሁራት ከማን ኣይኮኑን። እቲ ንሕና እንፅሕፈሉ እንዛረቦ ቋንቋ ዓረብ ኣይፈልጥዎን እዮም ኣፀቢቖም ካባና ንላዕሊ ከም ኤርትራውያን። ንኣምኣት ዓመታት ንጥቀመሉ ዝነበርና ኣብ ኩሉ መዳያት ናይ ህይወትና፣ ኣብ ፍርዲ ቤታት ይኹን ናይ እስልምና፣ ኣብ ኣስተምህሮ ይኹን ኣብ ኩሉ መዳያት ናይ ህይወትና ንጥቀመሉ ዝነበርና ከም እስላም ኤርትራውያን፣ እሞኸ ኣብቲ ናህና ካልቸር፣ ኣብቲ ናህና ልምዲ፣ ኣብቲ ናህና እምነት፣ ኣብቲ ናህና ስነ ልቦና፣ ኣብቲ ናትና ሞራል ቫልዩስ ሱር ዘለዎ ቋንቋ ምዃኑ ትስሕቶ ኣለኻ። የቐንየለይ። ሽክራን፣ የቐንየልና ኡስታዝ ዑመር። ኣነ ንእግሪ መንገደይ ኣብርሀ ዳንኤል እውን ተንኪፍዋ ነይሩ ብዛዕባ እቲ ሉጋ ኣልዓረብያ ቅድሚ እስልምና ዝነበረ ቋንቋ ምዃኑ ገሊጹ ነይሩ። እዚኣ ግን ብሓፈሽኡ ትግለጽ ነገር ዘይኮነት፣ ቅድሚ ሃይማኖት እስልምና ኣብ ኤርትራ ምእታው ዓረብኛ ኣብ ኤርትራ ቀንዲ መሳርሕን ኣብ ቤት ትምህርቲ ይኹን ኣብ ኩሉ ዝጥቀምሉ ዝነበሩ፣ ብፍላይ እውን ኣብ ታሪክ ክግለጽ እንከሎ ይበሃል ክሳብ ኣጼ ቴድሮስ ናብቲ ኣብ ባጽዕ ዝነበረ ኣመሓዳሪ ናይቲ ቦታቲ ብሉጋ ዓረብያ ደብዳበ ከም ዝሰደደ እውን ይግለጽ። ስለዚ ቅድሚ እስልምና ጥራይ ነይሩ ኢልካ ትግለጽ ዘይኮነሲ፣ ኣብ ኤርትራ ቅድሚ እስልምና ምምጽኡ እቲ ሉጋ ዓረብያ ኣትዩ ምንባሩ ንእግሪ መንገደይ ክሕብር ደሊ። ትፈደል ኡስታዝ እስማዒል፣ ሶሪ ጠጠው ኣቢለካ። ጽቡቅ፣ ሰላም፣ ከመይ ኣለኹም? መጀመርያ ግርማይ፣ ጠብዓን ብዘይ መጠን ጽቡቅ ስራሕ፣ ይርዳእኒ። ኣነሲ እዚ ጉዳይ እዚ ቀሊል ከም ዘይኮነ፣ እቲ ሊትሬቸር ንዕኡ ዝገልጽ ከማን ብዙሕ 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 ስለ ዝኾነ፣ ያኒ እሞ ክንደይ ንዑ ኩሉ ሪኣ ፀሚቃ ዘቕረቦ ብዘይመጠን ዕዉት ነይሩ ይብል እያ። ኣነ ክልተ ነገር ከልዕል እየ ሕጂ። መጀመርያ እዚ ናይ 52 ዘይኸደ ዝተወሰነ፣ ግርማይ ፅቡቅ ገይሩ ብዝዘከረና፣ ያኒ ዋላ ረሲዕናዮ ዝነበርና ብዕለታቱ፣ ሓደ ነገር ኣሎ፣ ኩሉ ግዜ ተጎስዩ ዝሓልፍ እያ። እዚ ውሳኔ እዚ ወይ ከዓ ዓረብ ሓደ ካብቲ ናይ ሃገር ቋንቋ ክኸውን ወይ ከዓ ዕላዊ ቋንቋ ክኸውን እቶም ኣቦታት ክገብሩ ወይ ከዓ ኣብኡ ክሰማምዑ ዝገበረ ድሕረ ባይታ ናቱ ተጎስዩ ይሕለፍ ኣሎ እያ። ስለዚ እዩ ከዓኒ ስቕ ኢልካ ያንሲ ብላዕሊ ጥራሕ ሱሩ ከይተረኣየ እንከሎ ብላዕሊ ከም ውሳኔ ጥራሕ ይውሰድ ኣሎ ይመስለና ኣነ። እሱ ኸ እንታይ እዩ እቲ ጉዳይ እዚ ሕጂ እኳ ቁሩብ ዜን ትንክፍ ኣቢልዎ ነይሩ። ያኒ እቶም ዓረብ ደሓን ይኹነልና ዝበሉ ሰባት መሰል ነይርዎም ሽዑ ግዜ፣ ያኒ ሰልፍ ዲተርሚኔሽን ዝበሃል ነገር፣ ርእሲ ውሳኔ ዝበሃል ነገር ነይሩ እያ። ወግርማይ ከማን ኣብዚ ዝጠቂስዎ ኣሎ፣ ያኒ ክምለሳ እየ እዛ ነጥቢ እዚኣ። ያኒ ሓደ ኡማ ወይ ከዓ ሓደ ኔሽን፣ ባይ ዘ ወይ ኡማ ማለት ኔሽን ማለት እዩ። ዝህነፅ እንተኮይኑ ሲ ናይ ሓባር ልኡል መንነት የድልዮ ይብል ኣሎ። ያ እዚ ከዓኒ እዞም ሰባት እዚኣቶም እዚ ልኡል፣ ያኒ ናይ ሓባር መንነት የማልእ ምዃኑ የራኽቦም ምዃኑ ወይ ምዃኑ ስለ ዝኣመኑ ገይሮሞ። ያኒ ኣብ ስራሕ ስለ ዝነበረ፣ ኦልሬዲ ኣብ ስራሕ ዝነበረ እያ። ንኣብነት ብዘይካ እቲ ናይ ከበሳ ናይ ከስተመሪ ሎውስ ካሊእ ኩሉ ብዓረብኛ እዩ ተፃሒፉ ነይሩ። ኣነ ሳሃታ እየ ናይ ሳሆ መጨረሻ፣ ያኒ ከስተመሪ ሎው ወይ ከዓ ናይ እንታይ ዝበሃል ናይ ከስተመሪ ሎው፣ 1942 43 እዩ ሪቫይዝድ ኮይኑ፣ ያኒ ሪቫይዝድ ኣቦታት ዝኾኑ ሕጊ እንዳባ፣ ያኒ ናይ ሳሆ ሕጊ እንዳባ፣ ያኒ ኩሎም እቶም በዓል ናስር ባሻ፣ በዓል ኩሎም፣ ያኒ በዓል ሙፍቲ ገለ ሪቫይዝ ዝገበርዎ እዩ። ያኒ ንሱ ሕጂ ምስ ምንታይ ተመዓራርዩ? እቲ ናይ ዓለማዊን ናይ ስጋዊን ናይ ሃይማኖታዊን ጉዳይ ስለ ዘማልእ፣ ያኒ ሪቫይዝ ገይሮሞ፣ ያኒ ሪቫይዝ ገይሮሞ ተሰማሚዖምሉ ማለት እዩ። ያኒ ከምኡ እውን ኣብ ካልእ፣ ያኒ ስለዚ እቲ ንኣብነት ኣርጊዩ ክንገብር ከለና በዚ ሓደ ወገን ዲሞክራሲ ወይ መሰል ገለታት ገለ ክነዕውት ንደሊ እንተኮይንና፣ እዛ ኡማ እዚኣ ብኡ ተመርሐት፣ ብኡ ትመሓደር ሃገር እያ ወይ ከዓ ህዝቢ እዩ ክነብራ ዘለዎ ዝብል ኣምር እንድሕር ደኣ ሒዝና፣ ነዚ ኣብ ግምት ክንወስዶ ኣለና፣ ያኒ ክንወስዶ ኣለና። እዚ ሓደ ሸነኽ እዩ። ካልኣይ ከልዕሎ ደልየ ዘለኹ፣ እቲ ሽግሪ ናይ ኤርትራ ከምኡ እውን እዘን ዝተጠቐሳ ከም ኣብነታት ዝተጠቐሳ ሲንጋፖር ትኹን ዋላ ህንዲ ትኹን ዋላ ካሜሮን ትኹን ዋላ ኬንያ ትኹን ዋላ ሱዳን ትኹን ዋላ ገለ፣ እዚ እቲ ሓደ ኣምር ኣሎ፣ ሽወያ ስግንጥር። መጀመርያ እቲ ክኸውን ዘለዎ ክላሲካል ኣረዳድኣ ወይ ከዓ ክላሲካል ኩነት ናይ ኡማ ወይ ከዓ ናይ ኔሽን፣ ኔሽን እዩ ዝቕድም ካብ፣ ኣብነት ኣብ ኤሮጳ ያኒ ኔሽን እዩ ቀዲሙ። ኔሽንስ ከዓኒ ኣብ ኤትኒክ ግሩፕስ ገለ መለታት ገለ መጨረሻ ጠብዓን እቲ ሪሰንት ዝኾነ ንብሎ እንታይ እዩ? ናይ በዓል ማልዲኒን ናይ በዓል ጋሪባልድን ጥልያንዎ ወይ ጀርመንን እዩ እቲ መጨረሻ ተኣሽሙ ዝገበረ፣ ድሕሪ ዌስትፋልያ ከምዚ ግርማይ ዝጠቐሶ እያ። ሕጂ በጋ ኣብዚ ዝተዋህበ ኣብነታት ግን እንታይ እዩ ኮይኑ? ያኒ እቲያ ስቴት ወይ ከዓ ጂኦግራፊካል ፖላይቲ ቅድሚ ኔሽን ምቋም እዩ እቲ ኮይኑ። ንሱ ከዓኒ ብሓይሊ እዩ፣ ያኒ ብሓይሊ እዩ፣ ብጎነፅ እዩ። ምክንያቱ ሓደ ስቴት ወይ ብጎነፅ ወይ ብኮንከስት ክኸውን ይኽእል እዩ፣ ከምዚ ብኢትዮጵያ ናብ ገለ ዝተጠቐሰ፣ ከም ጀርመን ዝጠቐስናዮ፣ ወይ ከዓኒ ናቹራል ዝኾነ ብሄራዊ ዝኾነ ብኤቮሉሽን ገይሩ ክመፅእ ይኽእል እዩ። እዚ ውሑድ እዩ፣ ያኒ ውሑድ እዩ። ኣብ ኤሮጳ እዩ እቲ ታሽሙ ዝኾነ ውሑድ እዩ። ሕጂ በጋ እታ ሕጂ እቲ ፀገም ኮይና ዘላ ኣብ ኤርትራ እሞ ኣብታ ክምለሳ የለን ነበርኩ ብኣ ክዛዝም መታን ናይ ሓባር ልኡል መንነት ክህልዎ ኣለዎ። ያኒ ሕምረት ናቱ ወይ ከዓ ሰረት ናቱ ወይ ፋውንዴሽን ናቱ ናይዚ ኡማ እዚ ናይ ሓባር ልኡላዊ መንነት ካብ ኮነ እዚ እዩ ሕጂ ኣብ ተጠፊኡና ዘሎ ብኤርትራ ሽግር ዘምፅኣና ዘሎ። ምክንያቱ ጢልያን ብሓይሊ ኣመሓዲሮማ፣ ድሕሪኡ እንግሊዝ ኣመሓዲሮማ፣ ድሕሪኡ ኢትዮጵያ ብሓይሊ፣ ሕጂ ከዓ ኢሳያስ ብሓይሊ እያ። ስለቲ ህዝቢ ዕድል ኣይረኸበን ኣሎ እዚ ናይ ሓባር ልኡላዊ መንነት ክሃንፅ። እሱ ከዓኒ ያኒ ዕድል ክወሃቦ ኣለዎ። ነዚ ከይሰገርካ እንከለኻ ነዚ ሕጂ ፀገም ዘምፀልና ዘሎ ኢዝየር ይኸውን ከተመሓድሮ ወይ ከዓ ከተሰማማዓሉ። ሶሪ፣ እዘን ክልተ ነጥቢ ክልዕል ደልየ ኮመንት እዩ። መልሲ ከማን ዘድልዮ ይኮነ መስለኒ። شكرا. شكرا، يعطيك العافية. لحظة. أوكي، دكتور إدريس موشي، أهلا وسهلا، تفضل. مساء الخيرات يا جماعة. مساء النور، يا هلا. يا هلا بكم، وشكرا لمنبر الحوار لوعي مشترك، ومسرور جدا حضوري هذه الندوة لأستاذنا الفاضل قرماي. حقيقة رغم كثير من المشاكل والمشاغل، لأنني كنت حريص جدا أحضر لأستاذنا قرماي يعني. كما سررت جدا بالمداخلات الجميلة من دكتور أبرهي وأستاذنا الزين وكل المتداخلين. وشكرا لأستاذنا قرماي اللي أكد على أنه لا يمكن أن توجد دولة بدون أمة، كما لا توجد أمة بدون ثقافة عليا مشتركة. هذا شيء متفق عليه. وعندي ملاحظة بسيطة، يعني أنتم ذكرتوا سنة 52. بعض الأخوة لا يعرفون أن 52 هذا لم يأتي من فراغ. فأجدادنا عندما كانت إريتريا، يعني قبل ما نفكر في أمة والأمة الإريترية والدولة الإريترية، أجدادنا فرضوا على الاستعمار الإيطالي اللغة العربية طبقا للدستور 1900، نسيت التاريخ، بالمادة 32. يعني نحن اليوم لو أردنا إدارة حوارنا هذا بتسع لغات في هذا المكان الموجودين فيه أو 10 لغات، فسنرى الفوضى والضياع، فما بالك يعني بالدولة يعني. أنا عندي ملاحظة مهمة جدا لأستاذنا قرماي وللجميع. أولا، نحن يجب علينا أن نتفق ونفرق ما بين الوطنية والرسمية. هل التجريت لغة وطنية؟ هل العربية مثلا لغة وطنية والتجرينية إلى آخره؟ وما هي المواصفات التي تجعل من أي لغة وطنية؟ هذا السؤال طبعا لا يمكن النظر إليه من خلال عقلية يعني تعج حقيقة بالعقد، عقلية هيلا سلاسي يعني. فهناك اليوم عندنا عقليات هيلا سلاسية صغيرة فقط لا تملك القوة لفرض رؤيتها. واحد يقول لك التجري، واحد يقول لك مش عارف لغة الساهو، واحد يقول كذا. يعني لو وجد فرصة سيفرض هذه اللغة كما فرضها هيلا سلاسي على إثيوبيا، وكما هو الحال في السودان، النماذج التي ذكرها أستاذنا الزين الشوكاي. نحن نعرف جميعا أن سياسات اللغة لها عواقب خطيرة جدا جدا سياسية واجتماعية. يمكن للسياسات اللغوية أن تعزز الصراع، هذا نحن نعرف تاريخ الشعوب والحاصل الآن. يمكن أن تكون أداة للإدماج السلبي والاستبعاد والنفي كما هو الحاصل في إريتريا. لذلك أنا أريد أن أقول مشكلتنا كلها لو لخصناها يجب علينا أن نفرق ما بين الوطنية والرسمية، لأن هناك فرق واضح جدا بين اللغة الوطنية واللغة الرسمية. قبل أن نتحدث عن ما هي اللغة التي سنختارها، أولا نتفق على اللغة الوطنية والرسمية. يمكن الآن التوضيح شوية مقارنة اللغة الوطنية بالعلم. مثلا العلم الوطني، الرمز، دائما الوطنية لما نقول معناه هو الرمز. اللغة الأجنبية كالإنجليزية والفرنسية هذه هي لغة الغرض، لغة الأغراض، وليست الرمز لأي دولة من الدول. ولذلك أنا أقول أن اللغة الرسمية هي أشبه بالعربة في سكة حديد وطنية نفسها في إريتريا. ولذلك اللغات الوطنية أو اللغة الوطنية دائما ترتبط بشكل أساسي بالمشاعر العاطفية والنفسية والروحية للأمة، بينما تشير اللغات الرسمية كما قلنا إلى المرفقات الآلية والأدوات المفيدة، أي أن اللغات الوطنية هي التي تجعل الناس يشعرون بالرضا عن بلدهم، وأما اللغات الأجنبية هذه تكون رسمية، ممكن نجعلها رسمية المساعدة في كسب العمل، في تحقيق وضع اجتماعي معين إلى آخره. ولذلك نحن نعتبر الأمة الإريترية هي الأمة الوحيدة التي استطاعت أن تحافظ على ذاكرتها الجمعية عندما اختارت لغة رسمية من لغاتها الوطنية. ولذلك يجب أن نفرق بين اللغة الرسمية والوطنية. على سبيل المثال مثلا السواحلية والإنجليزية لغتان رسميتان في كينيا، باعتبار الإنجليزية واسعة الانتشار، بينما السواحلية هي لغة وطنية، ولذلك تكتسب وطنية أولا ثم بعد ذلك رسمية. وهكذا في كثير من الدول الأمثلة التي ضربها أخونا أستاذنا قرماي. الدكتور إدريس، يا ريت لو تختم، بعدين حيكون عندك مجال في الدردشة إن شاء الله. لا، لا، السؤال دقيقة، أنا ما لم تعطيني فرصة، أنا حتى أنا أرى الساعة دقيقة ما عملت. طيب، السؤال لأستاذنا قرماي، هل ترى اللغة العربية وطنية رسمية؟ أولا هي وطنية، ثم بعد ذلك اخترناها من بين اللغات، أم تراها فقط رسمية كغيرها من مثل الإنجليزية مثلا في كينيا ولا في أوغندا وإلى آخره؟ عندما نحن نميز بين هذين، بين الوطنية والرسمية، ونتفق على أن عندنا لغات وطنية في إريتريا بما فيها اللغة العربية وطنية والتجريت وطنية والتجرينيا وطنية والساهو وطنية إلى آخره، ثم من لغاتنا الوطنية هذه اخترنا لغة رسمية أو لغة رسمية، هذه هي النقطة الأساسية التي يجب أن نتفق عليها أولا، بغض النظر بعد ذلك الناس تتكلم في الرسمية ولا لا تكون كذا. اللغة العربية هل وطنية أم لا؟ هذا هو السؤال المحوري الذي يجب أن نتناقش فيه والناس تقول فيه رأي. وشكرا لكم إذا كان الوقت ضيق. شكرا دكتور إدريس. ኦኬይ፣ ግርማይ ኣው ዑመር፣ ዝኾነ ታዕሊቕ እንተ ደኣ ኣለኩም፣ ብዛት ሕቶ ኣቕሪቡልካ ኣሎ ግርማይ ኣብዛ መጨረሻ። እወ። ክትትርጉምዋ ዶ ፕሊስ? ክትትርጉምዋ ዶ ናይ ሙሴ ኣገዳሲ ስለ ዝኾነ። ኦኬይ፣ ግርማይ ንእግሪ መንገድኻ ምስቲ መልሲ እናተርጎምካ ትኸይድ ወይ ኣብ ክትምልስ ከለኻ። ዶክተር ሙሴ እንታይ እዩ ኢሉ? ቀዳማይ ነገር፣ ጽቡቕ ነዚ ሎሚ ዘምሰናዮ ምሸት ወይ ነቲ ዛዕባ እውን ኣመስጊኑ፣ ከምኡ እውን ነቲ ነዚ ንዘዳለው። ካልእ፣ ደውላ፣ ማለት ኡማ ተፈጢሩ፣ ኡማ ሃልዩ፣ ብድሕሪኡ ድማ እቲ ደውላ ናይ ምፍጣሩ እውን ስታይ ኣቢሉ። ግን እቲ ኣገዳሲ ነጥቢ ካብ ስታይ ዘበሎ፣ ቋንቋ ዓረብ፣ ክንፈልጦ ዘለና ካብ 1952 ዝመፀ ዘይኮነ፣ ዋላ ቅድሚኡ ጥልያን ኣብ ዝመፀሉ ብግድነት፣ እቲ ሽዑ ዝነበረ ሕብረተሰብ ናይ ኤርትራ ኣብቲ እዋን እቲ እዚ ቋንቋ እዚ ከም ዕላዊ ሃገራዊ ቋንቋ ክጥቀመሉ ኣገዲዶሞ። ስለዚ ኣብ እዋን ጥልያን እውን እንተኾነ ኩሉ ኣብ ጥቕሚ ዝነበረ እዩ። ኣብ ዓንቀፅ 32 እዩ ሰፊሩ ከም ዕላዊ ሃገራዊ ቋንቋ። እቲ ዓመተ ምህረት ግን ብልክዕ ኣይዝክሮን። ንሕና ክንፈላሊ ኣለና፣ ሃገራውን ዕላውን ቋንቋን ፈላሊና ክንሪኦም ኣለና። ዕላዊ ቋንቋ ናይ ስራሕ ቋንቋ፣ ካብ ደገ ዝመፀ ቋንቋ እውን ክኸውን ይኽእል፣ ወይ እውን ሃገራዊ ቋንቋ ክኸውን። ሃገራዊ ቋንቋ እንተ ደኣ ኮይኑ ዕላውን ሃገራውን ቋንቋ ይኸውን። ስለዚ ክልቲኡ ባህርያት ሒዙ ይቐርብ ማለት እዩ። ስለዚ ኣብዚ ሃገራዊ ቋንቋን ዕላዊ ቋንቋን ፈላሊና ክንርኢ ክንክእል ኣለና። እዚ ሃገራዊ ቋንቋ እዩ ኢልና፣ ስለዚ ክኸውን ኣለዎ፣ በዚ ኢና ክንጥቀም ዘለና እንተ ደኣ ኢልና፣ እዚ ንገዛእ ርእሱ ካብቲ ኣተሓሳስባ ናይ ሃይለ ስላሴ ዝነበረ ካብኡ ዝተፈልየ ኣይኮነን። እቲ ብስም ሃገራዊ ቋንቋ ኣብ ልዕሊ ካልእ ክትፅዕኖ ማለት እዩ እቲ ናህካ ቋንቋ። ስለዚ እቲ ሃገራውን ዕላውን ቋንቋ ፈላሊና ክንርኢ ኣለና። ንሱ ከዓ ሕጂ ኣብ ስዋሂልን ካልእ ቋንቋ እውን ገሊፁ ነይሩ ኣብ ኬንያ። እዚ ሃገራዊ ቋንቋ ኮይኑ፣ እቲ እንግሊዛዊ ከዓ ኣሎ። ግን እቲ እንግሊዛዊ ዕላዊ ቋንቋ እምበር ሃገራዊ ቋንቋ ኣይኮነን። ብድሕሪኡ እቲ ሕቶ ናቱ ብሕፅር ዝበለ ዘቕረቦ፣ ቋንቋ ዓረብ ሃገራዊ ቋንቋ ዲና እንርእዮ ወይ ትርእዮ ወይስ ዕላዊ ቋንቋ ጥራይ? ዕላዊ ቋንቋ ካብ ዝኾነ ይኹን መፂኡ፣ ከምቲ ኣብ እንግሊዝ እውን ዕላዊ ቋንቋ ስታይ ዘበልናዮ ዝርኤናዮ ክኸውን ይኽእል እዩ። ግን እዚ ቋንቋ እዚ ዕላዊ ቋንቋ ጥራይ ድዩ ወይስ ሃገራውን ዕላውን ቋንቋ እዩ ዝብል እዩ። أنا الحقيقة حتى لا أفتي في شيء متعمق فيه، أود أن أرجع السؤال للأستاذ الدكتور إدريس موشا ونفهم ما معنى اللغة الوطنية. لأنه هل تعني اللغة الوطنية إنه يجب الإنسان أو في ناس يعني، بعيدا عن الرشايدة، أنا ما بقبل المسألة هذه، لكن هل تعني إنه يجب أن يكون هنالك إريتريون يتحدثون بها منذ النشأة، منذ الولادة؟ هل تعني هذه؟ أنا قاعد أرجع بسؤال، أو هي مسألة إنه إذا كان موجودة في الوجدان والعاطفة والعمل بها إلى درجة ما، سواء كان من النخبة أو من يستخدمون هذه اللغة، هل تصبح لغة رسمية من هذه الزاوية؟ أنا أرجع السؤال حتى نفهم ويفهم الكل، بدلا ما أن أرد في شيء لا أفقه فيه كثيرا. شكرا. أستاذ ግርማይ። أعطيه لأستاذ موشي. دكتور، طبعا أنت إن شاء الله خبير في الموضوع هذا وعندك معرفة، فالشيء اللي طلبه قرماي أنا كمان أوافق عليه. يا ريت لو تعطينا فكرة عن الموضوع هذا، يعني اللغة الوطنية لما نقول، هل لازم تكون كلغة الأم في أحد المجتمع إريتري وأنهم يتحدثوا فيها في البيت، والشغلات هذه تتكرر كثير، من الناس يعلقوا عليها، فلذلك لو تعطينا نبذة أو فكرة عن الموضوع هذا. تفضل. شكرا أستاذنا قرماي. اللغة الوطنية حسب التعريفات علماء الاجتماع، مدارس علماء الاجتماع، هي التي تشبع الجوانب النفسية والروحية لأمة من الأمم أو لشعب من الشعب، وتملك رأس مال معرفي، وفي نفس الوقت تكون إسمنت هذه، إذا كانت عندهم لغات متنوعة مختلفة تربط بينهم، تكون تصنع يعني كإسمنت لهذا الشعب. هذه هي اللغة الوطنية. فهل هذه المواصفات تتوفر في اللغة العربية في إريتريا مثلا؟ ليس شرط أن تكون هذه الشروط متوفرة لدى كل الناطقين باللغات في أمة من الأمم، ولكن الشرط، نحن قلنا أن الشرط الأساسي لبناء الأمة، لبناء الدولة، لابد من وجود، لبناء الدولة لابد من وجود أمة. والأمة قالوا لا تتبلور إلا بشرط أساسي جدا يجب أن يتوفر، وهو ثقافة عليا مشتركة. لا يمكن أنت أن تسير أمة من دون ثقافة عليا مشتركة. لا يمكن أن تسير دولة ب20 لغة، 15 لغة. النيجيريا عندها 800 لغة، 800 لغة بالعدد 1، 2 إلى 800، ولكنهم يختارون من هذه اللغات بتاعتهم أو يختلفوا فيختاروا اللغة أجنبية. وهكذا الدول الإفريقية كلها عندما اختلف مثقفوهم اختاروا اللغة الاستعمارية كلغة رسمية يسيروا بها الدولة. أجدادنا لهم الفضل أن الدولة الصغيرة، كثير من علماء وباحثين الأفارقة قالوا هذه الدولة الصغيرة يعني خرجت من هذه الورطة، فاستطاعت أن تختار من لغاتها الوطنية لغات رسمية. إذن اللغة الرسمية، قصدي اللغة الوطنية، هي التي تشبع الجوانب النفس، ويجب أن تكون متوافق عليها. إذن اللغة الرسمية، هل اللغة العربية تشبع الجانب النفسي للأمة الإريترية أو بالتوافق للجزء من الجهة التي توافقت؟ نعم، تلبي الجوانب النفسية. هل تشبع الجوانب العاطفية؟ نعم، تشبع الجوانب العاطفية. هل تشبع الجوانب الروحية الدينية وغيرها؟ نعم، تشبع اللغة العربية الجوانب الروحية والدينية في إريتريا. هل تملك رأس مال معرفي أكثر من اللغات السائدة هناك؟ نعم، تملك رأس مال معرفي قوي جدا تتفوق على كل اللغات السائدة في إريتريا. هل إريترية لحما ودما؟ نعم، إريترية لحما ودما، سواء كان وإن كان زمنها تجريت ممكن تكون أسبق منها والساهو أسبق منها، ولكن أيضا هي قديمة جدا جدا، ولذلك هي إريترية لحما ودما. هل تملك رأس مال معرفي؟ نعم، تملك رأس مال معرفي. هل هذه اللغة تمثل الذاكرة الجمعية للأمة الإريترية أو الجزء الذي يتفق مع الطرف الآخر لبناء الأمة؟ نعم، تتوفر فيها هذه الشروط. ولذلك ما دام توفر فيها هذه الشروط، فاللغة العربية في إريتريا هي لغة وطنية، ثم عندما تم اختيارها أصبحت أيضا رسمية، فتجمع الوطنية والرسمية معا. هذا هي بمعنى بالمختصر المفيد، وشكرا. شكرا، شكرا جزيلا على المعلومات المفيدة دكتور إدريس موشي. ኦኬ፣ ዶክተር ሙሴ ኣብኡ ከሎ ሃገራዊ ቋንቋ ክበሃል እንከሎ ከም ናይ ማሕበራዊ ስነ ፍልጠት ክኢላታት ወይ ምሁራን ሶሻል ሳይንስ ወይ ሶሲዮሎጂስት ከም ዝብልዎ፣ ሓደ ቋንቋ ሃገራዊ ቋንቋ ዝበሃል መንፈስካን ስጋኻን ስምዒትካን ዘርዊ እንተ ደኣ ኮይኑ፣ ከምኡ እውን ኣብቲ ቦታ ብዙሓት ዝተፈላለዩ ቋንቋታት ሃልዮም ከም ኣሳሪ ቋንቋ ነዚኦም ኩሎም ከም ስሚንቶ ኮይኑ እንተ ደኣ ዝኣስር ኮይኑ፣ እኹል ንፍልጠት ዝሕግዝ ትሕዝቶ ዘለዎ እንተ ደኣ ኮይኑ፣ እዚ ኩሉ ባህርያት እዚ ዘማልአ ቋንቋ ሃገራዊ ቋንቋ እዩ። ኣብ ኤርትራ ናይ ብዙሓት ሰባት ነፍስን ስምዒትን ድልየትን የርዊ ዶ እዚ ቋንቋ እዚ? እወ። ንብዙሓት ካልእ ቋንቋታት ብዘይክኡ ንኩሎም ጠሚሩ ዝሕዝ ቋንቋ ድዩ? እወ። ንኣፍልጦ ጠቓሚ ሃብታም ቋንቋ ድዩ? እወ። ስለዚ በዚ ኩሉ ምኽንያታት እዚ፣ እዚ ቋንቋ እዚ ዕላዊ ሃገራዊ ቋንቋ ይኸውን። በቲ ኣቦታትና ዝተሰማሚዖም ኣብ ናይ ሓባር ስምምዕ ብምምርኳስ ዝገበርዎ ስምምዕ ከዓ ዕላዊ ወይ ወግዓዊ ቋንቋ ኮይኑ። ስለዚ ከምኡ እውን ብስጋን ብደሙን ኣካል ናይዚ ኣብ ኤርትራ ዘሎ ቋንቋታት ድዩ እንተ ደኣ ኢልና እውን ኣብ ኣመጻጽኣ ድሒርካን ቀዲምካን ዝመጸ ቋንቋታት ክኸውን ይኽእል እምበር፣ እዚ እውን እቲ መልሱ እወ ኮይኑ፣ ስለዚ ቋንቋ ዓረብ ሃገራውን ዕላውን ቋንቋ እዩ። ብዙሓት ሃገራት ዝጠምር፣ ከምዚ ናይ ቋንቋ ዓረብ ንኩላቶም ዝጠምር፣ ናይቶም ዝተፈላለየ ቋንቋ ዝዛረቡ ኣብ ዝተሳእነሉ ናይ ወፃኢ ቋንቋ ወይ ናይ ባዕዲ ቋንቋ ተጠቒሞም እውን ከም ዕላዊ ቋንቋ ዝኸዱ ኣለዉ። ብናይጄርያ ካብ ልዕሊ 800 ወይ 800 ዝኾኑ ዝተፈላለየ ቋንቋ ኣሎ። ስለዚ በቲ ናይ እንግሊዝ ቋንቋ ተጠሚሮም ይኸዱ። ካልኣይ እዚ ኣብቲ ባህርያት ናይ ሃገራዊ ቋንቋ እዚ ናይ ሓባር ተዘክሮ ዝሓቆፈ ቋንቋ ድዩ እንተ ደኣ ኢልና እውን እወ ናይ ሓባር ተዘክሮታት ዝሓቆፈ ቋንቋ እዩ። ስለዚ እዚ ቋንቋ እዚ ሃገራውን ዕላውን ቋንቋ እዩ። በዚ ብመንፅር እዚ ኩሉ ዝተገልፀ ባህርያት። Thank you. ሽክራን ግርማይ። ኦኬ፣ ዳርጋ ክልተ ሰብ እዮም ተሪፎምና ዘለዉ። ናታቶም ወዲእና ኣብቲ ናይ ደርደሻ ድሕሪኡ ክንቅፅል ኢና። እቶም መጨረሻ ዕድል ዘለኩም ኡስታዝ ታደሰ ከምኡውን ኡስታዝ መሓመድ ኑር ቡርካን ክትኮኑ ኢኹም ማለት እዩ። تفضل ኡስታዝ ታደሰ። يا عم، أنا لسه موجود. وين أنت؟ يمكن سقطت أنا. حسن أحمد، أنت ما بعرف، يعني، كنت رافع يدك ونزلتها، وإلا أنت الثالث. أيوة، أنت في القائمة عندي، كنت مسجلك. بعطيك فرصة بعد أستاذ محمد نور إن شاء الله. تفضل، تادسه. ኦኬ፣ የቐንየለይ። ከመይ ኣምሲኹም ኩልኻትኩም? ጽቡቕ መካትዒ ኣርእስቲ እዩ። ኣነ ሕቶ እዩ ደለኒ። እዚ ቋንቋ ፖለቲካዊ ሰንሲቲቭ ስለ ዝኾነ ሕቶይ ግን ምስ ፖለቲካ ኣይተጸግዐ። ሓንቲ ዘይትርዳእኒ እዛ ዕላዊ ቋንቋ፣ ሃገራዊ ቋንቋ ዝበሃል ንመጀመርታ ሰምዖ ኣለኹ። ሰሚዐ ኣይፈልጥን። ኣብቲ ሚኒስትሪ ኤዱኬሽን መምህር እየ፣ ከምኡ ዝበሃል ሰሚዐ ኣይፈልጥን። ትግርኛን ዓረብን ወግዓዊ ናይ ኤርትራ ቋንቋ እዩ። ኣብዚ ዘረባ ኣብኡ ድስፒት የብለይን። ቀደም ኣብ ፌደሬሽን ጸዲቑ፣ ዋላ ኣብዚ ግዜያዊ መንግስቲ ኤርትራ እውን ወግዓዊ ቋንቋ እዩ። ሃገር ወግዓዊ ቋንቋ ንብሎ። እቲ እንግሊሽ ዝበልካዮ ኢንተርናሽናል ላንጉጅ እዩ። ስዋሂሊ ሬጅናል ላንጉጅ እዩ። ዓረብ ሬጅናል ላንጉጅ እዩ። ንሕና እውን ኣብቲ ማእኸላይ ምስ ማእኸላይ ምብራቕ ኣብቲ ሪጅን ስለ ዘለና ዓረብ ናህና ቋንቋ ክኸውን ይኽእል። ብኡ ቋንቋና እዩ። ኣነ ኣብ ምንታይ እየ ክዛረብ? ኣብታ መግለፂኻ ክትዛረብ ከለኻ፣ ቋንቋ መንነት እዩ፣ ቋንቋ ባህሊ እዩ ኢልካ ብዙሕ ተዛሪብካ ነርካ። ብዛዕባ ቋንቋ ሲ ኢኔት ናይቲ ሰብ እዩ። Yes, you are right. ሕጂ ኣብ ኤርትራ ክሳብ ትሽዓተ ቋንቋ ኣሎ። ትግርኛ ነቶም ትግርኛ ናትና ዋንነትና እዩ። ነቶም ካልኦት ትሽዓተ ብሄራት ግን ካልኣይ ቋንቋኦም እዩ። ትግርኛ ኣይፈልጡን ኣይኮንኩን ዝብል ዘለኹ፣ ካልኣይ ቋንቋኦም እዩ። ክዓብዩ ከለዉ ኣብ ዲዖት ዝዓበየ ቆልዓ ቅድም ሳሆ እዩ፣ ዋላ ዓዲ ቀይሕ ዝዓበየ ቆልዓ ኣዲኡ ክትዛረብ ከላ ብሳሆ እያ ትዛረቦ። ዋላ ባፅዕ ዝዓበየ ቆልዓ ብትግርኛ እያ ትዛረቦ ኣዲኡ። ራሻይዳ ብዘይካ ነቶም ናይ ራሻይዳ ዓረብ ማለት፣ ብዘይካ ነቶም ናይ ራሻይዳ እቶም ዝተረፍና ሸሞንተ ናይ ትሽዓተ ካልኣይ ቋንቋና እዩ። ንፍለጦ ኣይንፈልጥን ማለት ኣይኮነን፣ ግን ካልኣይ ቋንቋና እዩ። ዋላ እታ ኣብ ሰምሃር ትነብር ኣደ ትግረ፣ ዋላ ባፅዕ፣ ዋላ እዚ ከረን ትነብር፣ ዋላ ገለ ትነብር ኣደ መጀመርታ ንወዳ ብትግረ ወይ በቲ ቋንቋ እያ ትኾን። ካልኣይ ቋንቋ እየ ንወ። ግን ካብኡ ናብኡ ምስ ሃይማኖት፣ ኣብቲ ንእስነትካ ምስ ሚሓድ ገለ እንዳተምሃርካ ስለ ትኸይድ ኣብቲ ምስልምና ዝያዳ ሱር ኣለዎ ማለት እዩ። ሕጂ ከምዚ እንድሕር ኮይኑ ቋንቋ ትግርኛን ዓረብን ከዓ ኤርትራዊ ወግዓዊ ቋንቋ እንተኮይኑ እቲ ዝተረፈ ብሄራት ከ መንነቱ መግለፂ ድዩ? እዚ ክልተ ቋንቋ እዚ ነቲ ካልእ ዝተረፈ ትግርኛ ዘይኮነ፣ እቲ ዓረብ ነቶም ትግርኛ ንኩላትና፣ እቲ ትግርኛ ከዓ ነቶም ትግርኛ ዘይኮኑ ንኩሎም ናይ ብሓቂ መንነቶም መግለፂ እዩ። እዚኣ ብኸመይ ትኸይድ? ካልኣይቲ እንታይ ከዓ ካልኣይቲ ክብለካ፣ እታ ካልኣይቲ ሕቶይ ከዓ እንታይ? ንኣብነት ናይ ስዊዘርላንድ እንቲኻ፣ ስዊዘርላንድ ጥልያን ዝዛረብ ህዝቢ ኣሎ፣ ወግዓዊ ቋንቋ እዩ። ፈረንሳ ዝዛረብ ህዝቢ ኣሎ። ስዊዘርላንድ ይዛረቦ ኣይዛረቦ እቲ ቋንቋ ሲ ኦልሬዲ እናማዕበለ እዩ ዝኸይድ። ኣብቲ ካልእ እውን ከምቲ ዓንተቦ ናይ ሲንጋፖር ኣይፈልጥን፣ ክስታይ ኣይፈልጦን። ኣብ ኤርትራ ዓረብ ኣብ ኤርትራ ተዘሪቡ ኣይተዘሪቡ ኣይፀልዎን እዩ። ምክንያቱ እተን ብዙሓት ሃገራት ዓረብ ስለ ዝዛረብኦ ኩሉ ግዜ እቲ ምዕባሊኡ ኣይዕገትን እዩ። እንድሕሪ ትግርኛን ዓረብን ናይ ኤርትራ ወግዓዊ ቋንቋ ኮይኑ፣ እተን ካልኦት ተረፋ ንኣብነት ትግሬ ኣብ ኤርትራ ጥራይ እዩ ዝዝረብ። ተሃስዩ ከዓ ድሕሪ ናፅነት ብጭቡጥ ተሃስዩ ዘይቀልዓለም። ሳሆ ከምኡ። ኣብ መወዳእታ እንተ ደኣ ብኡ ጥራሕ ክንከይድ ኮይንና ሲ እቲ ቋንቋታት ንባዕሉ መንነቱ ክዕቅብ ይኽእል እዩ። እዚአን ከዓ ተነጊርካኒ ግን ፕሊስ እቲ ቋንቋ ኣብቲ ፖለቲካ ኮንኩን ዝኣቱ ዘለኹ ኣነ ጃስት ኢት ኢዝ ሊንጉዊስት እየ ዝዛረብ ዘለኹ። ኣብቲ ዳሕራይ ምናልባት ናተይ ተመክሮ ክዛረብ ይኽእል እየ ኣብቲ ናይ ትምህርቲ ናይ ኤዱኬሽን። ያ፣ እወን እየ ከም ብፅሑፍ እውን ኣብ ቻት ዮሃንስ ፅሒፉ ነይሩ። ኣብኡ ተመክሮ ስለ ዘለዎ ዝያዳ ሓበሬታ ክበና ክእል ኢሉ ነይሩ እሞ ኣብቲ ቀፂልና ንገብሮ ናይ ደርደሻ ኣብኡ ዕድል ክህልወካ ኢንሻላ። ኦኬ፣ ኡስታዝ መሓመድ ኑር ቡርካን። أيوة، السلام عليكم مرة ثانية. ሰላም። أنا أولا، قرماي، أشكرك على سألتك السؤال اللي ما جاوبته. ثانيا أيضا الكلام، كلامي، مسموع أنا؟ مسموع، مسموع. مسموع، أيوة. مسموع. ثاني أيضا كلامي، نصه ما ترجمته، اللي هو كان موجود، اللغة العربية موجودة، فقط الناس قاعد تأخذها بطريقة خطأ، أما يأخذوها بثنائية اللغة أو كمان لغة ما موجودة في داخل إريتريا. التقرينيا يأخذوها كلغة دخيلة، والمسلمين عامة يأخذوها كلغة أساسية كانت موجودة. دي واحدة. الشيء الثاني، أنا عندي، على حسب الآراء اللي كانت موجودة. إذا نظرنا لسويسرلندا، أي أقليم عنده لغة خاصة. إذا نظرنا لبلجيكا، أي أقليم عنده لغة خاصة. لكن في إريتريا، اللغة العربية هيأنا لنفسنا، ما في إنسان يرفضها إلا الناس التقرينيا. ولكن الطريقة تطرح بها لا لغة جذور هي، لا لغة أجداد هي، لا لغة ما كانت موجودة. في أحد الإيطاليين، حتى مدينة كرن محاكمة كان بالإيطالي. لو كانت موجودة ما كانت تنزل نهائياً ذات حتى في اختيار في برلمان الإريتري. قبيلة صغيرة في داخل إريتريا لو كانت تتكلم اللغة العربية في إريتريا غير الرشايدة ما كانت تنزل، ما كانت موجودة. لغة وطنية ما وطنية، قال الدكتور، مع احترامي له، اللغات وطنية هي ما تعكس عاداتك وتقاليدك. اللغة العربية نحن عاوزين عشان تكون جامعة لمختلف المكونات الشعب الإريتري بما فيه التقرينيا. ثنائية اللغة وثنائية الدين هذه من المعجزات أن تكون في إريتريا، ولكن اللغة العربية يدرسها. أنا قلت الكلام ده هو نسب للأستاذ صالح الأحمد. أنا قلت لا يمكن أن يكون في حاجز بين المسلمين والمسيحيين. اللغة العربية تكون لغة ثقافية جامعة للكل. اختيارك لغة أولى. حتى الدكتور بركات، اللي كان رئيس الدستور، بيقول لو رجعت وناقشت الدستور نقطتين كنت ثبتنا الأراضي، وأما اللغة الدولة تكون الإنجليزية أو العربية. دي متروك للبرلمان الإريتري. برلمان إريتري يتكون من بعد أو الآن الموجود، درجته ومكانته أعلى من البرلمان بتاع القبائل اللي كان موجود 52. إحنا نعز آبائنا وأجدادنا ومكانتهم في، لا يمكن أن نقيس اليوم ما كانوا فيه ونقول لهم هم على خطأ. ما كانوا على خطأ، ولكن في نفس الوقت كان اختلافات هناك موجودة لا يمكن أن نبني فيها اليوم نحن. لذلك، اللغات الإريترية متساوية، واللغة العربية رافعة لإنتاج هذه اللغات في داخل إريتريا إلى الخارج، جسر مع الدول العربية. اللغة الرسمية متروكة للشعب الإريتري. دي واحدة. الشيء الثاني، إذا كان ما تمثل هويتنا اللغة العربية لأننا مسلمين. الكرد في داخل بغداد بيتكلم اللغة العربية أحسن من الإريتري، لكن في نفس الوقت يشوف اللغة العربية هي لغة أجنبية ولغة دخيلة في مناطقه. لا يمكن أن، في نفس الوقت مسلمي إريتريا الآن هنا في لندن تلقى التقرينيا الجبر لغتهم العربية والتقرينيا مع بعض. التانيين، أيضا في نفس الوقت، هل هذه اللغات تفرمل لأننا نحن عاوزين اللغة العربية؟ الاختلاف الموجود في مكونات المسلمين هو عدم تطوير اللغة. لأول مرة أسمع في الندوة دي، تطوير اللغات إلى جنب التقرينيا والعربي. لأول مرة أسمع. لا أحد يرضى بتطوير اللغات. يقول لك لغة الأم لا يمكن فرملة اللغة العربية. اللغة العربية أطرحها بطريقة معقولة، بطريقة ثقافية، حتى يتقبلها الإنسان الثاني. أيضا التقرينيا لابد أن يحترم آراءنا واختيارنا بطريقة فهم وليس بمجاملة يعني. لذلك النخب الموجودة هنا لا يمكن أن يشرحوا رأيهم بما يطلبه الجالسين في الجروب، يعني لابد أن يكونوا واقعيين. اليوم في إنسان لو عاوز يأجر غرفة لابد أن يكون فيها توافق. التقرينيا لابد العرب أن تدرس في آخر كبسة، في آخر قحيته، في آخر قحاي. لا يمكن أنا أدرسها في أقردات وما أدرسها في في سجنيت يعني. ويثبت لنا إذا كان 10 سنة اللي كان فيها الفدرالية هل درست؟ وإذا كنا نحن ننطلق من كل، زي ما كان يقول عند برهان، إذا كنا ننطلق من وجود الدستور، الدستور كان تحت أثيوبيا، كان راضي بالفدرالية، كان راضي باختيار الأعضاء، كان بالمحاصصة، كل هذه نحن رفضناها وطلعنا الثورة عشان يكون عندنا بإيدنا نخلق دستور ما يتوافق مع مكوناتنا الإريترية، مع خصوصياتنا. السودان، في واحد كان يضرب أمثلة، السودان لم يختلف في اللغة العربية، اللغة العربية وحدتهم، اختلافهم هو انتمائهم للعرب، انتمائهم في الجامعة العربية وليس اللغة العربية. الظلم اللي كان موجود، عدم تقسيمهم للثروة للسلطة، في هذا اختلافهم، لم يكن اختلاف اللغة العربية. اختلافهم في الألوان، في العرق، هذا عربي وهذا أفريقي، وفي نفس الوقت كلهم يشبه بعض يعني. أوكي، دي أستاذ حبيت محمد نور، شكرا. نعم. ال5 دقائق خلصت. يا أستاذ قرماي، لحظة بس. مرحبا. آخر فرصة شكرا. لأستاذ حسن أحمد، عشان بعد كده أنتوا أستاذ زين تعطوا تعليقاتكم ونختم الجلسة إن شاء الله. تفضل أستاذ حسن. مساء الخير، وكيف حالكم؟ أولا شكرا غرفة فن وعي مشترك، والشكر للأخ العزيز قرماي وأيضا كل المتداخلين. عموما يعني الواحد بعد كلام الأخ الدكتور إدريس ما أعرف إيش يقدر يقول، لكن يعني السؤال الأول اللي عايز أسأله، أعتقد سمعت من الأخ قرماي قال unanimously، يعني اتفقوا إنه اللغة أستاذ حسن، العربية. صوتك شوي ما هو صافي، يمكن ما أدري مستخدم طيب كده كيف؟ أنا قربت يعني، طبعا يمكن حد، كده أحسن؟ كده أفضل، يا. طيب، أيوه، أوكي. أيوه، أعتقد الدكتور، الأخ قرماي قال إنه اتفقوا في البرلمان اللغة العربية تكون لغة رسمية في إريتريا بجانب اللغة التجرية. السؤال الأول اللي عايز أطرحه، هل هذا التوافق حصل بعد الضغوط من هيلا سلاسي كما يقال، وما صحة هذا الكلام؟ لأنه طبعا يعني اتضح للملك الإثيوبي إنه دي الشعرة اللي ممكن تقسم ظهر البعير لما لو رفضت هذه اللغة العربية عشان تكون كلغة رئيسية، لأنه بعد ما كل المسلمين وافقوا أن التجرينية هي لغة إريترية، يعني حصل عملية التقاعس. فده سؤال أول. الشيء الثاني، أنا طبعا ما في عندنا غير الناس اللي قاعدين يتكلموا في الموضوع، عندنا جماعة remotely أو physically اللي حصل لهم دماغ في ساوا أو بأفكار ساوا، وفي مجموعات أيضا زي المتحدث أعتقد اللي كان في سنيت واللي هو موجود أعتقد، يعني فهمهم عن إريتريا فهم عن بعد وفهم من خلال مجموعة يلتقوا بها، لكن ما يعرفوا إريتريا. عشان كده دائما أن يجوا وينظروا لموضوع إريتريا بنظارات إثيوبية، وده في حد ذاته يخلق خلل. هل تعتقد أخ قرماي الجهل في حد ذاته مشكلة كبيرة؟ جهل اللغة العربية في حد ذاته، يعني لما أقول جهل، يعني كيف نقدر يعني نحدث طلاق ما بين من يفكروا إنه اللغة العربية نابعة من مكة واللغة التجرينية نابعة من بيت المقدس؟ الجهل أعتقد أنا إنه العدو الأكبر، لأن التجرينية في حد ذاتها هي لغة عربية، واللغة التجرية هي لغة عربية. ما ضروري تكون لغة الشمال اللي قاعدين نتكلم بها حاليا، لكن هي زي الفيفا وزي المهرة، نابعة من لغة مهرية، يعني من جنوب اليمن. فأنا مثلا يوم جمعتها تقريبا، وعندي ما أقل من 300 كلمة نفس المصطلحات التجرينية المستعملة. فهل يعني الواحد لما يعرف أن لغته في حد ذاتها، يعني جذورها، هذه اللغة اللي قاعد يكرهها ويبتعد منها ويتهرب منها، هل ممكن تسهل له إنه يكون شوية سوفت مع الموضوع؟ الشيء الأخير اللي عايز أقوله، طالما هي قومية واحدة اللي دائما تتحسس من اللغة العربية، وفي نفس الوقت تكون عايزة تعرض نفسها كأنها حنينة على اللغات الثانية أكثر من أصحابها، هل حقا قاعدة تناضل عشان كل واحد يعني يلقى حقه، ولا هم يشوفوا نفسهم يعني ممثلين ويتكلموا نيابة عن الناس الآخرين؟ من أعطى لهم هذا الحق حتى يقول يا أخي، نحن نختار ما نريد وأنتم برضه نختار لكم ما تريدون؟ هل الناس قاعدة تناضل عشان كده؟ شكرا، معلش، كلام مش شكرا أستاذ حسن. احنا كنا قلنا سؤالين بس، عندك ثلاثة أسئلة لكن كلها مربوطة ببعض، ما في مشكلة. أستاذ قرماي بعطيك فرصة، وبعدك برضو إن شاء الله أستاذ زين عمر، وحنختم إن شاء الله. ቀዳይ ነገር ክቡር ሓው ታደሰ፣ እቲ ቋንቋ መንነት እዩ ዝበልክዎ መንነት ምርጫ ስለ ዝኾነ እዩ። ምክንያቱ መንነት it is a sense of belongings። እንተ ደኣ ኣነ ንሓደ ቋንቋ ይኹን ወይ ካልእ ነገራት ናቱ ኣካል ምዃነይ እንተ ደኣ ዝስምዓኒ ኮይኑ፣ እዚ መንነት ማለት እዩ። ሕጂ ኣብ ኤርትራ እንተ ደኣ ወሲድና፣ መንነት ናይ ትግርኛ ኪኖ ዶብ ክኸይድ ይኽእል። ምክንያቱ ካልእ መንነት እውን ናይ ዓፈር እውን ኪኖ ዶብ ክኸይድ ይኽእል። ብካልእ ሸነኽ ትግረ ወይ እውን እቲ ካልእ ሸነኽ ናብዚ ገፁ ክኣቱ ይኽእል። ስለዚ እቲ ናይ መንነት ጉዳይ ናይ እንተ ደኣ መንነታዊ ቋንቋ ወይ ሃልዩ ብኡ sense of belongings ሃልዩካ in a sense እቲ ቋንቋ መንነት እዩ ማለት እዩ። ካልእ ግን እታ ክልቴኹም ምስ ኣነ ይርድኣኒ እቲ ካልኣይ ቋንቋኡ እንተ ደኣ ኮይኑ፣ በዚ ክልተ ቋንቋ ጥራሕ ትግርኛን ዓረብን ከም ዕላዊ ቋንቋ እንተ ደኣ ዝዕየ ኮይኑ ወይ ዕየየሉ እንተ ደኣ ሃልዩ፣ ከምቲ ዝበልካዮ ኣብ ወግዓዊ ቋንቋ ብመንግስቲ ኤርትራ፣ እቲ ካልእ ቋንቋታት ይህሰ ኣሎ ንዝብል፣ ቡርካን እውን ከምኡ ምስኣ ተኣሳሰረት ሓሳብ እዩ ኣቕሪቡ። ንሕና እቲ ናይ ቋንቋ ፖሊሲ ናህና ንገዛእ ርእሱ ኣብዘን ክልተ ቋንቋታት እቲ ሓደ ዕላዊ ክትከውን የብላን፣ ጓና እያ፣ ካብኣ ካልእ ክምረፅ ኣለዎ ዝብል ኣብኡ እንተዘይኮይኑ፣ ንክልቲኣተን ከምዚ ዝበልና ከም ዕላዊ እንተ ደኣ ተጠቒምና፣ ተወሲዱ ነይሩ እንተዝኸውን፣ ካብኡ ክምዕብል ዝነበሮ ነገራት ነይሩ። ኣብ ሰውራ ኮይንካ ክግበር ኣይተኻእለን። ኣብዚ እዋን እዚ እውን ኣይተገብረን። ንሱ ከዓ እንታይ እዩ? ኣነ ኣቐድም ኣቢለ ከም ምሳሌ ናይ ህንድን ተኣሽሙ ኣቢለ ነይረ። ከመይ እዘን ቋንቋታት እዚኣተን ይምዕብላ፣ ከመይ ኣይህሰያን እንተ ደኣ ንሱ ኮይኑ እቲ ሓሳብ፣ ፅቡቕ እዩ እውን፣ ሕማቕ ኣይኮነን። ዋላ እቲ ናይ 52 ውሳኔ እውን እቲ ናይ ምዕብልና ዝርእዮ እዩ። ግን እዚ ካብዚ ንላዕሊ ካልእ ቴክኒክ፣ ካልእ ክኸይድ ዝነበሮ ነይሩ። ንመረድኢ ገለገለ ሞዴልስ ናይ ካልእ እውን ክንርኢ ንኽእል ኢና። ኣብ ክልተ ዕላዊ ቋንቋ ሃልዩ፣ ኣብ ትግረ ዝዛረብ ኤርያ እንደገና እቲ ትግረ ከም ናይቲ ቦታ ቋንቋ እውን ኣብቲ ናይ ትምህርቲ እንታይ ስታይ ይኣቱ። ስለዚ እዚ ትግረ ዝዛረብ ሰብ ትግረን ዓረብን ትግርኛን ስታይ የብል ማለት እዩ። ስለዚ እቲ ኣብ ውሽጢ እቲ ህልውና ዕላውያን ቋንቋታት ከዓ ክዓቢ ይኽእል። ስለዚ ተጎስዩ ዝሓለፈ ክህሰ ዝደልዮ የለን። ኣብ ብዙሕ ሃገራት እውን ከምኡ ይስርሓሉ እዩ። ንሕና ግን እቲ ኣይገበርና፣ ዋላ እቲ እውን ኣይገበርና። እቲ ፀገም ኣብዚ እዩ እምበር ኪኖ ናይቲ ዕላውያን ቋንቋታት ኣለዋና ምባል፣ ድሕሪኡ እቲ ናይ ትምህርቲ ኩነታት ከመይ ክኸውን ኣለዎን ገዛእ ርእሱ ብዕምቆት ዝተራእየን ዝተሰርሓሉን ኣይኮነን። ከም ምሳሌ ናይ ህንዲ ኣምፅኤ ነይረ። ህንዲ ኣብ ገሊኡ ኣርባዕተ ይመሃሩ፣ ኣብ ገሊኡ ሰለስተ ይመሃሩ። ምክንያቱ እተን ክልተ ዕላውያን ቋንቋታት መጀመርታ እቲ ህንዱ ቋንቋን እቲ እንግሊሽ ቋንቋን ኣብቲ ኩሉ ስቴት ዝስርሓሉ እዩ። ድሓር እንደገና ኣብታ ፍልይቲ ስቴት ናቱ ምስ መፀ እቲ ተምሃራይ ናይታ ከተማ እቲኣ ወይ ናይታ ስቴት እቲኣ ካልእ ቋንቋኡ ጓጅራት ወይ ገለ እንተ ደኣ ኮይኑ ነታ ቋንቋኡ ከዓ ይመሃራ። ኣብታ ቦታ እቲ ዝቕመጥ ሰብ እውን ንዓ ይመሃራ። ምክንያቱ ኣብቲ ቦታ እቲ ዕላዊት ወይ ክዝረበላ ዘለዎ ቋንቋ ዝስርሐላ ቋንቋ እዩ። እዚታት ክተኣታቶ ይኽእል እዩ። ብመሰረቱ ግን እቲ ቋንቋ ዓረብ ከምቲ ቅድም ኣቢሉ እውን ክግለፅ ዝፀንሐ ኩሉ እቲ ካልእ ሸነኻት መረድኢ ኩሉ እቲ ብዘይካ እቲ ትግርኛ ተዛራቢ ንገዛእ ርእሱ ኣነ በዚ ቋንቋ እዚ ኣብ ስምዒተይ ይኹን ኣብ ናተይ መንፈስ ይኹን ኣብ ድልየተይ ይኹን ኣብ ምርጫ ይኹን እዚ እዩ ዘሎ እንተ ደኣ ኢሉ፣ እዚ ምርጫ እዚ እንተኣኽበርናዮ ንቅድሚት ዝኸይድ፣ ንምዕብልና ዝመርሕ፣ ንምርግጋእ ዝመርሕ እምበር ናብ ካልእ ዝመርሕ ኣይኮነን። ስለዚ በዚ መልክዕ እዚ ክረአ ኣለዎ። እቲ ክልቲአን ቋንቋታት ጥራሕ ይኹና፣ ካልእ ቋንቋታት ግን ኣይማዕብል፣ ኣይሰራሓሉ ዝበለ ዋላ ኣብቲ ውሳኔ የለን። ግን ኣብቲ ናይ ትምህርቲ ስታይ ኣነ ብዙሕ ርሒቐ ስለ ዘለኹ እቲ መምህር ታደሰ ብዝያዳ ንስኻ ትፈልጦ ከመይ ይሰርሕ ናይ ኤርትራ ትምህርቲ ፖሊሲ። ግን ከምዚ ጌርካ እቲ ሃሰያ ናይተን ካልኦት ቋንቋ ወይ እቲ ምምዕባል ናይተን ካልኦት ቋንቋታት ናይተን ኢንዲጅነስ ቋንቋ ክረጋገፅ ይኽእል እዩ። ካልእ እቲ ከምቲ ልክዕ እዩ እዚ ሓሰን ሚያ ዘቕረቦ፣ ኣነ ኣይሓተትኩም፣ ብስመይ ንምንታይ ትሓትት፣ ካባይ ንላዕሊ ንስኻ ዝብል፣ እዚ ንገዛእ ርእሱ ምርጫ የኽብረለይ። ስለዚ ምርጫ ከዓ ክኸብር ኣለዎ። ንምንታይ እቲ ምርጫ ዝኸብር? ንምንታይ እቲ ናይ ሓባር ዕላዊ ቋንቋ ክህልወና ዝብል ኩሉ ግዜ ምስ ህልውናኻን ምስ ሰላምካን ምስ ምርግጋእካን ስለ ዝረጋገፅ እዩ። ስለዚ ካብዚ ወፃኢ ዝረአን ካብዚ ወፃኢ ዝግበርን ግን ንገዛእ ርእሱ ኣብ ምፍሕፋሕን ኣብ ዘይተደልየ ጎንፅን ምእታው እንተዘይኮይኑ ጥቕሚ ኣነ ኣይርእየሉን። ካልእ እቲ ናይ ቋንቋታት ምሁራን ወይ ከም ዝብልዎ ኩሉ ግዜ ፀገም ኣይኮነን። ሓደ ተምሃራይ ኣብ ንእስነቱ ኣርባዕተ ሓሙሽተ ቋንቋታት ክኽእል እዩ፣ ክዛረብ ይኽእል እዩ፣ ክመልኽ እውን ይኽእል እዩ። እቲ በትን በትን ኣቢሉ ከዓ ሓደ ቋንቋ ነቲ ካልእ ቋንቋ ናይ ምዕባል ፀገም እዩ። ቴክኒካሊ እዚ ፍሉጥ እዩ። ግን ብመንፅር ህልውናኻን ክትሪኦ እንተ ደኣ ኮይንካ ኣየናይ ኢኻ ክትመርፅ ዘለካ? እቲ ህልውና ዘረጋግፅ ክትመርፅ ኣለካ። ቀዳምነት ንሱ ዝህብ ስለ ዝኾነ በዚ መልክዕ እዚ ክረአ ኣለዎ። እቲ ካልእ ነጥቢ እውን እቲ ናይ ቋንቋ ዓረብ ከም ጓና እዩ፣ ካብ ስግር ዝመፀ እዩ ዝብል፣ እዚ ንገዛእ ርእሱ ትኽክል ኣበሃህላ ኣይኮነን። ኣቐድም ኣቢለ እውን ገሊፀዮ ነይረ። ኩሉ እቲ ካልእ ዘሎና ቋንቋታት እውን ከምኡ እዩ መፂኡ። ግን እዚ ምርጫ ናይ ብዙሓት፣ ድልየት ናይ ብዙሓት፣ ስምዒት ናይ ብዙሓት ትዘሩ፣ መንፈስ ናይ ብዙሓት ትዘሩ፣ እሞ ከዓ ምርጫኦም እዩ። ስለዚ በዚ ምኽንያት እቲ ዕላውነት ወግዓውነት ይህልዎ እቲ ቋንቋ እቲ። ብዝኾነ ግን ክልተ ዕላዊ ቋንቋ ወይ ዕላዊ ቋንቋ ስለ ዝመረፅካ እቲ ካልእ ሃገራዊ ቋንቋታት ከተድክሞን ከተጥፍኦን ወይ ከተዳኽሞን እንተዘይደሊኻ ብኣታቶም ምኽንያት ኣይኮነን፣ በቲ እትኽተሎ ፖሊሲ እዩ ክደክም ዝኽእል። ሹክራን ሹክራን ኡስታዝ ግርማይ። ኡስታዝ ዜን፣ ዜን ዑመር። የስ የስ ኣሚኖ። تفضل حي. ኣነ ሎም ምሸት ብፍልይ ዝበለ ምሸት ኣምሲና ኢለ እየ ዝኣምን። ንዓ ብሓደ ካልቸራል ዝኾነ ናይ መወዳእታ ክዛዝማ እንታይ ከንብበልኩም ይመስለኩም? እታ ما تسمى بالعربية الصلاة الربانية፣ ብትግርኛ ድማ ወይ ብግእዝ ኣቡነ ዘበሰማያት እትብል። ክሳብ ክንደየናይ ዓረብን ግዕዝን፣ ክሳብ ክንደየናይ እዚ ቦታናን እቲ ብስግር ባሕሪ ዘሎ ቦታ ክሳብ ክንደየናይ ዝምድና ከም ዘለዎም እዚኣ ንእሽተይ ኤግዛምፕል ክተብርሆ ትኽእል ነገር እዩ። ኣብ ግእዝ እንታይ እዩ ዝብል? ኣቡነ ዘበሰማያት ይትቀደስ ስምካ፣ ኣባና الذي في السماوات ليتقدس اسمك، ትምጻእ መንግስትካ፣ ወይኩን ፍቃድካ በከመ በሰማይ ከማሁ በምድር፣ لتكن مشيئتك الأرض. وكما في السماء كذلك على الأرض. ሲሳይና ዘለለ ዕለትና ሃበና ዮም፣ خبزنا الذي للغد أعطنا اليوم، ወሕደግ ለና ኣበሳና ወጌጋይና ከመ ንሕነኒ ንሕደግ ለዘኣበሱ ለና፣ واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا للمذنبين إلينا، ኢትኣብኣና እግዚኦ ውስተ መንሱት፣ ولا تدخلنا في تجربة፣ ኣላ ኣድሕነና እምኩሉ እኩይ፣ لكن نجنا من الشرير፣ እስመ ዘኢካ ይእቲ መንግስት ኃይል ወስብሐት ለዓለመ ዓለም፣ لأن لك الملك والقوة والمجد إلى أبد الآبدين آمين። እዚ this is our history, this is our heritage። ንሕናሲ ንባእሰሉ ምኽንያት የብልናን። ቋንቋ ዓረብ ናትናዮ ኣይኮነን እዩ፣ ናትና እዩ። ግእዝ ናትናዮ ኣይኮነን፣ ናተይ እዩ ግእዝ። ኣነ ትግረ ዝዛረብ፣ ንስኻ ትግርኛ ትዛረብ፣ ወላ ነቲ ካልእ ኤርትራዊ እውን ካልእ ቋንቋታት ዝዛረብ። ያ ጀማዓ፣ እዚ መባእሲ ክኸውን ኣይግብኦን እዩ ነይሩ። ሎም ምሸት ጽቡቕ ኣምሲና፣ በዚኣ ክውዳእ ይደሊ፣ ከየበላሸኹልኩም፣ ኣብ ካልእ ዘረባ ከይኣትኹ ናይ ፖለቲክስ። የቐንየለይ። شكرا أستاذ زين عمر، أستاذ جرماي وكذلك أستاذ زين، بس يا ريت لو تختموا برضو باللغة العربية، تعطوا الختام حتى نكون فير يعني. تفضل. أنا أيضا بس لأنه كان في خلط بين اللغة العربية والجعزية والتجرينية وكده، فأنا ختمت، أنا أمين يعني. أنا كنت بس قاعد أقرأ الصلاة الربانية، إلى أي مدى إحنا نعيش في منطقة فيها ثراء ثقافي وثراء حضاري وثراء تاريخي، وما في أي مبرر للاقتتال وللتناحر وللتباغض وللكره. وبناء على ذلك، يعني، قرأت تلك الصلاة الربانية اللي في محتواها تماما تنسجم حتى مع قيم الإسلام ومبادئه وعقيدته، يعني. أنا هذا اللي أحب أقول، يعني، تمجد الله عز وجل في عليائه وفي سمائه، يعني. شكرا لكم. شكرا أستاذ عمر. تفضل أستاذ جرماي. እዛ እቲ ሽግር እንተ ደኣ፣ ሕጂ ኣነ ምልስ ኢለ ንድሕሪት ክሪኦ፣ እቲ ሽግር እንተ ደኣ ሃገራውን ኣይኮነን። ስለዚ ሃገራዊ ካብ ዘይኮነ ዕላዊ ቋንቋ ናይ ምዃኑ ብገሌና ናይ ሕቶ ምልክት ዝገበርናሉ ኢና። ኣብ ገለ እውን እቲ ናይ ዕላዊ ቋንቋ ነዘን ናይ ኣብቲ ሃገራውያን ቋንቋታት ማለት ኣብታ ሃገር ዘለዋ ቋንቋ ጸቓጢ ስለ ዝኾነ፣ እዚ እውን ናይዚ ስክፍታ እውን ርኢና። ሕጂ እንተ ደኣ እታ ኣብ መንጎ ኩሉ ዘላ እታ ሃገራዊ ቋንቋ ትብል እያ። ሎሚ ምልስ ኢልና እንተ ደኣ ካብዚ ኮይኑ መበገሲና ምልስ ኢልና ታሪክ እንተ ደኣ ርኢና፣ ማለት እዚ ሕጂ ኣነ ዝጠቕሶ ንገለ ብዙሕ ናይ ዝነበሮ ሓሳብ ወይ ናይ ዝነበሮ ኣረኣእያ ኣብ ቋንቋ ዓረብ ዝልውጥ ክኸውን ይኽእል ይኸውን። ንሱ ከዓ እንታይ እዩ? ንገዛእ ርእሱ እዚ ሎሚ ቋንቋ ዓረብ ካብ ኣካል ናይዚ ቦታ እዚ ይኮነን ኢልና እንዛረበሉ ዘለና። እዚ ቋንቋ እዚ ንገዛእ ርእሱ ፊደላቱ ይኹን ገለ ገለ ካብ ቃላቱ ይኹን ኩሉ ካብዚ ቦታ እዚ ዝኸደ እዩ። እዚ ከባቢ እዚ ማለት ኤርትራውን ኣካሉ እዩ። ሕጂ ኣየናይ ብርግፅ እቲ ቦታ ክስታይ ከተብሎ ይትኽእልን። ሓደ ካብ መረው ይብለካ፣ እቲ ካልኣይ ካብ ኣክሱም ይብለካ። ንሕና እውን ንብሎ ቦታ ይህልወና። ግን እቲ ቋንቋ ንገዛእ ርእሱ ስጋብ ክንደይ ምስዚ ከባቢ እዚ ምትእስሳር ከም ዘለዎ እንተ ደኣ እቲ ስኽፍታና እዚ ናህና ቋንቋ ኣይኮነን ኢልና፣ እዚ ከባቢ እዚ እዩ ንዓለም ፊደል ዝሃበ፣ እንኮላይ ንቋንቋ ዓረብ ፊደል ዝሃበ። ሎሚ ተመሊስና ክንርኢ ንኽእልን እምበር፣ ደ ወይ ዳድ ብዓረብ እንተ ደኣ ክንፅሕፋ ኮይንና ደቂሳ ዘላ ድሓር ንቁጣ ተገይሩላ እምበር ነዛ ደ ብትግርኛ ንፅሕፋ ወይ ናይ ግእዝ ደ ንዓኣ ትመስል እያ ነይራ። ንሳ ከዓ እታ ደ እቲኣ እውን ብጎቦ ደቂሳ እያ ነይራ። እንደገና ደልታ ክትከውን እንኮላ ናብ ግሪክ ክትከይድ እንኮላ እውን እታ ዲ እታ ክልተ እግራ ኣልጊሶም እታ ደቂሳ ዝነበረት። ስለዚ እዚ ኣብ ነዊሕ እንተኣሽሙ ከይኣተና እንከለና እቲ ቋንቋ ንገዛእ ርእሱ እንተ ደኣ መሰረቱ ኣብዚ ኣይኮነን ንብል ኮይንና ብዙሕ ታሪኻዊ ሓቅታት ኣሎ። እዚ ፊደላት እዚ ናይዚ ከባቢ እዚ ፊደላት፣ እዚ ቃላት እዚ ናይዚ ከባቢ እዚ ቃላት ምዃኑ እዩ። ስለዚ ናህና ዝነበረ ዝተመልሰና ንብዙሕ እዋን ተቋሪፁ ፀኒሑ ዝተመልሰካ ክኸውን ይኽእል። ንገዛእ ርእሱ ሓንቲ ቃል ኢለ ካብ ስታይ ከብል ኣብ ቋንቋ ዓረብ ወይ ኣብዚ ዝመፅእ ዘሎ ኣዋርሕ ሓደ ዓቢ በዓል ኣሎና። ዒድ ኣልሓጅ ይመስለኒ፣ ሓቀይ ደ? እንታይ ይበሃል? ዒድ ዓረፋ ንብል። ዓረፋ እዚ ቃል እዚ ኣብቲ እዋን እቲ ኣብ ንግድን ኣብ ስታይን ዝነበሩ ከም ዓረፋ ዝበሃል ኣዕሪፉ ማለት እዩ ብትግረ። እታ ናይ ዓረፋ እንተኣሽሙ እንተ ደኣ ርኢናያ ከዓ ብዙሕ ኣብ መንጎ ሰፍዋን መርዋን ክትንቀሳቐስ ወይ እቲ ሸዓይር ናይ ሓጅ ኩሉ ክትገብር ነርካ፣ እታ መዓልቲ እቲኣ ተዕርፈላ እታ ዒድ ዓረፋ ትበሃል። ሕጂ ዓረፋ ኣብ ትግረ ብልግፅ ብንፁር ኣዕሪፉ ማለት እያ። እታ ቃል ከዓ ንዕሪፉ እያ ተርኢ፣ ግን እዚኣ ካብ ትግረ ዝኸደት እያ። እዚ ከባቢ እዚ ኣብ ነንሕድሕዱ ዝተኣሳሰረ፣ ኣብ ነንሕድሕዱ ብሓደ ዝነበረ እዩ። ስለዚ እቲ ዋላ እውን እቲ ጓና እዩ ዝብል፣ ደኺል እዩ ዝብል እቲ እንተኣሽሙ ደኺል ከም ዘይኮነ ብዙሕ ነገራት ክመፅእ ይኽእል እዩ። ግን ልዕሊ ኩሉን ቅድሚ ኩሉን ዘሰማምዓና ናይ ሓባር ምርጫና ወይ እዚ ከስርሓና ይኽእል እዩ፣ ህልውናና ከረጋግፀልና ይኽእል ኢልና ዝመረፅናዮ ስጋብ ዝኾነ እዚ ንገዛእ ርእሱ ክኸብርን ክስርሓሉን ጥራይ ዘለዎ። ምክንያቱ ህልውና ይቕድም ኣብ እዚ ናተይ ድዩ ኣይናተይን ገለ ዝብል ካልኦት እውን ከምቲ ክጥቀስ ዝፀንሐ ህልውንኦም ስለ ዘገድሶም እዚ ኩሉ ናህና እዚ ፀገም የምፅኣልና ካብ ሃለወ እቲ ናይ መግዛእቲ ነገር ቋንቋ ተጠቒምና ብኡ ክንከይድ ኢና ኢሎም ዝኸዱ ኣለዉ። ስለዚ ገለ ስምዒታትና ንምርዋይ ህልውናና ምዝራግ ወይ ህልውናና ናብ ናይ ሕቶ ምልክት ምእታው፣ ምርግጋእ ዘይብሉ ወይ ሰላምና ምዝራግ ኣብ ግምት ዝኣቱ ኣይኮነን። ስለዚ በዚ መንፅር እዚ እውን ክረአ ይግባእ፣ ካልእ ይትረፍ ዝብል እናበልኩ ኣብዚ ዘረባ ይዓፁ። የቐንየልና ፀኒልኩም ዝሰማዕኩምና። تفضل أمين. شكرا، شكرا جزيلا أستاذ جرماي وكذلك أستاذ زين عمر. ናይ ብሓቂ ፅቡቕ ምሸት ኣምሲና ሎሚ ምሸት። እዚ ሒዝናዮ ዘለና ኣርእስቲ እውን በዚ ናይ ሎሚ መዓልቲ ሓደ ሰሚናር እውን ዝውዳእ ኣይኮነን። ስፍሕ ዝበለን ዓሚቕን ትንተናን መብርህን ዘድልዮ ነገር ክኸውን እዩ። ንሎሚ ምሸት ዘዳለናዮ መደብ ኣብዚ ክንውድእ እንከለና፣ ኣብ መጻኢ ግዜ ግን ካልኦት ኣጋይሽ እውን ካልኦት ብፍላይ ኣብ መጽናዕትን ኣብ ትምህርትን ጽቡቕ ኣፍልጦን ዓቕምን ዘለዎም ኣጋይሽ ሒዝና ነዚ ኣርእስቲ እዚ ደጊምና ከነምጽኦ ምዃንና ክሕብረኩም ደስ ይብለኒ። የቐንየልና ኩልኹም። ካብዚ ቀጺልና ገና እውን እቲ ልሙድ ናይ ደርደሻ ዕድል ኣሎ። እቲ እዳ ሓፍ ኢሉ ዘሎ እውን ግቡእ ጌርና ዕድል ክንበኩም ኢና። ንግዜኡ ግን ነቲ ናይ ላይቭ ነመሓላልፎ ዘለና ይኹን ሪኮርድ ኣብዚ ጠጠው ነብሎ። ወብልቢ የመስግነኩም ንኩልኹም ምሉእ ምሸት ምሳና ብዘምሰኹም ኣብ ዙም ይኹን ወላ እውን እቶም ኣብ ፌስቡክ ምሳና ዘምሰኹም ብርእይቶታት ይኹን ብሓሳባት ወላ ሕቶታት ኣቕሪብኩም እውን ነቲ ኣርእስቲ ክዓሙቕን ክሰፍሕን ዝገበርኩም ኩልኹም እውን ልዑል ምስጋና እንዳገበርኩ ናይ ሎሚ ምሸት መደብና ኣብዚ ዓጹ ማለት እዩ። Thank you.